سبعات مجمرتا شعبية متدرجي ناي سلام دردر كجبر يزبل ورا سمعنا طعم حريقنا نيرنا زبل تغنياتو دما اتحاد شعبية نتفارس كيف قارس مو درجي مو حيلون أنا خيجسر كلاي دما شعبية ابن إرترا نسانت كدارا داري سئلي زبل سجاس لذنا ورن أيو يبل لذي يبزقو داي بس الله إدخال أواي سجاتنا ناي إثيوبيا ناي نويس بيتقني أرجل نتأتوا عين بقى زبل حجة حتى إنتايو بتي بلا بتي شعبية متدرجي أبتوا نسو زغار يكون نشتهي تزرقوا لنا تقول دايو تسرجنا الأون تدري تسمو إنديبندنت نقال حزب تجري عادي حدا قاعد يكون النيرو مالت أبتوا نسون تايكون نيرو ما درجي المرحاو دب زلوا إثيوبيا كنا ورنا نيرا صارنا أوردي شعون نيراتنا الذي تزنوركم سجاتوس أبوت ينيرو يقول أن تفزلن يمو من الأفنى ينوي بزينا إثيوبيا تأمين زي أبن زي تو ينيري كايو زي أنت تقارن يعني اللي نعم زي تبغى حتى يو مثلاً كملسون مثلاً وتونا إيرترا وداي أنا لا أمتى يقول لهم رأي تبغى مثلاً كم جمري كم أبغى أقصد كيك أنا تبغى تسمع مثلاً ما كيك تبغى تسمع زود له إيرترا ناي إثيوبيا بعد استجازت يا زبدة حساسة شجر غير وإيه كم مثلاً شجر غير ومثلاً أو شجر غير وإيه إثيوبيا بعداوي جزائر تكون هي تخل إن إترازول زي أسميرة كحل في ذلك البون حلاقين أب صنعت زي تمثلتنا أب فكرنيا ناي بوليتيكا وتنتنا عمو ناي بوليتيكا وتنتنا زي توجسنا شعبية جبهة مناسبة شو أنت معرف بزونوه ناي إثيوبيا ناي إترا قداي ناي بعداو مجزات إزبل مركزي وسيتنا هنا أخوان زنورو أب إترا شجر نيرو مثلا أو ناي بوليتيكا وشجر نيرو بفدرال أجواب إثيوبيا في المحادثة تبعيلا كنا بالفي نا إثيوبيا من جديد أتحدث لاسي أفري سمويهم سو بزرزر أمتير لهم في مفاسو بوليتيكاوي خوفي بوليتيكاوي خلولا وستي إطراف فتيريو بزو بوليتيكاوي خلولا كفتح نيرو وين كده بزي مالت إيرترا نا إثيوبيا بعداو جزء تحاجر نيرا المالدين تركل يقولن نحارون نتعنت أوتوماتيك نتعنت زمل قداي كوزو قامنا زيزو كسرلو نا إثيوبيا تمون هيجانا زمن هذا هاجر إيان بحق درجة بتاريخ درجة هذا هاجر قينا نوع هذا هاجر فعل كله قلت له في أتاتو وضوح كنا هذا ما شعبي قداي قلتنا جراسي كرر زلوا أفتو متحافي تغلى لا أمتى يزله قداي تعيد زله تبقى جالسة إتراس في إثيوبيا بعدها وجزات نرايا تجزي عن نرايا زول قداي زي عارف مرمر سمسرته عارف صنعة سمسرته أنكوت نورو أيقونن إثيوبيا إترا مس إثيوبيا بحجة ومنجد توعدت بتاريخها ومنجد دون لو سيدنا زنبرت زنبرة هاجر يعزب التي ذلني تستفتر شجر أتو حورات منجستات لإترا مس إثيوبيا توعديلو مسوسنة نوت فيدريشن مفاسيو وزوح مزاز إنسان كلام تيونا تقبلاتون زول على تأكاسون زول وزي بمخانو بوليتيكا فتح كدليو نيرو بعدها مجزات تذيبلتا مالت أوتوماتيك شؤون نتعنتيو انت زي مالكا بوليتيكا فتح ترتب نيرو وزو بوليتيكاوي فتح ايو كرأة بنورن برتو نحنا توصلنا ايو قوام حداون تاريكاون مسألة نورن تعرض بدي تبديس ظلهم سلازي عن نايجة تقني زي جانزة فتح يكون بوليتيكاو تدرادي لخاتم سوا فتحن بعدها مجزعتي إلى رمو أوتوماتيك نتعنى تلخاتم سوا فتحن يفعلوا اليوم مخنياتهم أفتو بوليتيكاو فتح تنفتن عن يخلتي أنا هاجرات تقوم تخبير يخيد ظلوا مولو بمولو نيخلتي أنا هاجرات تقوم يتخبير يخيد مكاد مستوعدا أب هذا تتمر عن هاجرات ينير نمو زمن الله سلازي تو ناي استراتيجيا ومسجعتي زلو دلنه كاوزي زبقتي يوزي كسجعنا ينورنا الشعو كاوزي أنصار وتخالي اتقاد سدخوني سنكا ديخون زبدون منالباش كاو تادراو أنصار يشتى شجرات كفتري نبريو شعبية أنا شعبية تراو تشعب تتردى توستنا شجرات كفتري نبريو كوين قدع
ደርግ በመሰረቱ ተራ ዲሞክራሲ ስለዚህ ነበረ ተፋስክብስን ነይሩ መላ ኢትዮጵያ ዝቃወም ወዝነበረ ባዕሉ ዝነውሩ ሰራዊት ተዘይተረፉ ዝቃወም ወዝነውሩ ሰራዊት ስለዚህ ሆነ በዚህ መዳይ ሀምቱ ሓታታይ ዝበለኒ ስጋት ሁሉ አይነወረን ወይ ስርዓት ተንከራ ይመልሶልና ኢትዮጵያ ህዝብታት ሕቶታት ቅጽል ማለት ነው ኤርትራ ጫፋት አንድ ጫፍ ጥራሕ በመላስ ወይ ከዓ ዝቅጽል ቶምዝውን ህዝብታቱን ህዋጉውን ቃለሱውን ሶ መሰለሙን ከሁሉ ዝቁሉ መታተስ ነይሩ ይዝብለለኒ ስለዚህ ካብዚ የዝሪአን ዘለኹም ምናልባሽ ሻል ህዝቡን ዘሎ ሞገት ዝመስለኒ ሻዕቢያው መፈረሰ ነይሩ ቃስ ህዝብ ትግራይውን ቃስ ህዝብ ኢትዮጵያውን ክፈርስ ነይሩ ይዝብል ጌጋ ይመስለኒ ምክንያቱም ትዝበዝሕ ህዝብ ኮብናይ ደርግ ዘስካክ ጭቆና ዘሎ ትዝበዝሕ ህዝብ ያፍተኻል ኢትዮጵያ ኢትዮጵያ ዝነበረ እዩ ኦረዲ እውን ቃስ ጀሚሩ ነይሩ ብኩሉ ገጽ በኦጋዴን በአፋር ኦሮሞ በትግራይ በኩሉ ገጽ ማዕከል ዓዲ እውን ቃስ ተጀሚሩ ስለነበረ ጸጥታው ህዝብ ላይ ይፈልል ምክንያቱም አፈናን ጭቆና ተጠው ይመስለኝ ነበር ማለት እመለይ አትዘውሩ ተፈለጥ ያሄን ኢንጂነር ኢሳፊ ከህልባ ኢንጂነር ሻስታሊ ሀፈት እሺ ያኔለ አዲስ ሰላም ገብሩ እንኳን ደህና መጣኻ አሜሪካ እንኳን ጽቡቅ መጽሐፈውን አንቢ በወዲየ ብዙሕ ጥያቄ ነይሩን ግን ግዜ ስለዘይህልወና ምናልባት ምስትናይ ዘነበ ተታሓዘም እንትኸውን እምበር ኣብ ዲሞክራሲ ዝምልከት ነይሩ ጥያቄ ናይ መጀመርያ ናብቲ ካልኣይ ክኸይድሞ ናይ ጦርነት ናይ ኤርትራ ስዒብካ ብዙሕ ጽሓፍካ የለም ምስላውነት ተሓሒዝካ ካልኣይ ምስ ናይ ውሽጢ ደንቢ አሳራሓ ናይ TPLF እውን ምስ ዲሞክራሲ ተሓሒዝካ ጽሓፍካዮ ልምድለ ካው ተበጊሰ ምስ ጦርነት ዝነበረ ምስ ናይ ዘነበም እንትኸይድ ጦርነት መጨረሻን ጠጠውን ትብልተለ ክሳውስ መራኢና ክንከድ ዝብል ኣብቲ መጽሓፍካ ነይለ ኣብ ኢንተርቪው እውን ከም ደጊምካዮ እንተረኹ ግን ፍትነቱ እውን የለ ሬፈረንስ እውን የለን አበዩ ዲሲሽን ይሃደግ ዲዩ ወሲኑ ወይስ ተም ናይ TPLF ናይ ትግራይ መንግስት ዲዩ ወሲኑ ነይሩ ምክንያቱ መብዛሕትኡ ግዜ ዝረብ ዝነበረ ቦርደርና ወይ ወቃ ኣብ ዝቶራነ መሬትና ምሰምለስና ጠጠው ክንብሊና ዝብል ንሰምዕ ስለዝነበርና ንሱ ተቲ ላቦራቶሪ ገውረት ፖዚሽን ካ ወይ ከዓ ተጻሕፍካዮ ምንታይ ተደረግካ ከም ዝኾነ እዩ ንሱ ተታሒዙ ግን ናይ ብሱሩ ብጠቅላሉ ናይ ኤርትራ ፋታትሓ هذا خمسة على الكايو كل تعين تفتات حي خوون نيرو ناي كولونيالن ناي هزوت ياقنا فتات حد زبلي أو تدري كا practical كوين كم politician يخمو تاي كعدل نيرو يشعو مستقبل أفتح مصحف بزح حفكا in general ينبر مريت بحرخ باللسلنا له وناني تتحول له إثيوبيا يزبل إذا دوني تياق بتي ناي هزوت ياق تزملس نيرو ناي border try دي ناي ፖርት ራይዲ ነይሩ ጥያቄ ሚስተገበረ ወይስ ካሊ እውን ነይሩ እዩ ፍልጤና ተሓይስካ ተትመልሰን ናይ ዲሞክራሲ ናይ ጀነራል ኢንተርናል ዝነበረ ሓደ ዝጽሓፍካ ይኸዓ ተመሊሰኽ ጥያቄ ጽቡቕ ሰላም ኢሳያስ ተቀይለኻ ኣጻው ቀጢለ ክብሎ ዝደሊ ኣብዚ ስክሻበት መራ መወዳእታ ንኸይድ ዝብል ነይሩ እሞ እዚ መረዳእታ ፉትኖት يبلكان كابوردرنا يزبل نيرو نتو مركزات مو بزيس نبع الغاديو ويت نبع الغاديو يقول نقضي له فتنات زبل يفعد نسبو حتى يمثلني أبوزح قداي فتنات خمسة يقولو فلاوزو ما أخذ نعيتو إترا زملكت نتميت ناون زملكت بوزحات قدات فتنات خمسة يقولو مو يذكريه يفدتيه إذا فتنات دي تو سندات أمي هذيك تزول سنادات كرقوي خالكم ترنيفهم حزام ويوم شكوان نو أكتس كندبر وأنا أبغى بوتاكات نور سناداتون لتاون مركبن أي كان تنزح هذا كتب ردنا يزدلي سنادات مثل هذا ديو سنادات نس توم أوصرفو تتحازيو شكوان زوم سنادات لياتهم ولا أنا يقدمون شاب هذي نايت بيليفون ناي ما خلنا كوميتي أخواتات نزيد كيفنا نكشف هذه أي وطن مركبون يتعلم كم هذا نور صحفات وثيقة سندات تنسبنا ስለዚህ ብዙ ሰነድ እዚ ናይ ባዕለይ ከም ዘይኮነ ግን ክነግረካ ዝደሊ ዋራቶም መቁጠሪፎም ዘለውን ክምስኩቱ ይኽእሉ እዮም ስራሕ ፈፃሚ
ፈጻሚ ተደጋጋሚ ዝወሰነ ስራሕ ፈጻሚ ይጂ ወደ ዝወሰነ እዩ አዊ መከራከሩን ዝነበረ እዩ ማንም ኢህአዴግ ስራሕ ፈጻሚ ዝነበረ አስመራ አቲና ክሻም ምስተማ ዘሊቅና ንሻዕብያ ዝደምስሶ ዝብል ውሳነ ዝቃወም አይመስለንን ጃትመኡ ወሲኑ ስለዝነበረ ታሊ ዋላ ካውዚ ወጻውን ተሞታደራዊ ኮማንዶ ናይ መጀመሪያ ፕላናውን ንሱ ነይሩ ሰቶሙን ክምስክሩ ይቆልዮም ናቶም መሕታት ተቃሚ ይመስለኒ ስለዚህ ፉትኖት ኣብ ኢህአዴግ ቤት ክፈስለ ተዓፀወ ወሓት ግጥመ ቢሉ ስለዝሓዘው ስለዘይረኸቡ እዚ ሓቂ እዚ ሞ ኣብ ነበርክዎ ሚሊትካ ኣብ ነበርክዎ ክትዕኻ ብዙሓት እውን ክምስክሩሉ ዝኽእሉ ነውጦ ነይርና ቅድሚ ሕዚ እውን ፉትኖት ስለዘይብሉ ትክክል ኣይኮነን ኢልካ ምባል ጌጋ ይመስለኒ ርግጥ እሱ ተኮይኑ ጥራሕ ምንጪ እሱ ጥራሕ ተኮይኑ ምንጪ ናይ ሓቂ እትብሎ ዘለካ ክኾን እዩ ግን እዚ ዘለዎ ሰባት እውን ሪኦም እዮም ኣብኡ ዝነበሩ እውን ዝምስክሩሉ እዮም ኣብኡ ተተጋጊ ኣነ ዝሕተተሉ እሞ እቲ ፉትኖት ኣብ ቁልፊ ስለዝተዓሸገ እዩ እሞ እዚ ጥራሕ እንትመነውን ኢለ ናይ ተሞክሮ ኢለ ኣብቱ መገስ እውን ኢለ ዘለኹ ገገሊ ሰነድ ደው ሁሉ ሰነድ ደግፈ ኣለኹ ዘየለኹ ከዓ ናይ ባዕለይ ተሞክሮን ባዕለይ ዝነበሩ ሁሉ ስለዝኾነ ኢለ ኣብሚተ ኣለኹ እሞ እቲ ፉትኖት ዓብዪ ጉዳይ ጌርና እንተዘይረአናዮ ፅቡቅ ይኸውን ግን ብሂወት ስለ ዘለው ስታቶም ክምስክሩሉ እዮም ኣብኡ ምንም ፀገም የብለይን ካልኣይ እቲ ናይ ኣፈታታሓ ጉዳይ ክልቲኡ በቲ ሓደ ክትፍታሕ ኸ እንታይ ምኾነ እንታይ ለውጢ መፅስ ዝርዝር የበልካየን እሞ እንታይ ኢኻ ትብል ዘለኻ እዚ ዝብል ኣሎ ባዕዳዊ ኢልካን እቲ ሽግር ፖለቲካዊ ሽግር ኢልካ ትብል ከሎ ዘለዎ ኣፈታታሓ እንታይ ኣፈላላይ ኣለዎ ዝብል እዚ ሕዚ ኮይና የፍርዮ እዚ እውን ሕዚ ኮይና የፍርዮ እምበር ብናይ ሽዑማ ባዕዳዊ ኢልና ንኣምስ ነበርና እቲ ነፃነት እውን ኣውቶማቲክ እዩ ሽዑ ነፃ ይኹን ኢልና ኢና ኣቢልና እቲ መበገሲና እውን እቱ ኣፄ ምኒልክ ብ1900 ዓመተ ምህረት ዝገበርዎ ውዕል እዩ ናይ ዶም መሰረት ኢልና ነቲ ናይ ድሓር ዝነበረ ሓቅታት ፍሪስና ኢና ኣቲናዮ እሞ ሽዑ ዚዜ ንበልናን ሕዚ ግን ብዙሕ ነገር ክብል ይኽእል ሕዚ የካሕተት ዝኽእል እምበር ብናይ ሽዑማ ባዕዳዊ መግዛእት ናይ ኢትዮጵያ ኢና ዝበልና ነፃ ክትኸውን ሽዑ ንሽዑ እያ ክትኾን ዘለዋ ኢትዮጵያ ወይ እትዋን ኣይገድሻን ዝብል ኢና ኣቢልና ፖለቲካዊ ፍታሕ ምኾነ ከንታይ ምኾነ ንዝብል ሕዚ ሪቶ ተኮይነ ግን ሓደ ክልተ ዓዲ ትፈላለያ ዘለዋ ክልተ ሓደ ዓዲ ዝነበራ ትፈላለያ ዘለዋ እቲ ሓደ ናይቲ ሓደ ጥቕሚ ንትንካፉ ኣይተርፍን ስለዚ ኮፍ ኢልካ ትዛረበሉ ማለት ኮፍ ኢልካ ትዛረበሉ ሓደ መዛረቡ ጉዳይ ናይ ባሕሪ ጉዳይ ክኾን እዩ ምክንያቱም ናይ ባሕሪ ጉዳይ ወሳኒ ናይ ፀጥታ ናይ ድሕንነት ጉዳይን ወሳኒ ናይ ኢኮኖሚ ጉዳይ ስለዝኾነ ሓንቲ ብባሕሪ ትግልገል ዝነበረት ዓዲ ባሕራ ትንተላሲ ከመይ እያ ክትኸውን ዝብል ነገር ክፍታሕ ነይርዎ ብመሰረቱ ክፍታሕ ነይርዎ ሓደ ክኾን ኣሎ ምክንያቱም እቲ ዝመፅእ ፖለቲካዊ ፍታሕ እዚ ግምት ከእተሎ ኢልካ ስለትሓስብ ማለት ካልኣይ ምናልባሽ እውን እቱ ናይ ኢኮኖሚን ካልኦት ዝምድናታት እውን ከመይ ክኾን ኣለዎ ብዝብል እውን ብደንቢ ክረአ ነይርዎ እቲ ናይ ደው ዝበሃል ኸ ኣበይ ዝብል እውን ኣብ ስምዕነት ይትምስረት ነይርዎ ኣብ ስምዕነት ናይ ክልቲአን ሃገራት እምበር ኣነ ያኒ ኣብ 1900 ከምዚ ምስ ኣፄ ምኒልክ ተስማምቲ ነይሩ እሞ እቲ ዝፈረሰ ውዕል ኣምፂኻ እንደገና ክግበር ኣይነበረን ክልቲኦም ሰማምዕሉ ደውኮን ብመሰረቱ እሱ ይክኾን ዝኽእል መላእ ገደል ቦታታት እሱ ክኾን ይኽእል ግን ብደንቢ ክልቲኻ ተማኺርካሉ እምበር ብሽዑ ዝነበረ ተሰመረ ምክንያት ጌርካ መሰረት ጌርካ ክኸውን እዮም ብትኻለን እና ብዙሓት ጉዳያት ኣነ ዘድልዎምን ክላዓሉ ይኽእሉ ነይሮም ክልተ ዓዲ ትፋታሕ ዘሎ ናይ ፍትሖም መሰረት ተሓደ ነቲ ሓደ እውን ብዘይጎድእ እምበር እዚ ፍትሕ እዚ ግን ንኢትዮጵያ ብዝጎድእ ተወዲኡ እየ ዝብል ዘለኹ እሞ መፍትሒ ግን ኢትዮጵያ እውን ብዝጠቅም ንክልቲኦም ተጠቀምቲ ዝኾኑሉ ኣግባብ ክኸይድ ነይርዎ እየ ዝብል ዘለኹ የቅኒለይ ገብሩ ኣታኽብለካ እየ ያው ተፈቂዱልና እያ ኣታናቱም ማለት في فلو عاب مسؤول زخيد زناي إنترنال نفتل الأونة ون تلذ تؤي مالتي بزح تقص كايولا زن سامرايز بالمبار يغطيرك الأونة نحن تعدي زخبرن زي خبرن بدن بكون تزي تقص كايو تمنفسو تردي إني توريرنا تدفيرنا زبل مثلا مسؤول تعيس كان أي ساقامات ون أي تبي لفتنك زخوانا نزخلو زمصوه تزني زخاري مريحنات ورا منقص ذا البدن
ልዕላውነቱን ከኸብረ ይኽእልን ዝብል እንድምታውን ስለዘሎ ፍቲ መጽሓፍ ተረድአኒ ሓደ ካብቲ መፈላለይኹም ናብ ዝኩሉ ጥርጣሬ እውን ከእትወኩም ዝኽኣለ ይመስለኒ ፍቲ መጽሓፍ ከም ተረዳእኽዎ ጸገማት ናይ ኣሊኻ ምፍላጥ እዩ ኣብ ኢትዮጵያ ዘንየ ዝስርዓት ጸጊምዎ ዘንየ ጸገማት ታእየን ኣው ኢንተርናል ኤክስተርናል እናተባሃለ ይከፋፈል ነይሩ ከም ተረድአኒ ናታቱን ግሩፕ አም ሶሪ ከናይ ቃላት ሕጽረት እዩ ግሩፕ እንትብል ተለኹ ናይ ዝወጻኹም ሃጽያውያንን ካልኦትን ይውጽዑን ኣለው ኢንተርፌር ይገብሩ ኣለው ንሱ ይጸገምና ዝብል ይነይሩ ናይዞም ናይ ንመለስ ናይ ንስርሓት ወይ ናይ ዝቆረዩ ካልኦት ናይ ቴዎድሮስ ግሩፕ ከዓ ኢንተርናል እዩ ብዕዜና እና ኮራፕሽን እና ዝብል እዩ ሆኡ ኣብቲ መጽሓፍካ ምስትራኻዮ ኮራፕሽን ከም ዲፌንድ ዝገበርካ እዩ ዝመስል ኮራፕሽን የለን ተልዩውን ኣብሬስት እዩ ዓይነት ነገር እዩ ዝብል እዩ ዘንየ ኣብ ሓደ ማለት እዩ ከም ኤግዛምፕል ዘቕረብካዮ ምስል ልዕላውነት ተሓይስካ ትትሪኦ ተለኻ ምስተህዘንየካ ኣቋም ትትሪኦ ተለኻ ፖለቲካል ኣቋም ማለት እዩ ናይ ኢትዮጵያ ጸገም ሽዑ ይኹን ህዚ ኣብ ኢንተርናል ዲዩ ተደሪኹት ፕራዮሪቲ ወይስ ብሓቂ ናይ ደገ ዝገብርዎ ወጻኢ እዩ ዝርብሸና ኣሎ ምስኦ ተሓይስካ ናይ ሻዕብያ ግደ ኣብቲ መጽሓፍካ ብዙሕ ከም ዝሓረቅካ እውን ስለ ዘምርክብ ፐርሰናል እየ ዝነግረካ ኣለኹ ከም ተረዳእኽዎ ሕርቃንካን ብሶትካን ኣብኡ ዘውፃኻዮ እዩ ዝመስለኒ ሻዕብያ ከመይሉ እዩ ናይ ሻዕብያ ሲስተም ከመይሉ እዩ ፕራዮሪታይዝ ኮይኑስ ኣብ ኢትዮጵያ ናይ መጀመርያ ግደ ተዋሂብዎ ምስኡ ዘለና ጸገም ተዘይፈትሒና ሰላም የለ ልዕላዊት ዓዲ ተደፊራ እያ ዘብል ዘብፅሐካ ተትትንትኖ ብዝተኻእለ መጠን ተተረዲእኻኒ ልዕላውነት ምስ ሻዕብያ ምንታይ እዩ ተሓሒዝዎ ናይ ቦርደር ምድፋር ልዕላውነት ተደፊሩ ኢልካ ኩልኡ ነፍስኻ ጥፊእካ ዲኻ ተብሎ ወይስ ብፖሊስ ጠጠው ተብሎ ብተወሰነ ሓይሊ ጠጠው ተብሎ ስራሕቲ እዩ ክሳብ ናይ TPLF ህልውና ናይ ህዝቢ ትግራይ ህልውና ህዝቢ ኢትዮጵያ ህልውና ዘብፅሕ ውሳኔ ክትወስዱ ዘኽእለኩምስ ከመይ ቢልኩም ኢኹም ናምበር 1 ኢሹ ጌርኩምዎ ኣብቲ መጽሓፍካ ዝጠቐስካዮ የለ ካብ መሰረቱ እዩ ናይ ልዕላውነት ዝጉጅለ እዩ ዝብል እሞ ናብኡ ክምለስ ናብቲ ዲሞክራሲ ግን ኣብ ካልኣይ ዙር ማለት እዩ እዚ እንደ ተረዲእኻ ንመልስ ጽቡቅ እዩ ኣነ እኳ ምናልባሽ ክጅምር ዝደሊ ኣብቲ መጽሓፍካ ብዛዕባ ኮራፕሽን የፅሓፍካን ትሽግር እውን ማለት ናብ ትሕቃየኻ ዝብል ምናልባሽ እንድሕቲ መጽሓፍ ብደንብሎ ኣንዩካዮ ዝወልኮ ወይ ብደንብሎ ሪኻዮ ይጠራጠር ኣለኹ ስለምንታይ ኮራፕሽን ነይሩ እዩ ነይሩ ጥራይ ተዘይኮነሲ ናይቲ ስርዓት መግለፂ እውን ሕዚ ኮይኑ ኣሎ ሽዑ ጥራይ ተዘይኮነቶም ንኮራፕሽን ጥፊእና ኢሎም ዝለዓሉ ኮራፕት ዝኾነ ስርዓት ማንም ሕዚ ካብ ቀበሌ ጀሚርካ ክሻል ትቕርቅርቲ ኮራፕት ዝኾነ ስርዓት እዩ መስሪቱ ዘሎ እየ ዝብል ዘሎ ኮራፕት ካብ ሽዑ ጀሚሩ ኮራፕሽን እውን ነይሩ እዩ ክንዱር ኢልጃ ክንዱዙ ናይ ሕዝሎ ነይሩ ሕበት ይኽእል እዩ ግን ካብ ሽዑ ጀሚሩ ሲ ኮራፕሽን ነይሩ እዩ ነፅር ንበዓልና እንድሕር ናይ ማን ናይ ኮራፕሽን ዋጋ ኮይና ንበዓልና ንውሽጥና ንራይ ከለ ቤተሰብና ኢና ኢለ ኮይኖም ኢለ ዘሎ ርኢና ኢና ናይ ማን ምውጋእ ዘድልዩ ብኩንዱኡ ደረጃ ኢና ንዋግኦ እምበር ናይ ስእልካ ብጎኒ ኮራፕሽን ማለት ናይ ገዛእ ደርቢ ናይ ምዃን ድሌት እዩ ዝብል ጉዳይ ክኸውን የብሉን ዝብል ሲ ኣሚተ ውስ የኮነን ንኮራፕሽን እውን ንዋግኦ እዮ ንፀረ ዲሞክራሲያዊነት እውን ንዋግኦ እዮ ንሉዓላውነትና እውን ጉዳይ ሕዚ ኣብዚኣ እንታይ እታ ሓንቲ ሽግር ዘላ ምናልባሽ ኣብ ናይ TPLF ዋላ ዝሞተ ሙካስ ይኹነኒ ናይ መለስ ስልቲ ውሽጣውን ግዳማውን ዝበሃል ኣየን እዩ ውሽጣውን ግዳማውን ኢሳያስ እውን ሕዚ ደግሞ ሰማዕኹ እየ ውሽጣውን ግዳማውን ኩሉ ውሽጣዊ እዩ ኮራፕሽን ውሽጣዊ እዩ ሉዓላውነት ውሽጣዊ እዩ ዲሞክራሲ ውሽጣዊ እዩ ኩሉ ነቲ ፓርቲ ዝትንክስ ኣብቲ ፓርቲ ተሓሳስባ ዘሎ ኣባላቱ ተሓሳስባ ዘሎ ብምሉ ውሽጣዊ እዩ እንታይ ግዳማውን ናይ ደገ እዩ ኢልኩም ዝብል ነገር ትኽክል ኣይኮነን ውሽጣዊ እዩ እኮ ውሽጣዊ እዩ ክትውስነሉ ዘገድደካ ንውሽጣዊ ፖለቲካዊ ህይወትካ ዝተንከፈ ብምሉ ውሽጣዊ እዩ ስለዚ ትደገን ውሽጣውን ዝብል ነገር ነቲ ጉዳይ ንምስኻር ንምውቃዕ ዝተፈጠረ ኣቀማምታ እዩ እምበር ኩሉ ውሽጣዊ እዩ ንኣላውነትና እኮ ምውሳን ኣብ ናይ በዓልና መሬት ኣብ ናይ በዓልና ጉዳይ በዓልና ንውስን ማለት ውሽጣዊ ይኮነ እንዲ በዓልና ንውስን ካልኦት ይወስኑና ናይ ደገ ይወስኑና ኣሜሪካ ተፈራሪሖምና ኣውሮፓ ተፈራሪሖምና ንወስን በዓልና ንወስን ንበዓልና ኮይና ንብል ዘለና TPLF በዓልና ኢና ክንወስን ኢኮኖሚና በዓልና ንወስን ማለት እዩ ፖሊሲና ማለት እዩ በዓልና ንወስን ኣብ ጉዳይና በዓልና
نوصل أب بذاتنا مالت قدامه ويقولن وشتاوي مسرته وقداي لازم نقدم تقداي وتلاقي لهم تقداي هذا جايو ديمقراطيا كورابشن لا وشتي يزبل يزي كونين كانت تقداي موقع تفترنبر كلهم لا وشتي يوم أفتنا وشتون كلهم ترى لهم كورابشن والنير يوم حزون يتصل لهم هذا ديمقراطيا ونتون نير يوم حزون يتصل لهم تلاقي لهم تقداي نون أي تفتن جن خا كابزون قداي تزيهم كابزون تلستيهم قداي تزيهم نشرونتو وشتاونا تبارتي وتيون ناجزون يتبقى بمولو زنا على أدم تلاقي لهم تقداي نيردي مالتي ذيك الساعات لله مثلا قال الله هذي لا كنا سخطة قداي قال الله هذي ناس نور من كسرات ناي لمعاتنا ناي كنا من كسرات تطوز البلد قداي ناي لعلهم قداي نيردي وقت نيرو ثلاثة تعي خويني ما لكم إذا قداي دي خيرك أو إذا قداي تفتح مجيء أنا مقبل تمايلو قداينا قدام زي قدامه قداي يسرح هلا أو قداي يستهانت استهانت قداي زناي ترى مسلمان ترى تعيش مزبل أين كان الصح عيبنا كان الصو إلينا كان الصو جن نتيجة متخانة بمول وزلي نعم كنا تأتي نبوز حزبي كيوت مهلك مخليات تقرص قدام أبي خاطر قرفه من تعال حنت قاعد يتحفظ الأبرايزهم درلو إذا أنا إيرتراف فتاة حنت كان كويس جزء من تعال تقول تودي أمام مجلس هو من تعال تدانر على من تعال تملس أنا قدام دي خبان تدانينا زي مثل أنا قدام دي ونأتا خوينات أنا قدام قداي يكون من تعال مش عم ياخذ تو زدليو مثلا وتأتي متهمنا يوم من تعال عملتنا أورينا بس هنا قدام يخونن ناي قدام يخونن كل عليه تدلين نزي كل عليه تدلين لما تاي أوزي مولو جيجا مسرته جيجا لحدون زناوسا جيجا تفتشون لما أوزي قدامه ويلكا مرأي أنا جيجا زلهم ديلكا مخفاضيو كم ديلكا خلو زيون ناوشتنايو ناوشتنا قدايون ناوشتنايو ناي ديمقراطي قدايون ناوشتنا يلكا إكر زلهم هاتينا تطواب لتكال بروبر يقولن هاتينا جنانا إنا إنا شعو هذا نصحبه وانا نجرجن نايدج ساتي متصور مبركخ نايدج ساتلو يتو مسرة الشعوب من كاب ايديولوجي انصار دينارينا او اسكار تايس موسي نقول نمدفمو نايدج ساتي حسينة نايدج ساتي زي متصورون قالوا يوم كاتو الصوم بزعزوزنا نخيد زبل سلازنا بلو تقول زيونا من اعتراف قد الصوم بزعزوزنا نخيد زبل زنبالة سلازنا زيون تلعب موزيون ناقدام يخونن أوشت بوليتيكاو جوتنا زلوا قداينا قدامنا يطولون لذي أحسينا كبولوز دلي بس قداي نتنا إيترا قداي من تان كي اللعال نتنا إن علونت قداي من تان كي اللعال نتنا إشعبية زرفة عدنا زفتهم من تان كي اللعال نتحانا تاين ذناي ترى مسلمان ترى ديمقراطيا استلقاء كابلك بس الذي قلنا الشعب حد مستحي رخبان مسلنا بتحمل زقدد زقدد سخف أخوين الله أنا ديمقراطيا نتونهم أخوين الله فلسطين ستحادث أساس رأيين مالتي نعطم كالو من كنوم وقتي بولوات كنا نقصلنا على بخلطة بارك لا سلنا عمتي انترفيو نقصلنا برتسل يا غينا تقدر لنا برجوش حل جوش عند حلنا يعني حراشي نقدم دورو كما أنك عندك أنك من قد ركبت على الحصير دقائق ذلك من وجود بعد حل مساحة كمنا يبقى علينا يتودف نحلا مرحن لقربا ونهورو مرحنا
أنت يزول قوي يزول قام أنت ولكو نسون يرد يعني ويرد أمي بزغنا خايندن أصلا إترا قداي حنت إترا متحف قورو أم بيا له تعم بزح نجرون أصلا متحف سماما له ببزح من قد سبوا ذريع من قدون لأنه نحر قدر أنت يكون بعد الدشو أفضل داتا أترى اللي رأيتي بدلني كم أود نوصل مثلا كزارب نقول ونتك نقول خل ولاتنا مالتي أفتنا إرترا قداي جنتا أي رياض الله أفتنا مصحف شعبيا كورنا أيو ورنا نزل الكتة يبتعر كم زنور أمو نهيب على الجورز زنوركمو وجن كورنا أيو زبل نيركم تدخلي قصة عندنا بنايب على مسافة من قدي أيو ورنا نزل نيركم زبل قريبو أبغيو داي الذكرى أنا أفتح مصحف قورو أول نالساوا تبعيسكا تمليسكا جمجام جركا تقدر شعريا نحنا أنت فرد كمثله نايب على كالي داش مخمز اللون سلك أنا سودان تم في خمس غنى جمجيمكا خمس نوركا خم هاجركا بيس كان لها كان أي ذكري أنا خابر الجنسية كأول كأمر الدعاء من فيه كلوي شعبي أنا أيتك مرارو أفوسنا وصلنا إرترا مثلا تلاقي كان بيشات نيرم غور تلاقي كان بيشات يبورس نغورو تحرنا كرات أخيبا هذا نقلة تغير نيرو كاسو أدمت يجي بدن دي الذكرى مش اللي صور إخواني حامل صور حيثلت المالتي حالا أيام وسينا مسكم أنا خبر كافلية تمسك ولت أنا رأيت وأنا مسكين يقول له أنا مالتي يوم يمكن مرة أجركم تشجر أي كسات حنجني هجنا نقدر نتكرر خمس قناة جلسكا هو حد غيرنا يزني أنا مرة أجن ني أستاذ عصر تحمس أنا تبيلك حنا يخليه زي درجن شجرات مثل خواجن أي ترفني زبل جمجام نفس كادره أعرف كاملش نايزي أزأر ولي رحتك بعلب بينوسه مريات غليرة شكل وارد كادر أخلاق مثل الجريج أو نيران شاف قران سلك خاوة تبقي شيء يدخل حياتنا يشع على نظرين متقالة ما حمزة وعدرته لما ينمع الخاول مالتي تحرقن استوى السمكم قورز لهم كورنا إذا بطيئ هم قالي أمك أي بطيئ هم قالي أمك منذ قصلوا كم تناس كحينات مردة أنتي حالو نعم دمدمت أنتي بطيئوا خلص مدخلوا لبنك أدت أنه خل يخلن بيو سلام انت أي خالق تركم كوها وفي مسحار كم ترد أمي كافا يتركم معها كم ترى يوم جمعنا يساوانا استعجم غامن تحاربون عشر تحمس عمد كسن يغليش فلجاء مرة أجيز بالكايون ترى أنت الله فأول مسألة حساب إذ كان يمخد أجد أو لخمت أي خدني نفتنا كذا اللو زي مسحهم قال يتركم كوها يخلد زبلي تحتي الرئاية قال يتي أو أنت الله مسا أصلاة فريا ضرب حد له أما أنا بقول أجري أنا وني حفتنا هذا فرو اللي بيهوت يلان نستاذ أروته بلفك يلها نسارح عود لجسد أخاه كارتن بحالة مسكينة عود لجسد أروخا أملس لها وخا مدرخه بدن بيذكره حاول سكم دره نزلت ترتوعيل بدن بيذكره جوا حوا يعني الذي شيء إذا يتولنا يملسن زنا ذري تلاقى قام يملس قام مدرخ كم سيم ولا قيتان لهاو تفعلكم لي أنا تولى إنتاي كان ذلك قال بقالك أرب خليه من لا كادر أخذ كوا يقول يا مسيح بداني ولا قال ولا مالك فليس لم يتولى الملس من ولا هو يتولد ولا نجر سيم كم ولا قين قريب ولا سلم إنتاي زريان زيادة ترى الله يقينه نزح خير أربعة دي صحوي خيلي يعني كأربعة اللي أنت ولا أنتاي صريشة أنا بقالك أربعة سنة الذي أن كذا هو روي كان في عمل سلة حسب الخبر ما فيه أمي اللي تراوي. أشكرك. عشي سلام وإيش مصلني فمن لها عند فتاة فلتين
أنتي بتناي مجمعات قدايو بايزوي مش عويا شعو أستطيع مش عمت تسرحنا يزيد أي والكون أنت عندي مرة دادا أي كان كرما يجي مش تسلزونه تفتح وميتهم ذلوا هنا تيجي كذا سنا تسلزونه كرما يقومون تيلا مالتي جن أنا أستطيع مش خمسة لقين تسمع عويا تسرحنا يزيد أي والكون جن تزورون ذي مش نجاري مالتي كأون على جيجا من عويا فسمنا لنا إلى اللهم يقول هو عن جنزيا أنت ما تخرج يا مالتي the point توناي أريم كذا لك أقول دايجن كم تونا تفهم ماي جيم جام ده حرف مبصحهم نقوم كهم دي بنا عدل زي تخافت لهم يوتو تقاطع تذكرني حتى مثلا كمو كبادي كاليو أنا كخالي ترجم يا هاوكون نتوقع داي بقربة الفوتو وسبات أسف قديم في يوم ناوي أقول دايو ملص ناي ጦር ኃይሎች አዛዥ ሰራዊት እዩ እና አድጉ ሙሉውን ዝካታተል ከላይ ናይ ደህንነቱ ማለት እዩ ክንፈ ናይ ደህንነት ሄድዩ ስለዚህ ከማንም ናፍጡ ዝነበረ ማእከላይ ኮሚቴ ዝለዓለ ኢንፎርሜሽን መረዳእታ ክህልዎም ዝኽእል ሰባት እዮም ስለዚህ ብዙ መረዳእታት እዚ ይትረፍዶ ብኻሊእ እውን እናቐረበሎም ብባዕሎም كرهو زخولون نتعدنا محلاو نمحلاو نقصهم يوم مثل زلهم مالت جديت هذا اللهم مثلني هو أتريكو لها حادث مويتكو أي منستر زوكس حادث بحمام مويتكو يوكسي بوزع حساب النهار قصان مدلاوكو عوي حتى يجي كان عزغل عوينا عوي كان عزلو ስለዚህ حلفنا زلهم هذا ما كان جاتهم يوم نتواجر حلفنا زهاهم مالتي كحلوهم دحننتهم كي موتو كي قدا كي قواتقول كي انكف حلفنا زهاهم نزيهم يوم ስለዚህ كشان تورر ديوم كشان تزورنا معات ديوم كريز الله يتقدمهم يوم كرمت زلهم يعني عنا زلهم موقعاتو مردعتنا تفتسنا لنا وحاجز الله كان أي شعو أما فرقهم ذلك يكون ترجعته يا أو فرص تردعته قداي ملس يردون كنفا يردون سيما يردون زمو نور يردون إلى كحد يسجمانيو وزيت وزلقوا جن وزينا على ريتو ينبر سلوا زلقاون سام حتى لويو زي تردوا ونقوني كل يوم جن كان كل تغنيدا بس حتى قلنا سيئتوا لقوا جن ناي زي مردا مسيلو أسمع نناتي جام ناي زي مردا وينو راح أسمع فلايتهم أفتو لا تاو سرح يزيد كاتاتولون حبيتها زرقوا زنور سبات أما إلى يردون كلهم ويت ما تو زرقوا ومرداتات بزيقون لا تنسون وانتظر ويت حما على كويتو تعيشون الخيرات زنتنا يو إنفورميشن ون مع حبيتها ون حد إمه ثم قرب زلوا قادي مركز خزو ثم يوم ورحوا زلوا قادي مركز خزو من قدي أنت أي ذرية كبلس فتينا قال أي تو الشعور تداروا في تقبعتي تولدن ملس اليوم بساط تداروا قاتل زلها أنا سمع هو سيميو يوم أو سفرفي استدارة سيميو ملسون تداري ويو نايتول ده سمع هون تزلوا هاتون يريا خمو شعور تداري وانتقينو يتو يقد فنكو متعيس لزغوني لا زقد فوي مثلا نفتو سلزوز كلا يقد فن تازغور وازغور وا نقول لنا هنا متى ስለዚህ أنا أفتقوا ونيرة ስለዚህ ነወርቁ እቶም በጽንዖት ተዛረቡ ክልቲኦም እዮም ነይሮም በጽንዖት ተዛረቡ ነሱ ዝቀርብ ዝነበረ ገባላቱን ዘቅርብዎ ዝነበሩ ኣባውን ዘቅርበቶ ዝተፈሉሶም እዮም ኣይኮነን እውን ኮ መሊሱማ ሽዑ ኮ መርገፂ ኮ ሒዘሎ ኦልሬዲ ሒዙ ኮዩ ተወልደ ተዛረቡን ናይ ድልስልስ ኢሉ ናይ ውድብ ጥናፍ ኮይኑዎ ክዛረብ ተኮይኑ እምበር ግን ብናቶም ተናዲዱ ዝፀርፋ ዝፃረፍ ኣይመስለንን እውን ተስሎም ምክንያቱም ውሽጡ ዘሎ መርገፂ ሒዙ እዩ ኮ ይወሩና እዮም ዝብልና ድሕሪ ዋርሕ ኮዩ ዝጉባኤ ኮይኑ ዘሎ ድሕሪ ክልተ ወርሒ ታሕታት ተገይሩ ዘሎ ጥቅምቲ ኣፈላላይና ሃልዩ ስለዚ እትስሎ ዘለካ ናይ ባዕልካ ክትሕዝ ትኽእል ኢኻ እሶምን ምስኣን መረዳእታ እዮም ከምዚ ኮይኖም ዝብል እስቲራይ ማለት መረዳእታ ከፍቲ ትወስኮ ይበፅሖን ዝብል ናትካ ራይት እዩ ክኾን ይኽእል እዩ ኣነ ግን ከምኡ ይረኽቦን እየ ዝብል ኣብታ ጉባኤ ግን ክልቲኦም እዮም በፅንዖት ዓውሲ ብንዴትን ተዛረቡ ኮይኑ ዝስምዐኒ
هنا تقولوا ناتا توصل يعني احنا حكينا في فولو اب يعني اللي كنت له غش ያው ትዝብልታ ነገራቱን ለተሰራ ወደ ሐራ አድርገውታል እሺ በጣም ያረኛለኝ ያው ተፈቶታት ተሐጥዎ ዘለኹም ናይ ኩልና ሓተውን እዩ መብዛሕቱ በክስታይ ገብረኤ ሸር ገብረኤ ቶም ሓልሓሊፎም መዚያ ሓት ዝኽእል ደለኹ ኣነ ክልተ ነገራት እየ እሱ ነፍቲ ናይ ላዕላውነት ጉዳይ እዩ ኩልኩም ከም ትፈልጥዎ ምናልባት መብዛሕትኩም ትፈልጡ ትኾኑ ዝብል እምነት ኣለኒ ቅድሚ ሓደ ዓመት እኳ ይመልእን ገለቢሉ ናይ አቶ በረኸት ስምዖን ናይ ኢትዮጵያ ላዕለዋይ በዓል ስልጣን ስናይ ኤርትራ ውድብ ምስናይ ኤርትራ ድሕረ ገጽ ወይ ከዓ ዞም ናይ ሚድያ ኣብ ዝገበሮ ቃለ ምልልስ ዳርጋ ንክልተ ሰዓት ዝወሰደ ዝገበረ ዝነበረ ቃለ ምልልስ ባድመ ኦልሬዲ ዘብቅዐሉ ጉዳይ እዩ ስለዚህ ብዛዕባ ድመን ካብ ድሕሪ ሕዚ ጀሚሩ ናሕትና ኣዩልካ ምሕታት ናይ ማትካ መሬት ምሕታት እዩ ስለዚህ ናይ ካሊእ ሃገር መሬት ናተ እይልካ ምሕታት ከም ወንጀል እዩ ኢሉውን ኣቕሚጡ ነይሩ ካብኡ ሓሊፉ እውን ብዛዕባ ኢትዮጵያውያን ናይ ዓሰብ ጉዳይ ወይ ናይ ባሕር በር ጉዳይ ክሻብ ሕዚ ኣይወፀሎምን ዘሎ እና ሕዚ እውን ዓሰብና ናዩ ወይ ከዓ ናይ ባሕር በር ክህልወና ኣለዎ ኢሎም ዝሓቱ ገለ ኢትዮጵያውያን ኣለዉ እሞ እዚስ እንመን እዮም ከምዚ ኢሎም ዝሓቱ ዘለዉ ኣሎ ኢልካ ተኣምን ወይስ የለን ኢልካ ተኣምን ተባሂሎም ኣብ ዝተሓተተሉ እዋን ሊትራሊ ቃል በቃል እየተዘራረበን ንሕና ናይ ኤርትራ ናይ ብዶብ ጉዳይ ዘብቅዐሉ ጉዳይ እዩ እቶም እቲ ሕዚ ዘኒሄው 30 ዓመት ተወሊዱ ዝዓበየ መንእሰይ ኣጠቃላሊ ማለት እዩ ብዛዕባ ናይ ባሕር በሪ ብዛዕባ ናይ ቦርደር ገለመለ ዝፈልጠውን የብሉን ረሲዕዎ እዩ ኣየልዕሎን እውን ነዚ ዝሓቱ ዘለው እዞም ጦርነት ናፈቕቲ ገለ ዝበሃል ማለት እዩ ኩሉ ሻዕ ዘልዕልዎ ዘለው እንገብሩ እናተገብሩ እናቶ ተወልደ እንስየ እዮም ዘልዕልዎ ዘለው እምበር ካብኣቶም ወፃኢ ናይ ላዕላውነት ጉዳይ ኣብዚ እዋን እዚ ዘልዕል የለን ስለዚ ኢትዮጵያዊ ኩሉ ፍላይት መንእሰይ ወለደስ ረሲዕዎ እዩ ዝሞተ ጉዳይ እዩ ኢሉ ተዛሪቡ እሞ እንታይ ይኽብል ደልየው እዚ ትሕተይ ናይ ላዕላውነት ጉዳይ ናይ ባሕር በር ጉዳይ ኣተገብሩ ናትካ ጥራይ ድዩ ናትካ ናይ ተወልደን ናይ አቶ ሰውየን ጥራሕ ድዩ እዚ ማለት እቲ 99 ካብ 100 ናይ ኢትዮጵያ ህዝቢ 80 ሚሊዮን 9 ሚሊዮን ናይ ኢትዮጵያ ህዝቢ ብዛዕባ ናይ ላዕላውነቱ ረሲዕዎ ኣሎ ማለት እዩ ኣይለዓለን ማለት እዩ ወይስ ከመ እዩ ዝብል ሕቶን ኣተገብሩ እውን እዩ ዝብል ክምለሰለ ካልኣይ ኣተገብሩ ብዛዕባ ላዕላውነት ኩሉ ሻዕ ይዛረብ እዩ ባዕልና ደረጃ እውን ይለዓል እዩ ኣተፈላለየ መድረኽ እውን ይለዓል እዩ መብዛሕትኡ ከዓ ናይ መንግስቲ ደገፍቲ ይኹኑ ኣላ ካልኦት እውን ኣተገብሩ ናይ ላዕላውነት ጉዳይ ዘልዕልዎ ናይ ዓሰብ ጉዳይ ዘልዕልዎ ዘለው ስለተፈለዩ እዮም ዝብል ወይ ከዓ ንፖለቲካ ጠቐምታ ኢሎም እዮም ዘልዕልዎ ዘለው ዝብል ዘራርባታት ኣሎ ንምዃኑ ኣተገብሩ ብዛዕባ ናይ ላዕላውነት ክርክር ምስኒ ኣቶ መለስ ይኹን ምስኒ ኣቶ ስብሓት ወይ ከዓ ምስቶም ካልኦት ጉሩብ ምስ ወፃኹም ድዩ ተላዒሉ ኣይ ዋና መንስኤ መፈላለዩኹም እንታይ ድዩ ነይሩ መፈላለዩኹም ኣብኡ እናሃለኻ ኣብቲ ውድብ እናሃለኻ ቀንዲ መፈላለዩኹም እንታይ ድዩ ስለዚ ወፃእኻ ስለዚ ኮረኻ ዲኻ ልዒልካዮስ ወይስ ቅድሚ ምውፃእኹም እውን ዝለዓል ዝነበረ እዩ እዚአን ክትመልሱለይ ያኔለ ያኔ ማለት ተበላይ ገብሩ እኮ እሺ ሞ ፍልጠሕቶታት እየን እዚአን ሕዘፍት መፅሓፈይ ዝዘመትኮ መሰረት ገይረ ክምልሰን ክፍቱ ተሓደ እዙ ናይ ላዕላውነት ጉዳይ ዘብቅዐሉ ጉዳይ እዩ ዝዓፀወ ጉዳይ እዩ ዝብለ ባህላ ኣነ ትክክል ኮይኑ ኣይስምዐንን ብወገነይ ብርግፅ ተዳፊኑ እዩ ቅድም ክብል ንምድፋን ፈቲና ኢና ኩልና ኣነ እውን ዝነበርክዎ ነዚ ጉዳይ እዚ ከይለዓል ብርቱዕ ናይ ምድፋን ስራሕቲ ተካይድና ኢና ብሓደ ገፅ ካብ እምነትና እዩ
ንኣብነት ኢትዮጵያ ናይ ባሕር በሪ ክሌም ክትገብር ኣይትኽእልን ዋንነት ክትሓትት ኣይትኽእልን ካብ ዝብል ዝነበረና መርገፂ ካልኣይ ከዓ እዚ ነገር እዚ ኣብ ክዕል ገዲመ ይምለስን ዝብል ተሓሳስባ እውን ነይሩ ግን ብዙሓት የልዕልዎ ነይሮም ነቶም ዘልዕሉ እኖም ነበርና መሲ እዚኦም ትምክሕተኛታት ኩናት ደለይቲ ኩናት ዘረግቲ ሰላም ዝብል ኢና መልስንዎም ነርና እቲ ጉዳይ ናይ ኤርትራ ምስ ተነቐነቐ እቲ ብፍላይ ሻዕብያ ንኢትዮጵያ ምስ ወረረ እዚ ጉዳይ እዚ እንደገና ተልዕል እዩ እቲ ብዙሕ እውን ዝተሰለፈ ዝመስለኒ ብዙሕ ዝተሰለፈ እቲ ጉዳይ ዝነበረ ስለ ዝኾነ እዩ ኣብ ሓንጎል ስለ ዝነበረ እዩ ሆ ኢሉ ዝተሰለፈ እምበር ብምብርባር ጥራሕ ዝተሰለፈ ይመስለንን ፖለቲካ ጎሽጓሽን ምብርባርን ዝተሰለፈ ይመስለንን ንዓዱ ከኽብር ልኣላውነቱ ከኽብር እዩ ተበጊሱ እዚ ጉዳይ እውን ክሻብ ሕዚ መልሲ ኣይተዋሃቦን እንታይ እዩ ኮይኑ ያውም እንደገና ባድመ ንኤርትራ ተወሲና እያ እሞ ተቐበሉ ዝብል ከዓ እንደገና መፅዎ መርገፂ ጣዖት መፅዎ እቲ ዋና መሬትና እቲ በዓልና ለማሓድሮ ሓዊሶም ተወሲዶም ወደኣ እንታይ ኢና ንገብር ኣለና ዝብል ዓብዪ ሕቶ ካብቲ ኣባል ውድብ እውን ተላዓይሉ እዩ ፍትዋት ማተር ተላዓይሉ እዩ ኣብቲ ኣባል ውድብ እውን ኣብ ህዝቢ እውን ተላዓይሉ እዩ ክሻብ ሕዚ እውን ኣይተመለሰን ባድመሲ ናትና መሬት ንምንታይ ኢና እንዎን ሻዕብያ ዓዲ ኢሮብ ንምንታይ ኢና እንዎን ሻዕብያ እንታይ ምክንያት ኣለና ዝብል ኣትስ በዚ ደረጃ እዚ ህዝቢ ክሻብ ሕዚ ዘይተመለሰሉን ዘልዕሎ ጉዳይ እዩ ግን እቲ ሞገድ ቤት ፍርዲ ከይድና ስለዝተወሰነ በቃ እዚ እዩ ዝብል ሓፂር መልክዕ ዝወሃቦ ዘሎ እና እዚ ነይሩ ተሓድ ግን እቲ ጉዳይ እናሰፍሐ ከይዱ እዩ ትሕቶ እናሰፍሐ ከይዱ እዩ ኣነ ንባዕለይ ካልኦት እውን ተቃወምቲ እውን ናብ ፕሮግራም ደረጃ እናቀይርዎ ከይዶም እዮም እዚ ጥራሕ ተዘይኮነ ናይ ባድመ ጉዳይ ናይ ዓዲ ኢሮብ ጉዳይ ተዘይኮነስ ናይ ዓሰብ ጉዳይ እውን ኣብ ሕቶ ኮይኑ እናቀረበ እዩ ይቀርብ ኣሎ ንሕና ናትና ኣይኮነን ንሕና ክውልና ይኽእሉ ዓረና ምናልባሽ ሓደ ክልተ ሰለስተ ናይ ካብ ቲፒኤልኤፍ ወይ ካብ ህወሓት ተፈለና ስለ ዘለና ክብሎ ይኽእል እዚ መርገፂ እዚ ግን ናይ ኦሮሞ ውድባት መርገፂኦም ኮይኑ እዩ ናይ ደቡብ ውድባት መርገፂኦም ኮይኑ እዩ ኣብ ማእኸል ኢትዮጵያ ዘለው ውድባት መርገፂኦም ኮይኑ እዩ ስለዚ ናይ ባሕር በሪ ምርካብ ጉዳይ ኣብ ፕሮግራም ሰፊሩ ይንቀሳቀሰሉ ኣሎ እዩ እሞ ናይ ስቲል ሞይቱ ክፍሎ ይትኽእልን ኣይሞተን የክፍለቱ እቶ እዩ እውን መሰረታዊ እቶ እውን እዩ ዝውርኢቶ ኣለኒ እቲ ካልኣይ እዚ ጉዳይ ዝጠቅሎ ዘለካ ንፖለቲካ ስለዝተፈለካ ድዩ ካብ ፖለቲካ ስለዝተፈለካ ድዩ ናይ ሉዓላውነት ጉዳይ ኣክቢርካ ወይ ዝያዳ ፀጥ ጌርካ ትሪኦ ዝብል እውን ይለዓል እዩ ከምቲ ዝበልካዮ ብዙሕ ግዜ እውን ይዛረቦ እየን እቲ ጉዳይ ሽዑ ተቐስቂሱ እዩ እቲ ጉዳይ ሽዑ ተነቐኒቑ እዩ ብቲ ናይ ኤርትራ ኩናት እዩ ተነቐኒቑ ሽዑ እውን ኣብቲ መፅሓፍ የፍትመቶ እውን ከሚጠየ ከም ዘለኹ ሽዑ ብመሰረቱ ናይ ላዕላውነት ጉዳይ ተልዕል ከለና ናይ መሬትና ናይ ግዝኣትና ጉዳይ ተወሰነ ብደብ ዘሎ ናይ ግዝኣትና ጉዳይ እምበር ካብ መሰረቱ ኢትዮጵያ ካብኡ ላዕሊ እውን ክሓትት ፈንፅላ ዝብል ቋም ኣይነበረንን ድሓር ኣገላቢጥካ ኣስተውዒልካ መፅሓፍቲ እውን ኣገላቢጥካ ታሪክ እውን ኣገላቢጥካ ትሪኦ ከለካ ግን ኢትዮጵያ ጥራይ ናይ ባድመ ናይ ጣዕስምን ጉዳይ ተዘይኮነሲ ናይ ባሕሪ በሪ ናይ ምርካብ መሰል እውን ኣለዋ እዩ ዝብል መርገፂ እዩ ዘለኹ እዚ ሒ ዘለኹ ስለዚ እዚ ናይ ኩራ ኣይኮነን እንታይ እሞ ኮሪኻ እሞ እንታይ ክመፅእ ብምኩራይ ዝመፅእ ለውጢ የለን ናይ ፖለቲካዊ ቋም እዩ የጋድ እዩ ኣንፃሩ ዝሰብኩ ኣንፃሩ ዝዛረቡ ክህሉ ይኽእሉ ግን እዚ ናይ ሓደ ናይ በይነ እውን ተዘይኮነ ናይ ሓደ ናይ ፖለቲካ ተሓሳስባ መርገፂ ኮይኑ ኣሎ ስለዚ የጋድ እዩ ካሊእ ክዝረበሉ ይኽእል እዩ ናይ ኩራ ግን ኣይኮነን ፀንሐ እዩ ዘዛረብ ዝነበረ እዮም ኢትዮጵያውያን ሕዚ እውን ዘዛረብ ዘሎ ጉዳይ እዩ ነዚ ንጎኒ ምግዳፍ ኣይከኣል እዚ ናይ ትምክሕተኛታት ናይ ፀረይቲ ናይ ደለይቲ ኩናት ናይ ፀረ ሰላም ኢልካ ክትሽፍኖ ይብልካ ነዚ መሸፈን እዩ ብፍላይ ኣብዚ ተሎ ክብለኩም ዝደሊ ሓደ ጉዳይ ንኣና ብፍላይ ደገፍቲ ንህወሓት ዝድግፉ ዝንፅሎም ዘሎ ቁሉል ዝኾነ መልሲ እዩ ሕቶ ንዝሓተተ ቀላኣይ
أنا سلام دلاي خوينات اليوم زول تقولات مسفات يومون عوي شجر الفترة ذلو نسلامون نمتحذارون أجل الفترة ذلو اليوم مثلا حتى ينعلو هزي مهندسهم هزي بسلام أو من قديم بالعزلو ما أي خوينات حيزو أي نطور حيزو يوم كمان نستنكاسا أسمه تنكاسا أسيد أنكو بخوينات الحلو ناس بسلاماوي دبلوماسياوي من جدي لحداو من جدي نزوم قداسياتهم من عن بينات متحاري هنا بينات متحار خون أي خلل تلازت أيهم يزي مفارحي مخصصي دلت بينات عشبرتي السلام دركتيلك مخصصي ينبر فوانا قدائك من لسلو أي دل بتكال تاريك أنصار يزي الكائمات كوهر دلو أي دل كان حجة أنصار يزي الكائمات كوهر دلو أي دل كان إثيوبيا تقوم يتقمان إثيوبيا ون الكاك من اللونبر دليت خوينا تناسقتي ياو جزء حلفو حلسولي بزلو 35 أدمي وسلوز خونا رسيل وينا يتا قداي خونا نلقى محلاف نتو قداي بدسراسيو الحقن نتقيو لذي خمزي أزري أمو ناي بوليتيكا خصوني مختار أيكونا نتو قداي زلو ناي بوليتيكا خصوني كاودي ذركليبا بوزحكو كان ناي بوليتيكا خصوني ما سددي خاكا أولا عنده خصوني بوزحات مجرات اللو نيوكو يومو يتودو نكون أيتيكا ناي بوليتيكا قداي ناي ديمقراطية الإسقر ناي نفعنة الإسقر ناي كورابشن الإسقر ناي قعدي متحدات نيو أقول لمن تاجي توستخ يأكل كوين تعيسمون من كثرات ناي بوليتيكا قل بزيون كأتو زلو مثلا تاوني عدنا حتى إيقاز زري على زرحلو ناي خراون يقولن فضار ماتر قرأي بالليل عنتو بحثات تايلو ميرو وإسايات مثلنا ومسايا سوا خوري خاي خازو لله أين قرر نعدنا قداي قرأي يقولن نعدي قداي هو ينادن يو تعيش متفونتنو ينادن نفتعد قداي بس أنا لكن بقود كايجن قرأ يبلين زي أصبت وايدن بقود كاي قرأ يبلين نعد قداي انت أمس زي خونا عم ستردن يخري وخمديقا خرية زي عم ترد الله يدل متحف ما يقرأ متحف هنا التقرأ متحف عندك نفس الزارب عندك أنا رأيه ما بقى عمت قليل لحد سب خدمة تام حد يمرش النعلي استمريسنا نرى استمريسنا نمسح يوم كأس كلمة بنقول دكونسي استمريسنا نرى كل كارون صاروا في جبل الزبد أبدا أتا لا تنسى إذا خرجوا تكوتو في البتقاء حزب تريهم لا تنسى إذا خرجوا لا تنسى إذا خرجوا مخنياته مسألة السنة تقول مخالي زي تبع هنا بزون قدام زي أتو مسي دلو يوم دوم ناي فعلوا نت قدام بزي قوان تلستمر لسلو ما يكون رابشين قدام بتعامل سورس للسدادة زخوري المخنياتات اللو يومو كما إنا خنفوت حموزي أو من تعيهم توم قدام سمشبلات كما إنا نفوت حمونا فذي فتحنا فقلنا شفنا انتخدنا من انتي جبنانا كي قلنا إنا شبل تزبست يزمس زندري فسلزلن ينبرنا يمخور لايهم جوانا تربليدا المصحف كازي بتعامي كم دي تجارو تاريخ يصرفون بر تاريخ ما يصرفون بحالة يقدم السباري مثلني عمي أيو سنتاني مصحفيو إنها بخوفهم قانون يعيش بالرعاية الجبرو خموها مصحواتك استماعية تنفر كنا بتعامي نسجل كانت من نخل صرفو بدل ده هذا المصحف يقدمته ما نفتح خيط كنت بلحات ناي تاريخ ناي بوليتيكا ناي تكا بنا سنتنس زبالو تكا مالتيو بعبي متمسحف كم زلصو ناي شعبي أورلا وكريو ناي قوكي خونس ناي كتابعيو تقول شوات بنا إيكونومي شجرات إرسا كان زلو ويخا شعبيا أبناي تبع إيكونومي ذا أقوى نفاس زحاسوه نخوت يوصل بوليستات سلام نزحات بصمي بعد كابتا عبي لقعتا زوابون تنايا نايتبع حدش برمهتانين مثلني وإن جناجن أصلا تعرف نالبات زي اللي يخون I don't know سلام سوتس حسنا جوا حنتي الآن إننا بدعوة تناي برا كايرا معاذ نمن كتاون كم تسامي العلاوة أكلنا يودك أو تلطو تاريخ انتهي مثل حنفتو فلاو تونكلونين كارون كورسو خبريو بيتاي فتحة أبتي متحفون كم تدبو
ቀዳማይ ሚኒስትር መለስ ሻዕቢያ ምስ ወረረ ማለት እዩ እቲ ወረራስ ናብ ፓርላማ ይነፍልጦ ብናይ ፕራይም ሚኒስትር ኦፊስ ክፍታሕ እዩ ዝብል ሓሳብ ኣቕሪቦም ነይሮም ይብል እና እዚ ወረራ ብኸመይ ገይሮም እዮም ክኸልስዎ ዝሓስቡ ነይሮም እና ብናቶም ኣካላት ዝኽየል ነይሩ ብናይ መለስ ኣካላት ዝኽየል ነይሩ እቲ ውፅኢት እንታይ ይመስል ነይሩ እና ሻዕቢያ ዝወረሮ ሓደ ሓደ ዝግምትዎ ኣብቲ ከባቢ ዓንከር ኮይነ ክርአ ዝብል እዩ ምኖ ተስማዕማዕ ደቂሱ እና ካልእ ኣማራፂ ነይሩ እቲ ሻዕቢያ ካብ ዝነበረ ቦታ ሪቨርስ ክገብር ዝኽእል ብካልእ ኣንግል ወይ ከዓ እንታይ ዓይነት ምክንያት የቕርቡ ነይሮም ኣቶ መለስ እዚ ናይ ርግፅ ሓደ እዩ ዝመስለኒ እዚ ናይ ናእፋን ናይ ብርን ክልቲኦም ኣብ ኢትዮጵያ ተቐባልነት ዘለዎም ገንዘብ ወይ ባጤራ ይኹኑ ዝብል ሓደ ሕቶ ናይ ሻዕቢያ እዩ ጠቕላላ ሕሊና ግን ጠቕላላ ናይ ሻዕቢያ ናይ ኢሳያስ ሕሊና ግን እንታይ እዩ ነይሩ ንሕና ንደርጊ ዝኣክል ናይ ሳብ ሰሃራ ናይ ትሕቲ ሰሃራ ዘለዋ ሃገራት ጠንካራ ሰራዊት ዘፈስና ንሕና ኢና ካልእ ኣውዚ ኣይቁፀርን ኣይሕሰብን ስለዚ እዚ ካብ ገበርና ኣብቲ ኢኮኖሚውን ብኡ መንገዲ ንኸይድ ዝብል እዩ እዚ ቅልፅምና ዘይት እቲ ዝፈጠርናዮ ወታደራዊ ሓይሊ ናብ ኢኮኖሚ ንቀይሮ ዝብል ኣተሓሳስባ ነይርዎም እዩ እዚ ዙርያ መለሽ ሕቶታት እዮም ቀሪቦም ኣብ ንግዲ ኣብ ኢንቨስትመንት ኣብ ናይ ሰባት ምንቅስቃስ ኣብ ገንዘብ ለውጢ ዝኩሉ ድምር እዩ ድምር ኣብ ውሽጢ ኢትዮጵያ እውን ከምድላዮም ከም ኢትዮጵያዊ ተቆፂሮም ኢንቨስት ዝገብርሉ ጉዳያት ባንክታት ካልኦት ጉዳያት ተጣይሾም ኢትዮጵያ ስኸናይ ባዕሎም ካልእቲ ሃገር ገይሮም ሒዞም ክጥቀምሉ ዝኽእሉ ኩነታት የተሰጥኦም ነይሩ ብዙ ተቐባልነት የረኸበን መጀመሪያ እውን ኣብቶም ብሚኒስትርያል ደረጃ ዝነበሩ ኮሚቴታት እውን መብዛሕትኡ ተቐባልነት ኣይረክብን ነይሩ ድሓን ፓርትን ፓርተል ዝተገበረ እውን ተቐባልነት ኣይርከብን ነይሩ ድሓር ኣብዚኦም ኢተለኹ መለስ እውን ክሻብ ኣስመራ ከይዱ ነይሩ እዩ ነዚ ብዛዕባ ዝባጤራ ክዛረብ ኣይተቐበሎን መለስ እውን ኣብኡ እንተለኸፍቱ መለስ እውን ኣይተቐበሎን ስራሕ ፈፃሚ ጠቕላላ እውን ኣይተቐበሎን ዝኩልቲኡ ገንዘብ ሰብ ሓዲኡ እዩ ስራሕ ዝብል ስለዚ ኣሚቶ እየ ግን እቲ ድምር ናይ ኢኮኖሚክ መሰረቱ ዝብል ኣቢለ እየ ዋላ ኣብቲ መፍትሒ እውን ኣሚቶ ዮ ብሓፂር ዋላ ተኾነ ናይ ኢኮኖሚ ጉዳይ እዩ ናቲ ኩናት እምበር ባድመ የኾነት ግዛዕ የኾነት እንቱ መፍትሒኦም ምክንያቱም ተሽዑ ዝነበረ ሕሊና እውን ዋላ ኣብዚ ተዘይተሓፍቦ ይርዳ እየ በይንኹም ትወልዕዎ ንርኢና ኢሉ ኢሳያስ ንዘርጎ ኢና ዓይነት መልእኽቲ ተዛሪቡ እዩ ስለዚ እቲ ዋና ጉዳይ እሱ እዩ ድሓር ሰበብ እዩ ዝበሃል ኣብ ኩናት እቲ ዋና ምክንያት ኣሎ ሰበብ ዝበሃል ኣሎ እቲ ናይ ባድመ ጉዳይ ሰበብ እዩ እምበር እቲ ዋና ምክንያት ይኾነ እቲ ዋና ምክንያት ናይ ኢኮኖሚ እዩ ዋላ ሕዚ እውን ኣብቲ መፍትሕታት እኒሐ ዝሪኦ ዘለኹ እቲ ጉዳይ ናይ ደው እንተኮይኑ ቀሊል ምኾነ ነይሩ እቲ ጉዳይ ካብ ደው ሓሊፉ ዝኸድ ምክንያት እዩ ዘሎ ሞት መፍትሒ እውን ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን መፍትሒ ክኾን ዝኽእል ማሕዋር እውን ነዚ ኣብ ግምት ዘእተወ ክኸውን ኣለዎ ኤርትራ ምስ ኢትዮጵያ ባህርያዊ ምትእስሳር ዘለዋ ዝነበረ ሃገር እያ ሕዚ እውን ጠጠው ኢላ ኢኮኖሚያውን ሳስተን ገይሩ ዝኸይድ ምስኡ ተኣሳሲራ እያ ዝብለለኒ ኢትዮጵያ እውን ኣብ ኤርትራ ትረኽቦ ነገራት ኣሎ እሱ መሰረት ጌርካ ካሊእ ዘረባ ልዕል ዝበለ ዘረባ እምበር በዚ ታሕተዋይ ናይ ባድመ ጉዳይ ንረስዖ እዮ ናይ ባድመ ጉዳይ ንረስዖ እዮ ማለተይ ንኦም ይወሃብ ማለት ዘይኮነስ እዚ ጉዳይ ዘይኮነና ኣብቲ ጫፎ ይንርአ ኣዕብየ ቢልናቱ ጉዳይ ንርአ እዮ ዝብል ዘለኹ እውን ብጠንቂ ስለ ዘይኮነ እዩ ዋላ ባድመ ሕዚ ተዝወስዱ እውን ኣይፍታሕም ሽክር ምክንያቱም መሰረቱ ናይ ኢኮኖሚ ማሕበረ ኢኮኖሚ መሰረት ስለ ዝኾነ እሱ ዋና ነገር ዘይፈታሕካ እቱ ሰበብ ብምፍታሕ ሰላም ኣይተምፅእ ዝብል ዝርእቶ ስለ ዘለኒ እዩ ስለዚ እንደገና ምዝራብ እንደገና ካብ ስሩ ንርአ እዮ ዝብል ዘለኹ እውን ሞታ ዝበልካ እታ ናይ ባጤራ ጉዳይ ገሊፃ እየ ምናልባሽ እኹል ተዘይኮነ ኣይውል ኖቲት እኹል ተዘይኮይኑ ኣብቲ ናይ ኢትዮጵያ ቀሺ ኣባላ እቲ ናይ ኢትዮጵያ ኖት ሓድሽ ተቐይሩ ብትሆን እሱ መንግስቲ ሻዕቢያ እዚ ሓደ ንሓደ ኣብ ዝበሉ እዋን እናተታሓዙ ብሚኒስትር ሓድሽ ናይ ኢትዮጵያ ኖት ወፅዩ ኣብቲ እዋን ዝነበረ ኣካይዳ ንበዓል መንግስቲ ተቃዊቶም ኢና ዝብል እዩ ትመፅየቶ ኣይ እሱ ስለዘይፈቶ ምኽያር ብናይ ባዕሉ መንገዲ ተቐይሩ ናይ ኢትዮጵያ እሺ
ننافع مثلا تغيرون يخونن تغيروا مو مثلا تغيروا أم بتغير إنسان نافع مثلا تغير يخونن تغير نيرو تغير يوسف عاوزي الفوتة نجف زي الفوتة حفظ اللي هو يمكن هم يغير يرون ناي راح تسامي يقول ناي زعلوا أي ناي أو بوليسيا كان مزارعون ينبغي نفتو غيار مالتي بتو شجر كما يوم فتحوا يدوني نيرهم اندحر بطالما تعودوا مثل خازي تجرس بخما يوم فتحوا نيرهم زمن أنت كنت أفتح مسحتهم يتلقوا أنت أي نيرو بسلام فتح خدينا بسلام فتح خدينا ስለዚህ አይነጓሮ ጉዳይ አይነጓሮ ዝም ነይርዎ መለስ መርገቲ አይነጓሮ ዝም ነይርዎ ግን ተጓይሩስ ተወዲስ ወሪሮም ናስ አቅም ተዝልዎም ውሽጥ ከአቱ እኮ ተደምነዮም እዮም ትሻም ናይ አርሓኖም ዘረባ ስምዑ ትሻም መቀለ ዋላ ካብኡ ቀፂሎምን ብትፍርዓት ንምፍራስ እዮም ዝኸዱ ነይሮም ጋቱ ትምህርቱ ዋና ጉዳዮም ባድማ ይነበረን ነትና ኢኮኖሚ ታይስሞ አይጥቅምን ይድዎም ዘሎ ሓይሊ ንኡው ጊድኻ ብሶም ዝደልይዎ መንግስቲ ኣሚትኻ ኢትዮጵያን ምዝራፍ እዩ ታይስ ስለዚህ ከምዚ ኢሎም ኣውጀውን መፅኦምን እናሃለው ኣፍታዶ ብትግበር ምጥባር ትመፅእ ነገር የለን ጠላላ ምምካት ዝብሉ ዝብል ነይርና ናይ መለሰ ተሓሳቢ ነሽዑ ዝነበረ ኣይንተንክፎም ኣላታንትና ክፈትሖ ንኽእል ኢና ናብ ፓርላማ ተኸይዱ ከዓ መምለስ የብሉን ብጣዕሚ ሰፍሐለቱ ጉዳይ ሰፍሕ ስለ ዘሎ ንምምላሱ ከፀግም እዩ ስለዚህ ክንዛረብ ኢና ዝብል እዩ ነይሩ ወቱ መፍትሒ እሱ መፍትሒ ደይኮን ነይሩ ኣይኮንን ስለዘይ ተፈተነ ርእቶ ክበሎ ኣይኽእልን ግን ብናተይ ርእቶ መፍትሒ ኮይነ ይረአየንን ምክንያቱም እቲ ዝተበገስሉ መንገዲ ኢድኻ ሂብካ እሶም ዝደልይዎ ብናቶም ተርምስ ብናቶም ድሌት ኢድኻ መሃብ እዩ ብናቶም ድሌት ነይሩ እሞ መፍትሐን ብኾነን ምዝራቡ መፍትሐን ብኾነን ዝብል እየ ወይ ከምቲ ዝብልዎ ዘለዉ ኩሎም ኢኮኖሚክ ሕቶታቶም ምምላስ እቶም ቀሪቦም ዘለዉ ምምላስ እያ ክትኾን ነይራ መፍትሒ ኣይረአየንን ኣነ ግን ምናልባሽ ኣነ ዘይሪኦ ካሊእ መፍትሒ ተነይሩ ስለዘይተፈተነ እውን ከምዚ ለሙሉእ ክድምድም ኣይክእል እንታይ መፍትሒ ክህሉ ይኽእል ነይሩ ካሊእ ኢለ ነዛ ኢንጂነር ፋስ ቀፅል alright thank you ገብሩ ካብ ዝገርመካ ታብ መፅሓፍ ተንበብከ ጥይቕን ኢለ ክሳብ ዝውን ፀኒሐ እምበር ኣንቢበየ እየ ሰው ኣንቢበየ ንብኡ ጥርጣሬ ከይሓድረካ ብዝብል እዩ ይኹን እምበር ብቲ ናይ ኤርትራ ዝዘልዕልካዮ ኤርትራ ወሳና እዩ ኮሪኻ ዝበልኳ ከዓ ሓሪቕካ ከም ዝኾንካ ብቲ ነገር ዝገጠመካ ብዝብል እዩ ፐርሰናላይዝ ንምግባር እዩ እምበር ፖለቲካኻ ናይ ኩራ ማለት እዩ ይኾንም ኣፀሓታ ግን ሻዕብያ እስከመይሉ ወገአና ብዝብል ተደረኸ መብዛሕትኡ ከዓ ከምኡ ዝብል እምነት ብዙሕ ሰብ ኣለዎ ነፃነቱ ተዋሂቡ መንግስቲ እዩ ድርጅት እዩ ዓዲ ተዋሂብዎ ከመይሉ ተመሊሱ ወግአ ብዝብል እዩ ናይ ፐርሰናል ክሳይ ክነግረካ ተይተ ወቕዐ ተዝወፅ ነይሩ ሻዕብያ መብዛሕትና ገጽኩም እውን ይምርአናኩምን ተዓዲ እውን ረጊምናዮ ክወ ደብሪና ምኸና ነርና ከም ተሃዲምና ዝመፃናሉ ማለት እዩ ክውቃዕ ነይሩዎ እዙይ ማለት ግን ብዝሰኸነ እምሮ ተሪኢኻዮ ናብቲ ጥያቄ ክምለስ እሞ ኣይቲ ተነኻኽፍዎን ትብል ተለ መለስ ከም ፕራይም ሚኒስተር ስለዘየለ ብፖሊሲ ውሰዶ እሞ ተህዚ ትሪኦ ዘለካ ምልስ ኢለን ትሪኦ ስለዝበልካ ኣብቲ መፅሓፍ ብዙሕ ስለዚ ከም ምልስ ኢለን ትሪኦ እናበልካ ናይ ባዕልካ ጃጅመንታል ስለዘሕለስካ እየ ዘርኢ ኣለኹ ብዓብዩ እየ ዘቕርበልካ ኣለኹ ዲቴይል እናጠቐስኩ ከቕርበልካ ክእል እየ ግን ንሱ ዝጠቅመ ይመስለንን ኣት ዚስ ፖይንት ግን ምልስ ኢልካ ትሪኦ ተለካ ናይ ኤርትራ ፀገም ትልእላውነት እውን ተተሓዞ ተለካ ዝጥየቕካ ዘለኹ ደጋጊመ ሻዕብያ ኢዝም ውቃዕ ዝኽእል ብሪጌዳቱ ስለተደርመሱ ድዮም ወይ ተሓሳስብኡ ካብቲ ህዝቢ ተተነፂሉ እዩ ከምኡ ተኮይኑ ከዓ ህዚ ዝግበር ዘለና ኢትዮጵያ ፖሊስ ኤርትራ ተወሲዱ ዘኒኤ ህዚ ሻዕብያ ኤርትራ በፅሕዎ ዘኒኤ ክስረት ዕንወት ካልኣይ ከም ዘይለዓል ተሓሳስባ ንሱ ዝገብር ይሉ ብዙሕ ሰብ ዝኣምን ስለዘለ ኣይቲ ተነኻኽፍዎን ትብል ተለ ተዘይኒ ተነኻኽፎ ነርና ዋላ እንተወረረውን ክምለስ ነይሩ እዩ ክዕፀፍ ነይሩ እዩ ክሽነፍ ነይሩ እዩ ካልኣይ ዋላ ትኹናት እውን ተገይሩ ብፕራይም ሚኒስተር ኦፊስ ተመሪሑ እንድሕር ዘይከይዱ ምስቲ ልኡላውነት ትበሃል ተለ ሓደ መንግስቲ ከም መንግስቲ ልኡላውነት ከኽብር ተኮይኑ ቲ ልኡላዊ ዘግበሮ ኮንስቲቱሽን ዘኽበረ ኣሰራርሓ እንድሕር ተገይሩ እዩ ከም ተዝሪኦ ዘለኹ ካብቲ መፅሓፍካ ግን መጀመርያ ብቲፒኤልኤፍ ቢሮ ብዙሕ ትውስኑ ነይርኩም ካልኣይ ሃጥን ተበለ እውን ይሃደግ እዩ ናብ ፓርላማ እውን ዘብፅሕ ብዙሕ የነበረ ናብ ፓርላማ ንኽእል ትብል ተለ ኮንስቲቱሽን ዘግድደኩም ስለዘለ እዩ
ኮንስቲቱሽን ከየግድደኩም ብዙሕ ስራሕና ስራሕኩም መጽኹም ይኹም ምስኡ ታሒዝካ ኤርትራ ተዘይትንከፍ ነይሩ ተዘይትንከፍ ትብል ተለኹ ተተናኻፋይቱ ጎስቆስዎ ትዝገብሮ ዘለ ስራሕናና ስራሕና ከምቲ ዝግበር ነበረ ማለት እዩ ፖርት ስልካ ምስራቅ ተኮይኑ ቡና ምስራቅ ተኮይኑ ሰሊጥ ምስራቅ ተኮይኑ ዝግበርና ገበርካ ከየድ ይከኣል እዩ ካልኣይ እቲ ወራር ክግበር ተባሂሉስ ከም ዓብይ ነጥብ ስለ ጻሕፍካ ኣብቲ መጽሓፍ እዩ 4-5 ተሳዒርና ካብ 9 ፖሊት ቢሮ ይመስለኒ ኣይወረናን ኢሎም ስየም ሰዓቶም ኮይኑ ዓቢዱ ተዘይ ኮይኑ ራሽናል ማይንድ ኢራሽናል ተኮይኑ እዩ ሻዕብያ ኢራሽናል እዩ ዝብል ግምት የለን ኣብ ሳሕል ተቆርቂሩ ትፒኤልኤፍ 3000 ከይዳ ከም ዘድሐነቶ ዝፍለጥ ድርጅት እዩ ራሽናል እዩ ዝብልስ ካብኡ እውን ተበጊሱ ከውን ይኽእል እዩ እሞ ምናልባት ጦርነት ከይተገበረ ከምልሶ ክምለስ ክዕፀፍ ወራር ክዕፀፍ ይከኣል ነይሩ ደም ተይፍሰስና ማለት እዩ ብዙሕ ተይከሰርና ማለት እዩ ካብ ኮነ ከዓ እንድሕር 6 ወርሒ ዝቆረዮ ወሰኑ የተወሰነ ወሰንኩም ሽዑ ወሰንኩም ትማይ ዝፈሰሰ ናይ ባዕለይ ክውስኸልካ ገና ብንጉኡ እዩ ብንጉኡ ንመለስ ኤርትራ ናይ ኤርትራ ቃልሰን ቁልቁል ይድፋእን ዝብል መጽሓፍ ብረተ ይድፋእን ትብሉ ተለው ሽዑን ሻዕብያ ዘይፈርሕዎ ዳሕራይ ፈሪሖም ስልጣን ክሕድገና እዩ ዝብል እምነት ዘለዎም ይመስለኒ ኣብቲ ዝነበረ ናይ TPLF መራሒነት ኩለኹም ከዓ ብበረሕነት ደረጃ ብዲሞክራሲያዊ ተጠርኒፍኩም አትሊስት ተሰራርሓ አረጋውን ትወጽእ ግደን ትወጽእ ሰሓን ተኣቱ ኣባይ ፀሃየን ትወጽእ እናበልኩም ዝመጻኹም ይኹም እሞ ብኡ ትሕመዩ ኾንኩም ናይ ዲስከሽን ጸገም ይብልኩም ናይ ምትእማን ጸገም ይብልኩም ትንሱ ተግባር ትንሱ ዝሓለፈ ታሪኽኩም ቤዝድ ገይርኩም ንሻዕብያስ ክንስዕሮ ንኽእል ኢና ዋላ ተዘይተዋጋእና እውን ዝብል ድምዳሜ ንመለስ ተበጽሖም ሞይ ተተናኻኽፍዎ ለሚ ሃንድል ኢት እንትብል ተለስ ትገይግኡ ክተርድእና ኣብቲ መጽሓፍ እውን ተኸይፍካ ኢኻ ከምዚ ዓይነት ተሓሳስባ ዘለዎ ልዕላውነት የኽብርን ኣብ ዝብል ድምዳሜ ንሱ ከዓ ኢትስ ቢግ ስቴትመንት ገብሩ ተጠይቃኒ ከም ተራ ሰብ ከም ተራ ትግራዋይ ኢትዮጵያዊ ልዕላውነት ዘየኽብር መንግስቲ እንድሕር ኮይኑ ኢትዮጵያ ንመን እያ ተገዲፋ ዝብል ጥያቄ ክመፀካ ስለዝኾነ ንሱ ምእንቲ ክትመልሶ ብዝብል እዩ ኣይተተናኻኽፍዎ ብፖሊሲ ደረጃ እንታይ እዩ ውፅኢት ከምፅእ ነይሩ ተልካ ተህዘኒ ርኢኻ ትምልሶ ትዛረበሎ ዶ ምስ መጽሓፍካ ኣገናዚብካ ማለት እዩ ይቕንል ቦዩ ዝሕተዚ ዓንተውን ይሽተላ ዓይሉ ዝነበረ መሪታ ምልሶሞ ኣነ ካብ ስሩ ምርኣይ ንሻዕብያ ጽቡቕ ይመስለኒ ሓደ ብዘይ ተናኽፍዎ ዝበሃል ዘሎ እዩ እኒኦ መዓዘ እዩ እቲ ግዜ ብጣዕሚ ጠቓሚ ስለ ዝኸውን እዚ ቅድሚ ባድመ ምውራሩ ምኾነ ኣይንተንክፎ ስንረ ዕድል ናቦ ምባል ጽቡቕ ምኾነ ብዘይ ተንክፎ እናተባሃለ ዘሎ ግን እሱ ተንክፎና እናሃለዎ እዩ ባይዘ ወይ እሱ ወሪሩና እናሃለዎ እዩ ድሕሪ ዝብሎ ዘለኹ ባድመ ምስ ተቆጣጠረ እዩ እንድሕር መሬትካ ብሓይሊ ተቆጣጢርዎሲ እንታይ መንግስቲ ዳ እንታይ እዩ ስርሑ መንግስቲ እኮ ዋና ሓደ ስርሑ ንዓዲ ምክልኻል እዩ ዓዲ ምክልኻል እያ ሓንቲ ተቐንዲ እውን ዝመስለኒ እቲ ዓዲ ህዝቢ ብሰላም ክነብር እቲ ህዝቢ ረጊዑ ክነብር ስግኣት ከይፍጠሮ ምክልኻል እዩ ናይቲ መንግስቲ ተወሪራ እኮ ወረዲ ኣብ ዝተወረረ እዋን ኣይተንክፍዎ ማለት በቲ ግዜ ንሪኦ ዘሕዝካዮ ትክክል ኣይኮነ ዝብል ሕዚ እውን መርገፂ ኣለኒ እዚ ሓደ ነገር እዩ ካልኣይ ናይ ሻዕብያ ባህርያት እውን ምርኣይ ጽቡቕ ይመስለኒ ወዛት ማተር ሻዕብያ ስልጣኑ ተሓይሎ ምንታይ እዩ ተመስሪቱ ዘሎ ዝብል ምርኣይ ጽቡቕ ይመስለኒ እንታይ ማለት እዩ ሻዕብያ ንኢትዮጵያ ዝኣክል ሃገር ክወርር ዝሃቀነ እሞ ዝወረረ ኢትዮጵያ ድኹምቲ እያ ናተይ ወታደራዊ ሓይሊ ልዑል እዩ ናተይ ወታደራዊ ሓይሊ ድላዩ ክገብር ይኽእል እዩ ካብ ዝብል እዩ ስለዚ እቱ ናይ መንግስቲ ዋና ቅፅል እቲ ናይ መንግስቲ ኣብቲ ከባቢ ክዕንድር ዝገብሮ ዘሎ እቲ ወታደራዊ ሓይሊ እዩ ንሱ ተዘይተበርካ እዚ ቅፅል እዚ እንተዘይ እድኸምካ ሰላም ክመፅእ ኣይኽእልን እዩ ብስሩ ሪኻ ኢኻ ንሱዳን ፈቲንዋ እዩ ንየመን ፈቲንዋ እዩ ንጅቡቲ ፈቲንዋ እዩ ኢትዮጵያ እውን ተፈቲና እያ ብሓይሊ እቲ ሓይሊ ሒዙ ሻዕብያ ሰላም ተሓቲቱ ድሕሪኡ እውን ተሪእኻዮ
سلام كتب هايدي نفتايو ولا أوريلو وانا لو بعد ما ون متعرض مسيهم بالكافت زورة خاية تمنس كما هايلون نحادا عامة جلل أبيو أين اللي سنيليو لما انتاي تذكري غدا زرعا تذكر واتهم تازرعا نزيد فعديس لفرس يلا نزيد مفراس مالت حايسي كان الأراض المبرات خدر لعينت أيو ስለዚህ እትዝምක ሁሉ ዘሎ እሱ ስለዝኾነ እትደው ቢሉክ عند ዝገብሮ ዘሎ ስለዝኾነ እውን እሱ መስባር በማለት አይኖርም ኢትዮጵያ ሕዝቡን ሰላም ተናጣሪ ብሻዕቢያ ክመጽ ዝኽእል ከቢድ ሓደጋ ኣወጊዳ ዘላ ስለተሰበረ እዩ ብመጠኑ ቋ ስለተሰበረ እዩ ብዓውሪ ቋ ስለተሰበረ ግን ብመጠኑ እውን ስለተሰበረ ዘይከኣል መይከኣልን ዝብል ድምድም ገይርዎ እዩ እሱ ከምዘይ ተገበረ ደጋጊሙ ኮረና ታይ ወስነት ኣለና እጽመይ ሓያል ይክሻል ዝበለ ሓይል ለምክሻል ዝበለ ደጋጊሙ ይዞረካ ስለዚ እቱ ኣውዲ ዘሎ ዊዝደም ኣውዲ ዘሎ ጉዳይ እቱ ዝበሃል ዘሎ ብጣዕሚ ብርሑቕ እዩ ኣይመሳሰልን ስቁልካ ተገደፍካ ያሲ ካብ ውሽጢ ህዝቢ ተላዒሉ ክፍንክሎ እዩ 100 ዓመት ክወስድ ይኽእል 100 ዓመት ክወስድ ይኽእል ናይ 100 ዓመት ይኾንና ንዛረብ ዘለና 30 ዓመት ክወስድ ይኽእል ናይ 30 ዓመት ይኾንና ንዛረብ ዘለና ናይ ሓፂር ግዜ ኣባና ስጋት ፈጢሩ ዘሎ ኢና ንዛረብ ዘለና ስለዚ ዘዛረባ እዚ ካብ ውሽጢ ኣይለዓልን ካታይ ክልዓላ በልፁ ታይ ክልዓ ከመይ እዩ ትባብ ኤርትራ ዘሎ ኩነታት ዝለዓሉ ዝንቀሳቀሰሉ እዮም ዝተወሰኑ ግን እኮ ሕብረተሰብ ብሰራዊት ውስጥ ብድህንነት ውስጥ ብይቅደፍ ውስጥ ከምዚኣ ገይሮም ወጢሮም ዝሓዝዎ ሕብረተሰብ እዩ ዘሎ ስለዚ ቀሊል ኣይኮነን ንኡ ተፀቢኻ በዚ ተኣማኒኻስ ሃገር መንግስቲ ኮይንካሲ ካልኦት ኣብ ውሽጢ ከዕንውሎ እዮም ከኣሹ ክዓርፍ ኢልካ ክትሓስብ እዚማ ንሓዋር እውን እዚ ከይነሓስቦ እውን የብልና ንኸማ ሱዳን ትወረና ሶማልያ ትወረና ኬንያ እውን ትወረና ጅቡቲ እውን ወላዓም ተረኺባ ትወረና ኢኻ ክትሕሰብ እሞ ነዚ ትዳለለካ እምበር ኣብ ውሽጦም ብዝፍጠር ሽግር ፀረ ዲሞክራሲ ስለዝኾኑ ኣብኡ ብዝፍጠር ሽግር ነገር ክዓርፍ ኢልካ ተሓሲብካ ዘይኮን ሒሳብ እዩ ዝብለለን እሞ እዚ ክኸውን ኣይኽእልን እየ ዝብል ዘለኹ ክኸውን ኣይኽእልን ብስሩ ብሓይልኻ ካብ መንግስቲ ብሓይልኻ ኢኻ ትኽበር ያውም ብናተይ ሪቶታ የለኒ ተራይ ነገር መናእሽተይ ፋል ዘሎ ሓይታት ተዘይኮነስ ንኻልኦት እውን ሰገድ ዝብል ሓይሊ ኢኻ ክትፈጥር ዘለካ ንግብፃ ንኩለን ነዘለም ከባቢ ዘለዋ ሰገድ ዘብል ሓይሊ ይክልወካ ዘሎ እዚ መንግስቲ ትስራሕ ደውን ካንተ ዘይኮነ ግን ጅቡቲ እውን ድፍረካ ትኽእል እያ ደቡብ ሱዳን ኩሎም ድፍሩካ ክእሉ እዮም ከምኡ ኢና ኮይና እየ ዝብል ዘለኹ ከምኡ ኢና ኮይና ድሓር እዚ ምስኮነ ከዓ ደክንድነት ህዝቢ ሞብላይዝ ጌርካ ነዚ ቅፅም እዚ ምፍራስ ምስባር ሱቁን በል ዝብል ዝገደደ ንወራ ዘቃልዕ ወይ ከዓ ነቶም ናታቶም ሕቶታት ክትንብርከኽ ዝገብር እዩ ክትንብርከኽ እየ ዝዛታ ቃል ኩሉ ግዜ ክትንብርከኽ ዝገብር እዩ ንህዝቢ ሙሉእ ዘንበርክኽ እዩ ሓሳብ እየ ዝብል ዘለኹ ኣብኡ ንሻዕብያ ይወረናን ማለት ኢድና ጣሚርና ከፍ ክንብል ኢና ይኮናን ንኻልኦት ክንዳሎ ኣለና ዝብል ኣብቲ መፅሓፍካ ፀሓፍካዮ ስለዘለ ብመንግስቲ ደረጃ ብንመለስ ደረጃ ተዘረበ ካብ ቀደሙ እውን ናይ ርሑቕ ፀላእቲ ኣለውና እውን ዝበሃል ዘረባ ስለዝፈልጥ እቲ ሚሊተሪ ኣይጠናኸርን ነይሩ ዝብል ኣይጠናኸርን ዝብል ኣቋም ይኮነን ዘቕርበልካ ኣለኹ እቲ ማይ ፈሲሱ ዝብል ዘለኹ እውን ሻዕብያ ተይወረረ ዝተገበረ ውሳኔታት እውን እዩ እቲ ማይ ፈሲሱ እዩ ቀድም ኣቢሉ ዘብለኒ ዝነበረ ሚሊተሪ ትቕንሱ ነርኩም ኣብኡ ብሓደ ንሃለኹም ማለት እዩ ሻዕብያ ማንነት እውን ኣቀዲምኩም ትፈልጡ ኢኹም ንዚ ኩሉ እናረአኹም እንታይ እምነት ሓዲርኩም ንኡ ገዲፍኩም ቦርደር ምስ ኤርትራ ዘለ ብዙ ከም ዝገደፍኩምዎ ስለተዛረብካዮ ኩለኹም እውን ወቀሳ ንቕበል ኢና ስለዝበልኩም ኣብቲ ገምጋም ከልዕሎ የደለኹን እምበር ሚሊተሪ ፓርት ኦፍ ዘ ሶሉሽን ይኮነን ምባል ይኮነን ሻዕብያ ሓቅኻ ኢኻ መሰረታዊ ክጠፍእ ተኮይኑ ተሓሳስባ ክጠፍእ ኣሎ ናይ ኢሚዲየት ትሬት ዝነበረ ግን ሚሊተሪ እዩ ዝመልሶ ነይሩ ክምለስ ነይሩዎ ንሱ እውን ይኣምን እየ እቲ ኩናትስ ክግበር ነይሩዎ ካብ ወረረና ብዝብል እዩ ዓይኑ ዋጋእ ዝብሉ ተነይሮም እንመለስ ኣብቲ መፅሓፍካ ይረአኹን ዓይኑ ዋጋእ ይብሉን ግን ኣይግደፍለይ ሶልፍ ክገብሮ ብዝብል እዩ እቲ ደም ዝፈሰሰን እቲ ኢቨንቹዋሊ እቲ ማይ ፈሲሱ ዝብለካ ዘለኹ ደጋጊመ ክልተ ዓዲ እንድሕር ኮይነን ውዒልካ ሓዲርካ ኢንተርናሽናል ዝኾነ ሕጊ ተኸቲልካ ኖርም ክትፃወት ኮይንካ ኢትዮጵያ ዓባይ ዓዲ እያ ኢኮኖሚ ፍርስርስ ኢሉ ኢኹም ትረኽብዎ ኣለኹም ናብኡ ክትምለሱ ተኮይንኩም ፕራግማቲስት ተኮይንካ ካብኡ ዝሓለፈ መገዲ ክትገብረ ይትኽእልን እንተዘይኮይኑ ተነቋቂርና ኮፍ ክንብል ተኮይኑ ያ ተነቋቆሩ እኮ ብዙሓት ኣለው እዮም ኤግዛምፕል ገብሩ
ካብ ጦርነቱ ወፂኻስ ትሙስሙስ ትለሉ ኢኮኖሚ መስርተሉ እንድሕር ዘይተፈጢሩ ኢትዮጵያ ክትገብሮ ትኽእል ነይራ እያ ዝብል ጽሓፍካዮ ስለ ዘይረአኹ ዋላተን ብድሌት ናተን ንውድኦ ኩሉ ነገር ኢንተርናሽናል መንግስታት ዝብልኦ ወፅዓ ኣብ ቁም ነገር ተየእተና ምንም ኣይምኾናን ዝብል ተልዩ ክንሰምዕ ንኽእል ኢና ግን ካብቲ ንሪኦ ዘለና ብግብሪ ግን እንኳን ዶብ ጦርነት ኣቲኻ ተኣተኻውን ተመሳሲልካ ተምፅኦ ለውጢ ብዙሕ ጥቕሚ ኣለዎ እዩ ካብ መንዳኖኻ ተባሂልካ ሊትራሊ ማለት እዩ ብኡ የርእዮ ግን የቕንለይ ትመልሲ ተረዲኡ ንለቲ ኢሚዲየት ነበረ ትሬት ክምለስ ነይርዎ ኣብኡ ዕንቅፋት ዝገብሩ ተነይሮም ዩ ራይት ብኡ ግን የተረዳእኹውን ኣይወቃዕ ዝብል ኣቋም ዝወሰደ ፖለቲካል መራሒ ኣብቲ መጽሓፍ እውን የረአኹን ግን ብኻልእ ዜናታት እውን የሰማዕኹን ንምባል እዩ ኤኒዌይ ኦኬ እኔና ነብሳያስ هذه تغطت الزغورة تغطت يا غيانة وكررهم تجوا أنا من المرة متحفك أتمنى استعب أمريكا متيو مستر بول هاند الجورة أخيرا نحن في بوليت بيرو هنا تما خلنا كوميتي اللي تبرع رولو ماركسيست تحساس واي بالماني لو خيدو بالماريز خلنا قطع مغوينو ريسيرش غير نازل خلنا يدما ترانسكريبت بس مستر بول هاند تجبره أبيدنا مالتيو እዚህ ታይዝብል መለስ ክዛረብተሎ ያው ንርዳታ አይመትም ሶሎ ባሕቲር የነገርካ ምክንያቱም ቶሚን ፔጅ ሲ ስራቱ ዳ ኮሚኒስት እንዲሆን ሶሎ ኮሚኒስት ይኮን አንከም ዘለት መጽሐፍ እንደመትካይ እርግጥ መለስ አኼባ ጌሪ ኮሚኒስት ሆነ ይኮናን ኢሉ ምሱ ከም ተዛረበ ኣብቲ ትራንስክሪፕቱን ይዛረቦ ዋካቶ ሆነ ምሱ ዛአቶ ብርሃኑ ገብረ ክርስቶስ ምሱ ይነሩ ኣብቲ ናይ አሜሪካ ዝነበረ ጊዜ ማለት እዩ እዚህ ድማ ኦርጋናይዝ ተገበረ ብናይ ጣልያን መንግስት ምዃኑ ይዛረብ አው እንታይሉ ንዓናት ካብ ሽክሊክ ዝገበረና ማለት እዩ እንተደሊኻ ኮሚኒስት ምዃንና ክትፈልጥ ተደሊኻ ጋዜጠኛታት እውን ክትሰድድ ትኽእል ኢኻ ባዕልኻ እውን ክትመፅእ ትኽእል ኢኻ ክትሪአና ዝብል ዘረባታት ተዛሪቡ ማለት እዩ እዚ እንድሕር ብሓቂ ነቲ ፖሊት ቢሮ ዘይፈልጦ ነይሩ ኮይኑ ከመይ ገይሩ እዩ መለስ ኣብኡ ኣብቲ ዘሎ ናይ ቦታውን መፂኻ ክትሪአና ትኽእል ኢኻ ዝብል ዘረባ ወይ ድማ ጋዜጠኛታት እውን ጌርካ ክትዛረበና ትኽእል ኢኻ ዝብል ዘረባ ተዛሪቡ ዝብል ጥያቄ እዩ ካልኣይ ኣብ ሓደ ኢንተርቪው ክትገብር ተለኻ ምልስ ኢልካ ክትርኢ ተለኻ ቪዥንካ 2020 እዩ ዝብል ዘረባ ተዛሪብካ ኢኻ which is right እዚ ምልስ ኢልካ ክትርኢ ተለኻ ቪዥንካ 2020 እዩ 2020 እዩ ዝብል ነገር ግን ብግልፂ ክትርድእ ኢኻ ዝብል እዩ እዚ መጽሓፍ ንሰሓፍካዮ ብዙሕ ክሪቲሲዝም እውን ፅቡቅ ጌርካ እውን ዝብል ሓደ ታድሽሙ ዝወሃብ ተዋሂቡካ እዩ እዚ እዚ ኩሉ ኢንተርቪው እዚ ኩሉ ዘረባታት ኣክቹዋሊ ኣብዚኣ ሚስቴክ ይርአ ከምዚኣ ኢለ ክትፅሕፍ ነይሩ ንዝበልካዮ ተጋጌት ጌጋ ኣብቲ መጽሓፍካ ርኢኻ ዘለኻ ተስተኻኽሎ እትብል ነገራት ኣለካ ዶ ዜና እንተግልታ ፅቡቅ እዩ እታ ናይ መጀመርያ ቱ ባይዘወይ ቱልያን ዕርት ምስ ጀመሩ የኮነንቲ ምስ ፓውልን ዝተገበረ ዝርርብ ቅድሚኡ እዩ ቅድሚኡ መሲ ነይሩ እቲ ዳሓር እዩ ቱ ምስ ጣልያን ዝተገበረ ዝርርብ ጣልያን እውን ዝነበርዎ ዝርርብ ካልእ እዩ ማለት እዩ እዚ ኮይኑ ኣነ ናይ ባዕለይ ኦፒንየን የኮነ ነቕሚጠ ዘለኹ ካብቱ ናይ ክልቲኦም ዘተ ማለት ኮሽነር ነዊሕ ኮሽነር እዩ ካብኡ ወሲደ ነቕሚጠ ዘለኹ ካብኡ ኮት ገይረ ነቕሚጠ ዘለኹ ኣብቱ መፅሓፍ ኣነ ካብ ቀደሙ ኮሚኒስት የኮንኩን ካልኦት ኮሚኒስት ዝተወሰኑ ኣለውና ኢሉ ኣቕሚጡ ዘሎ እዚ ክብል ይኽእል እዩ እንድሕር ንባዕሉ እየ ዝብል ዘለኹ ኣሽዑ ግን ኮሚኒስት ዘይኮንካ እንዳተባለ ዘይፀረየ ስነ ሓሳብ ትኽተል ኣለኻ ዘይፀረየ ካይዳ ትኽተል ኣለኻ ተባለ ዝውቅዐሉ ዋላ ፅባሕ እውን ነቶም ፕራግማቲስት ኢምፕሪሲስት ዋትቨር ተባሂሎም ዝውቅዕሉ ፅባሕ ስለዝነበረ እዚ ወይ ዝውዕል ትውድብ ተነቐፌታ ገይሩ እቲ ውድብ ተኸናዮ መንገዲ ጌጋ ኢና ኢሉ መንገዲ ተለዊጡ ሓደ ነገር እዩ ዝሰቦቱ እናሃለወ ንባዕልካ ነፃ ሙፃእ ዝሰቦቱ እናሃለወ
ንኻልኦት ኣሕሊፍካ መሃዝ ንሰቦቱ ምህላው ከዓ ያው ኣልማንያ እውን ዝግበር ርክብ ዘይተቋረፀ እናሃለወ ከምዚ ዝበለ ኢንተርቪው ሲ ትክክል ኣይኮነን ብፍላይ እቲ ብዙሕ ተገዳላይ ዋላ ድሓር ኮይ ዋላ ድሕሪ ስልጣን መሓዝ እውን ተኾነ ናይ ብዙሓት ታይስሙት ማለሊት ኣሎይ ልዩ ዝኣምን ነይሩ ምክንያቱም ብዕሊ ስለ ዘይፈረሰ ብዕሊ ኣይፈረሰን ዝፈረሰሉ ምክንያት ከዓ እንታይ ምዃኑ እውን ኣይተገለፀን ደገፍ ይኹን ርትዕናፍታ እውን ኣይተገበረሉን ስለዚ ኣብዚ ኩሉ ጉዳይ ውልቅኻ ትገብሮ ነገር ጌጋ እዩ ዝብል ዘለኹ እዚ እዩ ተኡ ኸይዱ ዝተዛረበሲ ትክክል ኣይኮነን ናይቱ ውድብ እውን ኣይነበረን ናይቱ ስራሕ ፈፃምን ተዛሪቡሉ ኣይነበረን እትረቱ መፅሓፍ ትፅሑፍ ድሓር እየ ዝረኸብዎ ባይዘወይ እትሪኦ ዘለኹ እየ ዝብል ዘለኹ ስለዚ ከምቲ ኢኻ ፖለቲካ ብዝጣዕመካ ተገላውጦ ነገር ኣይኮነን ሓደ ሓዲኡ መትከላት ዝኣስሩኻ ዝሕዙኻ ኣለዉ እሞ ነዚ የተኸተለን እየ ዝብል ዘለኹ እምበረ ሽዑ መፅኡ ከተትዛረብ ትትከራኸር እንታይ መልሲ ክህልዎ ነይርዎ ንሱ ግምት ጥራሕ ይኸውን ዝኽእል እሞ ካብዚ ኣንጻር እዚኣ የታ ጉዳይ ቀሪበ እያ ዘለኹ ዘይመኸርናሉ እሞ ከዓ ብኡ መስመር የኽድኸና ተባለ ክንደይ ናይ ማለይት መስመር የተኸተልካ ናይ ማለይት ኣይስሙ ዝተሸኸለ እዩ ዝተበቐለ እናተባሃለሉ እናሃለወ እዚ ጉዳይ እዚ ንኣሜሪካን ነቶም ካልኦት ከምዚ ዝበለ ታዕሲ ምግባር ግን ጌጋ እዩ ንማለት ምክንያቱ መቐየርና እንዳሓር ተቐይሩ እዩ ባይዘወይ ድሓር ዝወፀ ሰነድ ነይሩ ናብ ስልጣን ዝመፅእ ከለና ማለት እዩ ዝመፀ ሰነድ ነይሩ ድሓር ሽዑ ግን ዘይተቐየረን ነይሩ እሱ ግን ብውሽጡ ዲብሪፊንግ እዚ ዝሓዘ እዩ ነይሩ እየ ዝብል ዘለኹ ካሊእ እቲ መፅሓፍ ትሒዝካ ኣለኻ ሕዚ ትሪኦ ተመሊስካ ትሪኦ ድሕሪ ምፅሓፍካ ማለት እዩ ጌጋ ገይረ ትብሎ ነገር ኣለካ ኣብቲ መፅሓፍ ተኮይኑ ማለት እዩ መሰል ንትሕተውን እዚ ናይቲ መፅሓፍ ዲስካሽን ገና ኣይተጀመረን እየ ዝብል ኣነ ኣይተጀመረን ኮቱ ዲስካሽን ብክልቲኡ ገፅ ዝመፁ ርእቶታት ኣለዉ ብክልቲኡ ገፅ ዝመፁ ርእቶታት ግን ኣለዉ እዮም ብደገፍ ዝመፁ ኣለዉ ብዙሕ ብስልኪ ይኹን ብኢሜይል ተቐሚጠ ዘለኹ እውን ዝመፁ ኣለዉ ብፀርፊ መልክዕ እውን ዝመፁ ኣለዉ ክሻብ ሕዚ ብዕሊ ምውፁእ ኮይኖም ፀሪፎም ዘለዉ ናይ ሻዕብያ ደገፍቲ ናይ ሻዕብያ ሬድዮን እዩ ያውም ናብ ጦር ናይ ጦር ወንጀለኛ እዩ ዘሎ ናብ ፍርዲ ትኸርብ ዘለዉ ናብ ጦር ወረና እዩ ዘለዓል ዘሎ ብዕሊ ብፕሮግራሞም ደረጃ ክልተ ግዜ ሰሪሖምሉ ኣለዉ እዚ ፕሮግራም እዚ ሰማዕክዎ ማለት እዩ ጫውጫው ዝብል ዘለዉ ሻዕብያን ደገፍትን እዮም ንዚ ኤርትራ እውን ኣይኮነን ሻዕብያን ደገፍትን እዮም ግን ካብ ኤርትራውያን እውን ደገፍ ዝረኽብሉ ኩነታት ኣሎ ካብ ኤርትራውያን እውን ንሶም ግዜኡ ከብሎ እየ ካብ ኤርትራውያን እውን ብፍላይ ከም ሪኮመንዴሽንስ ናይ መጨረሻ ብዝምልከታ ትክክል ኢኻ ከምኡ መፍትሒ ክኾን ዘለዎ ናብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ንምፍታሕ ካብ መሰረቱ ክረአ ኣለዎ ዝብሉ እውን ርእሰ ዝሃውኒ ኣለዉ ካልኦት እውን ንክቃወሙ ዘወጥሙ ግን ከዓ ደፊሮም ዘይፅሕፉ እውን ኣለዉ ማለት ነቲ ጉዳይ ናይቲ መፅሓፍ ጉዳይ ገዲፎም ዝፅሕፉ ኣብ ናትኩም እውን ሚድያ ርአ እየ ኣብ ካልኦቶም እውን ሚድያ ዝሪኦም ዘለዉ ኣብቲ መፅሓፍ ቁም ነገር ተዘይኮነስ ፀርፊ ዝፃረፉ ኣለዉ እዮም ኣብ ቀረባ ዝወፀ ሓደ ርኢ ኣለኹ ሙሉእ ፀርፊ ኤክሰለንቲ ኢሉ ዝፅሓፎ ዘሪእኩሞ ትኾኑ ኢኹም ፀርፊ እዩ እዚ ምንም ኣብ ቁም ነገር ፀርፊ ናይ ድኹም መሳርሒ እየ ዝብሎ ኣነ ናይ ሓሳብ ዝሰኣነ እዩ ፀርፊ ናይ ሓሳብ ዝሰኣነ መግለፂ እየ ኢለ ዝወስዶ ኣነ ኩሉ ግዜ ንሓደ ነቶም ኢሜይል እውን ዘብሉ ይፀርፉ እንተለዉ ብሓሳብ ናይ ተስዓረ እዩ ናብ ፀርፊ ዝኸይድ ብሓሳብ ዝተስዓረ ኢለ እየ ዝኣምን እሞ ብሓሳብ ትከራኸሩ ትኽእሉ ኢኹም ናብ ፀርፊ ተኸይድካ ግን ተስዒርካ ኣለካ ምዃንካ ሽዑ ትፍለጥ እየ ዝብሎ እሞ ብከምዚ ዝፅሕፉ ዘወጥሙ ካፍቲ ኣለዉ ነቲ መፅሓፍ ከናሽዎ ዝደልዩ ኣለዉ ካብኡ ሓሊፉ ግን ነቶም ኣብቲ ሓሳብ ዝመፁ ግን ከምዚ ናትኩም ዝበለ ዝተፈላለዩ ርእቶታት ዝህቡ ኣለዉ ኣብዚ ጌጋ ኢኻ ኣብዚ ትክክል ኣይኮንካን ኣብዚ ንምንታይ ከምዚ ይኾን ኢሎም ኮንስትራክቲቭ ዝኾነ ዘብሉ ኣለዉ እዚ ግን ኣይተመርክዎን ገና ይክል እየ ዘለኹ ኣብዚኣ ክነግረኩም ዘሊ ሓሳባት ብምሉእ ይፅሕፉ ኣለኹ እየ ፅሒፈ ቱ ቫሊድ ዝኾነ ጉዳያት ኣብ ዝቕፅል ንክርመሉ መሰረት ክኾነኒ እዩ እቲ መሰረት ዘይብሉ ከዓ ዝገድፎ እየ ማለት ከምዚ ይኮን እሞ ሕዚ ኣነቱ ተዓይሱ መሰለኒ ገና እዩ ሕዚ ኮይ ተዘርጊሑ ዘሎ ካብ ዝርዳሕ ክልተ ወርሒ እዩ እቶም ርእቶታት ገምጋማት ኮይ ወፅን ክሻብ ሕዚ ውሱናት እዮም ወፂኦም ዘሎ እምበር እቶም ነቲ መፅሓፍ
تمون يوم مولو زي يقولوا تو زبل جمجم كان يمثل موك مثل يتبين توم توسعتون جنا يتزارولن مالت أفتقت زنورو فتود زنورو نوحت نحاول صنعوا ما راح زنورون جنا يتهاولن نا زي مستجبرة هي خريو برجس بتريتو نا بروباغندا دي مقانون من رجازيتو أنا نجا حسب مثلا كرمية حسب تعليني نا حسب شدت تعلي وزمة حفظي يرمويه أم ريدي ون جنا ذيكو هم ده أنتوا في مجمع يقولكم ما بقى شيء ينبر كنعمل نسار ما نسك نعمل مثلنا نقول يزي بايزوي كنا ما عملنا ما زاروا لنا ما جمال كوني مرة كوني زي كيف يزلهم بر نعمل داتا إلون أي حسون بنا حدا سبت اسمه كل نجر تبى زي مثلا كابزي أزريان Okay, يلا I think كابتن هاي ماركسيزم لينينيزم ذا مالليت بزي أواج أسبلكم زبدفكم مع بارتي حنحط لكني ما بنس حكم زغمت كيو ناي هو عز دبلوماسي بتجمع ألبانيا بيمان أمريكاني ريبل إنه تتجادى لاي على ما نفسهم معرنة سفن المدراوي جنة مفتار مقانون تزي أمينو ناي كان سوني يخذ حلي زبل إنه كم زناريو زبل ساعات بمخ يخدمنا ناي دفاع سوشياليزم تجوار أو مجوار تجادى لاي الحزب نكتالتي نمعوات ندحار كيبل أدلاين يرويبل سلذي كابي تولي سحابة حتى كذا لنجاي كابتن مالازي مثل لا يستنايتي على ما كنا تاتنكير دوان سناي سوفيت حرة فرفريكا زي بشندقرك بكالو اللي هو الجنة بالهداو قبل على مريحنا نوركم تسمع تزم للنزل نجزي وناي مكالة سبتمبر كم ذيك أصول لقدمكم تفضلوا لكم مالك دي زي أنت تمل سلي ده اسمه لاني انتهوا قصيلو ناي شعبي زرف يا بزول كل حنتي استي حتى تطلعتني أبتنت حنتايبه إسكات هج زي نفلتهم ناي شعبي زرف يا تقريبنا يحرم التجربة هو حد كل بزخونة بناي ملك إذا كانت هيرو بانكي حالة تكون تبيلين دور كم صحابي قبل أو زلت حتى تقل التيار رواية أجزي أنا زين تاي حتى كده ليش مالت نان مثل زي كانوا هو انتلو وزي أكل جنزب زي من المكنات كندي قوها لا يسألين الذي أبو نصحات زي نالا زي تجلس فزخونة مكنات داير اللي هو نوال زبل بستاي كرتاري العلي مو بزالة سلو زاق داي جاك قلت أتخلي غني الله ماشي لا أنا نايم عليه جلس المخلو نايم عليه جلس أنا كمن سنة جميلة كشفت مالي يكون زلو مولو بمولي يعملوا لنا نتينتو ايديولوجي مالتي مولو بمولي يعملوا ولا دحرون انكفتف متفزها اذا ايديولوجي في الازقه دفنا هي حدا مغنيات زوريتو نيرو مليون نايم عليه جلس فلازي بناتي ريتو نايم عليه تجلس له بس ايديولوجي يأمن يعني مثل تتوزي هونسي ازيو حارة زوت ازيو مفتح إذا مثل نيرو دحار بجاترامي زو ناي مرا عالم فوريسو قرقيدو عالمون توش تعدون وخناتاتنا نغرون ومدرق بسفنة أتلس نجيزيو تعالم دخطلو نحزو زبل نيرو لي وستوهم تاكتيكال يزريون يرى بايزوي ناي مبقى تاكتيكال كنا مجمّر يا زنبرة يز ريو نيرا كنا مجمّر نعم شكرون نعتلنا نجزي تاكتيكالي زين قبالي وزميلي ونيروني ما يخال أدخنا يكون انتظر زيلا مجلس يتجمعني يسوي لكن يتريد أنه وضحت بكأون كعبيت حسب لازم ورميرا نوجعونا معنا jadi mungkin kami jemariwan kamsel tuzriwo نيرا ما يعملوا لهم هذا متحف أنقذ نقاري دل نمبر شركة سواء عايز يكون يقول غير نبض زي من الزولو نعم أنا حوالات نيرا ميان بايزوي هذا هو اللي مالته الذي يقول مالت من هذا يتكلميو
mobilization تكمل يوم إلى خاطر زي بالكاي يخدم زولو خا نيرهم يوم وصل سبات مو تلذي كلتيو نيرو يزبل أنا زعمنا له كم كمثل ما في in principle زعمنا لهم حيزو خيدو سحر أفتو أمانغو ناكر سحقيدو تو فرحون كو تو زيت أول جم خاسون كو فرحيو تدقفوا سلزنا برايو تدقفوا من تاي فرس لون كمثل زغل أو تقول لنا هذا حال ناس رفع خيره مش تعرف تكل حتى يترفع نيرو يحتى نيرو تجينا هبوا next time نرأيه صحف لدان ولا بزبدي ما تونزفه أني حزناي ما دليت بوداي دهر بزمن كفاءات تقايدو شعبية ورارون تقايدو الشعون تقونا قلت تقونا تعيش وين بدن قلت تقونا مالت تو مقداف نايت تارتي قلت تقونا أين بدن دهارجن تملي شيء حزون تقول له ويزوتهم لترجع سكايدا كما أنا قدر ما سمعنا بايتان ما كتبنا كبوتا نيروده جبر سموحه ما كتبنا يكون ما جبر ما كتبنا زبان خلده بسرعة كم مسرته وزيادة تلعتها زي جزيون زي بوتو إثنين قدم ترحون تلعادة كم ما تزيقونه الشعو من هالباش أقام نيرو ياك تكون تفتح للحكالي خوين ترخيو كان زي خونا انت زي خوينو أين عملوا لنزل تعيسمو يبلين عملوا ليرانا وعلي آسيس دفنيا خوينا بعلينا بعلي كذا وزحات خلطون زي عملوا لخمس نورو يرباية زي عملوا لون ينخمس نورو يفندتيه كان أي بهراوي بانكي تزبرات حالي أنت أيوم جنزل أنا كنت تيوب بانكي أمت نيرام نايترا بانكن أو نايتكا بانكن يا أمت نيرام بترانساكشن زخون ريزيرف جنزل مالتي كما تفيني يضمت أم إترا ندزي جنزل كما تفاني زخون كنت تيوب مالتي أبي تكاو ندزي كما تفايلو ثم بيراو بانك تسمعني أمولهم ناتو السنة مرار حتى أمت نيرو لحاجن أفتمت الحادثة من إترا استقمت جنزل نحادنا تمخلت بيلين بالتانيرو وزبل شازي بمن سوسان استقبل وزي ريبورترون وزيو أتاون يتهاون كاوي يوم كوت غير يزلقوا دحار تو زبل شازي زبزرو زحزوا لزلقوا تو ريبورترون يسحفن بعلي يزرقوا قوي إننا هذا تخط بيلين زيادة أي دخل نو ناتو هذا يوهاو ميدوستيني تلازي انت نفعل لتلنا عن إترا لا إتوكا أشي دغونا 1.2 بليون حلفي أو نيرو بتزاز هذا معناته انبرتو سعر حما نيرو أو خلتيو زغم تمتت عن جنزل نيرو شغت من الوقت زدبر جنزل معناته لازم إتوكا جنزل حلسي حدا تخط بينا أو نيرو بتزاز من الجايو زما تاتنون ينبرن ناتهم كن استحات بحدا نتخط بينا استحات إتوكا نيرو انت أي سمع هو دحر يمنان حدثنا تفاعلوا من ملوسا إن تفاعلوا زي من وحدنا أو أمة حدا كنت بيلاني. أيتقول أسرائيل congratulations لك تمتحف عيب كان الفيديو عقام على سير regardless تسمع معلي تسمع معلو متحف وضحف خلصة congratulations قبل نقدمين موري مو نفتن حساتي خاطي more or less black and white أغميتها ينتنحتقت بزح زي مكانا أنا opinion وزوسد أي مثلا من ذي حتى تدخله ويزوي متحفة إيه سكازي أمريكية كان دوخان حكاته على حتى عتير أما بمتاعي في جمر نسير prime minister نبر مجلس ديناوي عزيز نورهم جدا على برتا وغالسن تحرون إيهاديك بتشرك أمن استوات أسرة زنورهم جدا ناتهم جدا أبتمت حفظ أمة حيو بزح significant أمزي نورة هي تردي بأن صاروخها نزيز الصارر كاذزن كاذ ناي عالم مرحتن بزعبا برايم مستر ملس زرقها سكاول كلاس 9 بقبل
كم غير خا تتعرض تمكر يعني مجمع حتى خاليت حتى بزعبا ناي إيرترا زملكتيو كافتم تاريخ حقن تغيث خاز أمد خايوم كوتيشن حديو طاليان كاب أختلك كلا إيرتران إيجابية تمليسات وحال زل أمد خلها إذي انداغونا إتي كلام خجبر تقبعو من تايت رايد أيو عسم تخلون جلو اندحلكم وزل تاريكاون حقاون سنة حمليو يا خالي تحتايا ثالثي تحتوي أي تزور أسرات ناي تقراي كلنا محادر نحلها كافتوم لما تخيم حدا ناي كوربشن سنتري الخاز أما تخيم إفرتيو إفرت أوريد تغير دو إفرت نصان نحلها تغيرو ناي تم أوريد وسعيد نتاي مسلو نيروم حتى أكالاتها نيروم دو بيخاص حتى تنيروم رابعي تحتوي more or less تملي سايا جن more عمي خاتملس خلي وندسي لمي أفتي متحفها بزح داك فلاش يسلو ندحريس ناتملسها تريهم حزيف الرأي نقلو حزيف الرأي نقلو نالها تقمتهم نتوتات اللو تكادي حزيف الرأي كازها على هذه جديدة بالساعات توصل وسانتاتن خصامتاتن أكل تنبارها فلتيو رؤية خازية مخيات وانا كان بمخنيات الهات أمتو انتايو وانت متخلي تبغيو حال شيء تحتوي المسحف توصل سوات فوكس كيرها سترس كيرها حفظلهم اللو كواتهم حدا مسير برايم مينستر نبر ملسي أو أي تسحات أي تسيوم بما تنحى أي كبايت خصنيها بوانا النت زيهم قد تكستجورك يتعيو نذكر رابشنا تحيد خاخة لهم سوازيهم أو زوجهم مستراقام انتهي مسلكا نموذج حتى عندنا زمت حافظي الانتقاي كالتي بيلف EPRDF على لقاء كإثيوبيا زجل المتحف مثل يرى أو disconnection زفتر مثل يرى أما نظري تزيد لك كامل في انت يمثل يعني لي زين قدم بتاع نعم جمري حدوك جمر مو أنا جمري أقوى تحب مثلا نم opinion يو أو بين السمع نزله لا حتى تاي ريدو يو بنياتهم تقرأ مينستر مدلس بعالم درجة world class leader مالت أوي ما راح تديروا أو يزر أزله يستعد نوزي بوزوح وأسدات عم يتخلل لها كلا زي يتعاون بيو نزلي دايزوي أو زنا تحفزي المخلو زنا وقدر له نتودي نتنور قودي نتنور قودي يمكن بذيك والكسبات كلها عسل زي غير وتم والكسبات أفتو من تتغاس نورون من عالم يترفن بتودون أفتمتو يفتو وتحاسة أفتمتو يزرعه متخوون وداسي يكون أنت ناتي متحف مكودسي يكون أنت وداسي خلو تقول ويوم إلى النص غير مو يمون بايدوي غير مو يوم نوصل تف مراحل تبي اللي فصلت أنزل له يتحف له يوداسي يتحف له يوداسي ስለዚህ እዚህ ተከም ኮይነ ይረህነን ውዳሴ ሆነ ተከም ዘሐለፍ ካዮ ጌጋ አየናይ ከረመሎ አየናይ ክስታፈደሎ ይቱ ተቃሚ ልትውልድ ድንበር ዝገበር ካዮ ተደጋገም ካዮ ካው ወፍቶ ትምህርት ክል ይኸዲዩ ግን ውዳሴ ዝመት ትምህርቲ ለሐደሰብ ካስነት ነው ሲራ መልአክ ገርካ ተውምቶ ካወት ገርካ ተውምቶ ጎድ ይዘይር ዝብለለን ምክንያቱም ብዙሓት ናይ ዓለም ታሪክ ከም ሪኦ በጊዜኦም يودوس تماي سووا يسكمو
بحر مريت تفرس شجر يفطر يوم تلقى تاسر زي الرأى مالتي ስለዚህ ናይ ዓለም መራሕቲ ካልኦት ንምንታይ ከምኡ ይብሉ ንምንታይም ዘወድሱ ንምንታይም ሰማይ ሰቕሉ ናብ ዓለይ ሪቶ ኣለኒ ኣብዚ ሪቶ ይብል ግን መሰሎም ይኩድስዎ ይኽእሉ ኣብ ኢትዮጵያ እውን እኮ ኢህአዴግን ኣባላቱ እቶም ልዑላት ካድራትን እውን እኮ እናወደሱ እዮም ዝኸዱ ክሻብ ሕዚ እውን ይውድሱ ኣለዉ እዮም ስለዚ እዚ ምውዳስ እዚ መሰሎም ስለ ዝኾነ ምንም ኣይብሎን ናተይ መፅሓፍ ግን ንምውዳስ ዝተፅሓፈ ኣይኮነን ንምውዳስ ጊዜውን የብለይን ዓመውን የብለይን እቲ ጊዜ ንዓመይ ዝፈቅዶ ነቱ ንባዕለይ ዝነበርክዎ ንባዕለይ ንሓዊሱ እዚያት ጌጋ ነይሩ ካብዚ ንመሃር ንቅድሚት ዝብል እዩ እሞ ዝፅሓፍ ኣብዚ ብምእታው እዩ ተፃሒፉ ዘሎ ብዝኾነ ግን ንስኻ ከመይኻ ክትሪኦ ደልካኒ ብጭቡጥ ኮ የቕሪበዮ ዘለኹ ብድፉን የኮነን ካብ ሰሊጥ እውን የተፈዝና ሓደ ክልተ ሰለስተ እናበልኩ ዝነበሩ ውሳነታትኡ ዝተፈፀሙ ጌታታትኦም ነበሩ ክርክራት መሰረት ገይረ ፅሒፎዮ እሞ እዚኦም ሰብ ከም ተረዳእ ክርድኦም እዩ ገሊኡ እኮ ትክክል እውን ይብሎም እዩ ነቶም ብመለስ ተወሰዱ መርገፅታት ብካልኦቶም ዝተወሰዱ ትክክል ኢሉ እውን ክሪኢ ዝህሉ ይኽእል እሞ እዚ ብምፅሓፉ ኣይኮነን ሰብ መርገፅታት ዝወስድ በቲ ጭቡጥ ዝርኦ እዩ በቲ ጭቡጥ ዝርኦ ጌጋታትን ፅቡቅ ነገራትን እዩ ለኣላውነት ብምንም መንገዲ መሰረታዊ ጌጋ ተፈፂሙ እዩ ዲሞክራሲ ብዝምልከት እውን ምናልባሽ ዝለዓል እንተኮይኑ ዓብይ ዝንፈት ዓብይ ሽግር መሰረታዊ ሽግር ዘለዎ እዩ እሞ በየናይ ዲት ወደሳ ዝመፅእ ዘሎ ምናልባሽ ብካሊእ ክኾን ይኽእል እዩ ብፀጥታ ምሕላው ናይቲ ከባቢ ተላኣየካ ናቶም ጉዳይ ብምፍፃም ከወድሱኻ እዮም የወድሱኻ እዮም ንዓቶ ሶማልያ ተባሂልካ ተኣቲኻ ንዓቶ ደቡብ ሱዳን ተባሂልካ ተኣቲኻ ንዓቶ ዳርፉር ተባሂልካ ተላኣየካ ላይበርያ ተባሂልካ ተላኣየካ ትውደስ ኢኻ ብናይ ዓለም መራሕቲ ናይ ሰላም ኣቦት ትበሃል ኢኻ ትሽለም ኢኻ ንህዝብኻ እንታይ ጌርካ እዩ ግን ዋና መሸለሚ ክኾን ዘለዎ ንህዝቢ ውሽጢ ህዝቢ ዘሎ እዩ መሸለሚ ክኾን ዘለዎ ርእቶ ስለ ዘለኒ ሰብ ነናይ ባዕሉ ሚዛን ይሃልዎ እዚ የቕሪበዮ ዘለኹ ሚዛን እዩ ዘድልዩ ካሊእ እቱ ክለይ ምግባር ናይ ኤርትራሲ ካብ ብስራ ደክኾን የብሉን ዝብል ክርክር እውን ሕቶ እውን ቀሪቡ ኣሎ ኣግባብ ዘለዎ እዩ ዝሕቶ እዚ ትክክለኛ ሕቶ እውን እዩ ዝመስለኒ ግን ኩሉ ግዜ ባዕዳዊ ስለ ዝበልካዮ ወመመናይምን መፍትሒ ተምፅእ ከለኻ ብታሪክን ብሕግን እዚ እዩ እሞ መፍትሒ እውን እዚ ኢልካ ይኽየድን ፖለቲካ ምዕባለታት እዮም ንመፍትሕታት መሰረት ዝኾኑ እዚኣ ምርዳእ ኣድላዪ ይመስለኒ ፖለቲካል ምዕባለታት እዮም ኣብ ኤርትራ ብዙሕ ህዝቢ ብረት ኣልዒሉ ተጨፋጭፉ እዩ ነዊሕ ግዜ ተጨፋጭፉ እዩ ህዝቢ ሃሊቁ እዩ ኢትዮጵያውያን ኮይዶም ብዙሓት ሃሊቆም እዮም ስብከት ኣብ መሬት ኤርትራ ሰፊሕ እዩ ነይሩ እዚ ደው ክብል ነይርዎ ፖለቲካዊ መፍትሒ ከምፅእ ነይርዎ ስለዚ ፖለቲካዊ ፍታሕ ንምምፃእ ዝኾነ ዋላ እቲ መሬት ነፃ ክኸውን ብፍቃድ ትክክል እዩ ነይሩ ትክክል ካብ ፖለቲካ ኣንፃር ከምኡ ከሎ ናይ ደቡብ ሱዳን እኮ ከመይ እዩ ነፃነት ረኺቡ ዘሎ እምበር ካብ ታሪክ ካብ ሕጊ ኣይኮነን ካልኦት እውን ብዙሓት ሃገራት ምጥቃስ ይከኣል እዩ ብሕግን ብታሪክ እንተዘይኮነሲ ካብ ዝህልዎ ፖለቲካዊ ፋይዳ እውን ነፃነት ይፍቀድ እዩ እሞ ግድን ታሪክን ሕግን እያ ከምዚ ኢሉ እዩ እሞ ብኡ መፍትሒ ጥራሕ ዝመፅእ ኢልካ ኣይትኸድን እሞ ዝተፈጠረ ሰፊሕ ፖለቲካዊ ቅልውላው ብፍላይ ሰብኣዊ ኪሳራታት ሰብኣዊ ጥፍኣት ዘኸትል ንምፍታሕ ዝተገበረ መፍትሒ ምዃኑ በዚ ይቕበሎ እየ በዚ እየ ዝቕበሎ ስለዚ እዚ ትፍታሕ ተሎ ግን ኣንተ ቅሚተይ እየ ንኢትዮጵያ ከመይ ትጠቐም ኤርትራ እውን ከመይ ናትጠቐም ኢልካ ኣይክረአ ነይሩ እየ ዝብል እምበር መፍትሕታት ጥራሕ ብሕግን ብታሪክን ጥራሕ ኣይፍትሑኒ ማለት እዩ ፖለቲካ ምዕባለታት እውን ወሰንቲ እዮም ኢስፈት ኦዲት ተገድዶ ይፈልጥ ኢስፈት ኢኻ ትብለለኻ ባይ ዘ ወይ ከም ኢንፎርሜሽን ኣነ ኣብ ኢስፈት ኣይነበርኩን ናይ ኢስፈት ቦርድ ኣባል ኣይኮንኩን ናይ ኢስፈት ስራሕ ፈፃሚ እውን ኣይኮንኩን ኣይነበርኩን ግና ከም ማእከላይ ኮሚቴ ናይ ህወሓት ዝፈቶም ነገራት ስራሕ እዮም ሞ ዝቐርቡ ነይሮም ኦዲት ዝፈቶም ግን ነይሮም እዮም ኦዲት ዝግበር ይኾን እዩ ውሽጣዊ ኦዲት ይህልዎ ይኾን እዩ ንፓብሊክ ግን ኦዲት ተገይሩ ቀሪቦ ይፈትን እየ ዝብል ዘለኹ እዚ መፅሓፍ ንፓብሊክ ግን ንስኻ እውን ተሃልዩ ተነገርካኒ ፅቡቅ ይኾነ ፓብሊክ ወፂኡ ነይሩ እዩ በዚ ግዜ እዚ ወፂኡ ነይሩ ንፓብሊክ ናይ ኤክስፐርት ገንዘብ እንደዚ እዩ እንደዚ ቀሲሩ እንደዚ ኣትሪፉ
وندزي نزي وعدو تلكاني وبنايا أنا قري أيفتن خابي نهزي إلى ترى أمنيتنا يفر حاسين نهزي نقول نهزي قرأت نعوذ الله وقرأت إلى ترى أمن نزي وسي أيفتن نقابل كيز نزل عمرنا واجتماع أملك أنا قرأ يبالي خوني ومسيلة معاني فالي أنت يا خلك أنت أنا زي مثلا نتو قداي بتو حزب رياض اللي خطوك تيراهون نتوانا هنا كافتي من أسنتون تسختنا يو أيديولوجي بحنتي مسمر بحنتي من قد يوصلها إنسان تحدون الرام ذات اليوم مثلا نتعوي ما الرام ذات اليوم ولا دقستي واحد دقستي هذا كنكري هو زقبهم هذول نايتو زنمر أيديولوجي فاريانت حزم يوم ديمقراطية بتتخنا مسينا زلزلهم أي مثل بو ما تفاصيل مثل نتفانت نيجيغاتا تيمتن أبيتاو ديمقراطي بخامالك أبيتاو ديمقراطي مكاتم سو أبيتاو ديمقراطي مسارته فلا أنفتاوني بين تخيل نفلا هذا تبعيو نفلا هذا الطريق بقدم بديكتاتور شيبيو وبملكيو زلطانيرو لو مخا زلعنا إيد كله هيجموني ولو السوي وسان كون الله تعدى بزبدي زخيد موزهم زبدي بوليتيكا ينعوت يبأس أيو نبوزحات فلات النارها تكبر زخير يمو تزحزنا يو أيديولوجي مستودايتا مستقرتاتي خيدي إلى أيروهون لنا يسرد دي غويتو كاي يسرد دي نيرو شو تكبر دي نيرو فتي نايدبار هبرتستل نوزخون ديفلوبمنت نزخون مالس مسارتات نيرو ديو تخدم زنورة ديمقراطية ومعالتات يخونا النيرو ديمقراطية ويخونا دي كرقين دي نيركال ملكي زبل لنمو توأنا شكل خوين الزرايا فتحدث لايك شاب حزون تريد أن نخصيو زليون حزون نحذي قد الله تسبو أو سيو تعاس من أيديولوجي الله يحزون تنو عفنا زخون أيديولوجي ناتفار نايزيغا نتعنت ما تايفاستي زعفن لازي شكرات ناي كورابشن يخونو ناي قاعدين لازم هذا لو كورابشن ناي هم من محدار غير هذه خايفتون هايفتون بزو هذا أيديولوجي تخيخا هايفتون نشرو بسرو ስለዚህ እዚህ ተከትለን መጋዳይ ትክክለኛ ነገር እዩ ክምለኹ ዘለዎም ደርብታት ኣለዎም ብዕፎን ዘለዎም ደርብታት ኣለዎም ኢለ መጋዳይ ተሓደ መሰረቱ ዝመስለኒ ሕዝውን ዝቅፅል ዘሎ እዩ ተሓደ ካልእ ሓሳብ ዘይምትእንጋድ ንኻልኦት ክንቀሳቀሱ ዘይምግባር ብዝኾነ ሽዓራት ቢልካን ኩሉ ዓፍንካ መሓዝ እዚያቲ ናይቱ ኣይዲዮሎጂ ሞዚቱ ቀንዲ ንሕዝውን ኮይኑ ዝረአኒ ነፃነት እንተሃልዩ جاتا ديمقراطيا بسم تخويل من كل ነገር ይሁን ብዙ ነገር መፍትሄ ለትብይዙ ለለን ለምሳሌ ዋና ጥንዲ ዝመስለኒ ለአይዲዮሎጂ ጉዳይ ስለሆነ ማያ ሁሉ ይንጸባረቃሉ ዋና ነገር እኮ ቶም ማሪሳ ዝሪኦም ዘለኹ ዘለኹ አይዲዮሎጂ መሰረት ገይረት እዮም ዘለኹ ኢንበበቱ ዝነበረ አይዲዮሎጂ ትክክል እዮም ኢላ አምነሎም የበቱ ዝነበረ አይዲዮሎጂ ማለት ሳሊ ዝተወሰኑ ሰባት ኢና ፎከስ ጌርካ ዝብለሎ أنا بزحت يتأجيل توصلني يقول من هذا واشتم قندي بتواسع يوم يتأذله بتواسع أنتم استمخون يقول يوم تم قندي تواسع الناس من كثرة التلزخونه جماعة بنت قريبا من له بتوانا أنا جرجن بتتفرتين نزم أول كثرة يقولن بتفارت بزيهم تزقل لك إنترنت فارتيو وزاوت سما زي لو لوكوت فارت كتريو إذا جيت هتحشي الكتريو لون أي من يزله تتمثلون عند سؤال يزله ስለዚህ መሰረታዊ ሪፎርም መሰረታዊ ለውጥ የድል ያባዕትና መሰረታዊ ለውጥ የድል ናይ ዲሞክራሲ ለውጥ እዚኦም ከብኮራፕሽን ከተጥጥሮም ዲኻ ተሓምዮም ዲኻ ዝብል እስቲኾነን ትብሹ ትብሽኾነን እትሒዘሞ ዘለው ስርዓት ግን ኮራፕሽን ዘንግስ እዩ ነናይ ባዕሎም ይሕተቱ ባዕሎም ይረአዩ ባዕሎም ይጥይቁ ግን ዘጠይቅ ስርዓት የለን እኮ ዘጠይቅ ስርዓት የለን ነፃ ሚዲያ ዓፊንካ ክትጥይቆም ኣይትኽእልን ነፃ ሚዲያ ማሕበረሰብ ዓፊንካ በቤት ትጥይቆም ተቃውሞ ፓርቲ ጠንካራ ዘይብሉ በቤት ትጥይቆም ብከመይ ጌርካ በበይ ሓሊፍካ ትጥይቅ ብውልቀ ሰብ ምንም ፋይዳ የብሉን ነፃ ቤት ፍርዲ ነፃ አቃቤ ሕግ ዘይብልካ በበይ ይጥየቅ ስለዚ እቱስ ስለ ሓሳብ እቲ አይዲዮሎጂ ዝብሎ ዘለኹ ነዚኦም ኩሎም ዓፊኑ ነፃነት ከልኪሉ ስለ ዘሎ መን እዩ ሌባ መን እዩ ጥዒውን ክትፈልየሉ ትኽእል ኩነታት የለን ስለዚ እቲ ዝውቀስሉ ቅድሚ ኩሉ ስርዓት እዚ ከምዚ ገይሩ ዝኸደሎ ስርዓት
خادم وخفت قا بيلهم نزي مكانة بايتا نزل بجديفهم بتنزل عليه وصل انتوعي منيو صبوع منيون كرئي بزبل فأنا ما ترشح حتى المتحف كاسين هذا اللي هو حد قل لي يزبل من الله شو مدر الله لكن متحف كن كرم استخدم حدش من جد كم حد تجلل الله يروح هذا كم حد تجلل لأن بعيني القفط كم يهم دريوه يفلتون بعينه كم يهم دريوه جنت هذا كحزي كابتر حليفه سنابيز بالشجاع هذا الحمد لله بالمستوعب سبوي مثلاً كابتر حليفه بتكارت تفتروا شجراتنا نزل الشجاع قرضلهم كانوا من برد كامل مثلاً نزل بحذير الدينا شجريو نزل تقرأيكو زي ما العبالي أخي بحال الله نزل تقرأيكو زي عفن كاي بحال الله نزل تقرأيكو من ما بدي يقولوا الله ليش تأمل تتأمل كان زيادة تتأمل ترايل كاي بحال الله ስለዚህ እዚህ ኮነ ኢሎም ቶም ውስራት ዝፈጥርዎ ጥራሕ ጌርካ ክርአ ይብሉ ናይት ፓርቲ አካይዳ ተመርምሩ ትክክለኛ መንገድ ተዘሂዙ ናብ ሽግር ያለ ምርሕ ዘለና ስለዚህ ናይት መጽሐፍ ዕላማይ ካብዚ ወፂና ሓድሽ መንገድ ንጀምር ሓድሽ መንገድ ንጓዓዝ ኢንክሉዲንግ ኢህአደግን ፓርቲ ኮይኑ ተወዳዳሪ ኮይኑ ዝቕፅለሉ ክሊ ክስተኻኸሉ ዘለዎ ጉዳያት አሎም እዚ ኢትዮጵያ ዘቃርብ ዘፋቅር ህዝብ ትግራይ ናተይ ኢንተረስት ህዝብ ትግራይ ናይ ፓርቲ የሆነ ዋና ነገር እቶም ዘዕባይ ጎተር ናይ ዋحد ናይ ፓርቲ ኮ ይነብር ይፍጠር ይጠፍውን ፓርቲ እሱ የሆነ ችግር ይወደቁን ይነብር ይጠፍ ይኸስም ይኮ ፓርቲ ዋና ናተይ ችግር ህዝብ ግን አቦት ይዘሎ ህዝብ በደል ይውሉ ህዝብ ተቃሊስ እዩ ህዝብ ህዝቡን ችግር አለው ይባዓሉን ተበዳለ እንቱ መልእክትሞ መልእክት بزخونه ይነበብ بزخونه መረዳታት ዝኾነ ክርዳ ይፈልዩ አነ ገመት ወይ ድልድል በትዝብታት ድልድል ፈጢሩ ክራኸብ በመሐድሽ ጉዳይ ክርኢ ክፈቅር ብናት መጽሐፈይ ዕላማ እንበር ምሳ አይሆነን ግን ከም ትዘልካዮ ነቱ ዘግንድ ህወሓት ዓደግ ዝብል አው ሽግር ይውልን ጽቡቅ ነገር ክሰርሕ ለው ከይግለልኮ ከመይ ልድዩ መጀመሪያ ዝናሐፍዎ ወይ ስለጎረ ይፈው ለምታየት ዘይ ድግፎ መጀመሪያ ዲኩ ተወተት ሽሽ ዘይ ድግፎ እንደር ትዲቆልጣ ይወደ ትዲቆይ ነው ወሓቱ ሰደህ ለምሮዛ ናቲ መጽሐፍ ከክልል ናታት ባሕደ ስክሉስ ግን ለዛት አይፈል ፍሬን ተሪሮ አይግናል ገና በልጅ አንዴ ድግፎ ናስልጣን በትክክል هذا يقلل الحطو يصريح مالته بحانت مصحف يقلل وتشجر نتوم شجرات اليديو نتوم شجرات كرأيو لهم هو حتى فترة بإعادة تفتر شجرات ترعيهم نفتح كرأيو لهم زي درد اللي كيف تتبيلو بزلاء أن الكوستاز خلنا لما عادا يقول نقول لنا جا الكوستاز خلنا زي إلى المثلث اللي نفسه هنا ثم قلال الزبل لأنه شو مزري هو كل يوم نقلال نايت بارتي بس أفاي مثلا وأنا ناتي ناتي وأنا قلت هزبك قلال يا جاي زفق بس بارتمان بناي واحد زفتمو حكات كجمجم كجلال ولا فرسو من شجرة ولا الحزب يقبضوا كل اللي تتأساسه. مجمرة زي برنامج زدالهم سبات فورم زي حدش جماريو عدين حزبين باخر غيرنا لا حدا قداس أمزتاي بتعمل سبويو بزي قسم بفتحوا خزم دلي حتى دورون مسيحاب زي مستدافكا أمسكن لعبات متعفون قاعدة سلكة هذه لا أترى قداي شوي يعني تتحيز المساء بحثة قادة لاي بزوحنا هزبينا محبرة سلكفلي بحثة على حصلت صغاول قداي حدش نقرأ يكونن يستودز المساء بزوحات قادة زي بزوح هزبي عبد قداي زي بزح دمت خمسة اسمع مخن تقالسة فولتي هذا يقول نفس يمو نحن حتى قالوا من كان عليه استوى يعني نحلق ما يترى بداي حمامنا قرنا نوصله كردنا يخلي نقول المغنيات منه هي عسل ودرزي لنا كنا عبد لنا حشلنا لهم ودرزي تاجر لنا نقول لهم قلنا زي يشتغل ونيو الحين حاسس كوينا ولا يترى زين حاسس من دايره ودول ونيو اجمعنا هي هذا دورو
إذا خفتي إتلاز أبقون زماغوت تجارو كم يجرح هو شيء هذا نقول كم إنتاج جبري كأل عاوزي إنتاج زميكا حبيبي خلاص هتقول إسنا إثيوبيا نصر الدين سخدا إثيوبيا كل زغور العالم تفلتوا أبي لا نشيل أجمعهم الصرف إذا فعلي الصرف النور طبعا سعادتات تعرفون ذكرون النور إثيوبيا يعني المثال دجال ما كذا دجال سلاسي متكاسي كان أبي لا نشيل نزحت اليوم ودو فلت مال دكتور زراعو هاي المرام من نيجيريا الكاميرون جرنا بتحرك الزكالة ثم مورا دجال ما العالم تقبلنا زلهم تمقرأ زلهم ثلاث نيرة من تعيز الفازياتهم عفتنا ناشجير أنا عندهم قداي تفاسوا في زي والكم من الدنيا من أمهم الذي رئيس خدمة مدل زي ما كنت حتى ماشي هذا أنا هذا يقدر بند قداي له وبفلاي بزور مرقتي حذاء محبتنا ون في مرقتي حذاء من قصة جمرنا وتو تقاومه كان شعبية يكون أنتوانا بنفسه كان إثيوبيا هذا المحاضر ذلو أبي إثيوبيا ون تقمل لنا زولون زناعة من محدار ذلو يوم نا زنقتنا نزواقونا الزون بعي لو من اشتي مثل الزلالي مثل ثم نقول نقول وتعوي عندي قداي ملعان نوري لزبل ما هذا كمرارة حيو عندي قداي ملعان كوينات محتاجو نايتم كحتنياتاتي عندي قداي لزبل ناي هذا كمرارة حيو زاجت ناي ده كمرارة أنا كنت مثلاً سلطان ده هذا بارت لازم خلا تسوى عنتو خلاص النتو إثيوبيا عن زيجاتات برني إترا خون يولن إترا نعمل من قستلهم حزي حلا تقولون زي كبوكم من كم قلت كارا خذلوا نإترا من قستو خنا تقبو بكم قلت أنتو زحيلة شام فرح إذا قد مثلنا ذلوا كان أمر رحا هو دقي نت برنامجنا وين بتعني واجا يقولوا نزي محتاج مالك كذا مبخان تقوم يقولوا جرم ظهروا أوام يا أمر رحا يوتمر رحا سيو تقول تقولنا أول خمودة حسي خمودة عمل ستنجن يجوالي نعم مرة رحا تلزحت فاتمالا يدفتن قاري نايب وعلو نتا أتحدث سواء كحز تلزيخل نايب مرة رحا يزغيد الذي بتو ما أكل زلعل كايو أنا ون زي رد أنه قداي يزيو جن هذا قداي هذا بارتي تخرج تبعي له أستيمو انتقام قتله هذا شيء قصده إذا مثل مالت تجلس أي تقبلان مالت يمكن مثلا سعنيه تزيد موت مخانو زملاء مخانو كمتي أتبركت زجلسه زقداي موت مخانا من حلون ينبتله بحري إفراد ثلاثة عمد بحري لا عمد ينبت العالم إلا على الله بتكون تأذب بالزلو بتقداي حتى هو نسل الغرب زلو حتى سل الغرب زلو يبنى حزب البوس زلو الذي السو أنا وزجر مني قداي الشعبية من كسائر ملا يجر منن هذا لم تمون سل الغرب كان خوري من تعرفوا كون تبلغون نسيجلته كان هذا كان من قصدي نيتات نعم تتوعي كان من قصدي ما تقول لكن بس إذا حزنا يبل كيف كنت فتحيه يفتحيه هذا حسابه بحساب درجة من خيدو نزل حساب اللي فرس هذا حساب كشان زي متى هاي اللي يتغير كشان حزون بحساب درجة نزل قدام زفر صيرهون زفر درجة نبر نايت امتحانات يون نايت أورا ترانيات يكال بلودنبر بحساب درجة ما ويدو يكاد تمرتها يقبل بحر
حارون يجب أن بحث الدرجة تمشي من مثل زي له وتحدد كده وتيجي بعض وما كنت تما تحري مثل له وإذا حسب ذي بسلاي وإذا حد مرات نحذوه نحذروا لهم تفيدهم أو يجمعون أمور ذات هذه راح يزون كل شيء هذيهم مالته ولا تقارت اللي تعلو وأنا قارت مالته قالي أفسد أنيات مدلاي بايد هوي تدانيات لوان هذا شنو هذا مثل الزنهرة هذا ما يوم تم دعوا من يقصيروا مزيكوا فوت أنا قريب لين جن عشوا أو عالم نخ درجة بوتاز اللوم وبذا زبالو قد محزون قريوم أو تفعل لعتات زبالو إزبان نيرمبر نتوم نعدي بوزر بوتاي توها نيرو سوينا زلمت كي هون النمبر دجاج زوده شعو تفلت خاف بوليتيكال ول في عدد زبول ينور مشروع مالتي بوزح بعوان تاجريو اي نور توسع عبد بوليتيكا عوان تاجت هو وسل عوان زلت وصلوا حدا حتى يو أتو يعكو دكتور يعكو وني أو تو خدم لها قطع ما يدخل الزبل ولا قا أو يعمل تعلو المرة نيرو عشان تقمت ينزي زي قمت يو بعد وين تزف ونطول متمرس ولا بتشجع جديه عايز ما يبلين توانا أنا جرت تنزل الغايو الزجاجات يتكاد جنب مخرج by the way سنة دلويو عوي سنة دلو ما ينستمران تحفوا ما ينستمران ما يحدي ما يتاريخ طوال في يوم نزو ما يبودر قداي خميجي كتحزل له زلل أفتو متحفونا حدا بوتا عمتايز له تحفوا سنة رخيبا له نابي عادك لم تحفهم ولا وچو بداي تحفهم سوم تعمدولو بزين عباد ما دوزل له خونتات منم لتراتري هنا ኢትዮጵያ ተደለ አካውላ ዓለም ተሐት ትረዲ አይደም የሞብለው አሪዮም ሐሳብ ግን ሐሳብ ዲ ሰምዓውን ያለን የተጻፈ ተጻፈውን በር ይታው ተዋይለም ተጻፈውን በር ሰምዓውን የነበረን ስለዚህ ተሐደ ቀደም ይመስለኒ ምትሪ ዓዳ አምታት ናይ ዓዲ ምሁር ናይ ዓዲ ታይስሙ ሰማዕ ይረክብን ሰማዕ ዝረክብ ይመስለኒ ናይ ረኸበን ሲዩን ተሐደ ሽግር ዘሎ ሕዚ ኩሉ ንሕና ንፈልጦ ዝብል ይተሰማምና ነይሩ ሕዚ እውን ዝቅፅል ዘሎ ንምሁር ንፕሮፌሽናል نفلت أو كل مداي يوسف بتا ذهب قوينا الرئيسن استتذهب زحشة كراخور لحد متلازقون كراخور يقولون قونا ذبنا لأنه كم ينبرن المالة يو بكاد راوتش بداي ستات مبر وزحت فلقات خيلاتها في كان تمام يومون أو أفترو بيتخدقون أو خالي كبري خالن بحسب درجات حسب قوتها يوم كيفهم تقرأوا والله دعم تجرم سنة يوم وغيرهم بنزيون أياتو نفتايتو أفتم زارن مكانخرن تقبلنا تيرخب المالكشو يغني الأساديسو حنتي حتى بوداي إيرتران نتعنة بزملكت كان زغمتو لعلي ساعة عامات دل زفاس سخوينات بسلام نفتو وانا قبون تخوني نا إيتيوبيا الجراو تغني كي تخبري بزي من مكد مخونات إيرترا حقاوي أخلطو مهار عبينا كولتي تحت رايتي كولف عبي حقاوي حتى كان زنغرات بينكار لها حقاو زبل ذا كيورد ريلي ስለዚህ ካብዚ ተወዲሰ ሓተ ካዝደሊ ጉዳይ ወደብ ብዝምልከት ከምታ አንተ ማእከለ ዝበሎ ጉዳይ ወደብ ክላዓል ተሎ ሹም ክልጥፉ ዝብሉ ወደብ ሰላማዊ ዝኾነ መንገዲ ክመፀሉ ዝኽእል ኢሉ ክዛረብ ተሎ ሓደ ዜጋ ሹም ክወፀሉ እንተሎ ብጣዕሚ ዝገርመና ነው ግን ተፈቶ ግን ተንፈቶ ክላዓል ግን ናይ ግድን እዚ እንታይ እዩ ኣውል ተስፋዲ ወይ ሪያሊስቲክ እዩ ዝበሰተ ስለዘልዕሊ ሓተታ ስለዚህ እንታይ እዩ ነቲ ተፈፂሙ ዝበልካይ ሕጋዊ ስሕተት ወትሽኩም ፈፂምና እዩ ዝበልካይ ሕጋዊ ስሕተት ሕጋዊ ዝኾነ መንገዲ ብኸመይ ክስተኻኸል ከመይ ብኸመይ ክሰርሕ ዝግበር ይካል እንደገና ድማ ምስኡ እንታይ እዩ ሓደ ግዜ ርግጠኛ ይኮንኩን ብተፅሓፍኳ ከም ኢላም ምቕማጣ ግን ኣብ ዝኾነ ኢንተርቪው ጊቭ ኤንድ ቴክ ክህሉ ኣለዎ ሂብካ ምቕባል ዝብል ነገር ኣብ ሓደ ኣጋጣሚ ዝበልካዮ ነገር ኣሎ እሞ እዛ ቃል እዚኣ ኣብ ናይ ኢትዮጵያ መንግስቲ እውን ተዘረብ ዘረባ እዛ ጊቭ ኤንድ ቴክ ዝብልዋ كم تقرأي مثلا سكسن نجر الله ناي من مريت أي مريت يبكى ينايف مثل زبل كتير على الليل بصراحة أنت أي توم ساتم حاسس هو تبادل يبكى عسلها ونادي تقال نبذي شكر نور أنت تلا وجنكا
إنسان يموت حتى إنتهايات فدراليزم تجواره ومجوار زبل حكينا فدراليزم تجواره وكبر اللوت زبل كاي اللوت لحد تزيد تلغات كلات كانت تجي اللون اللي علينا يبعلن قداي بعلن كفتنا زغل مسح اللو ويد ما الحصير ديسنترالايز كون كم زلوا يتكم مو زي أنا سرت بيرجع أنت لها حتى كذا لين كايو أبغى عنك 3 ساعات مثلا أي مشروع عفن كم من صار زل كاريدو أنت تقول سلنا بسنة الملكة ولكن بخاف أكون أتذكر كنت الترايك بتدور زل ونجر ونزول كاي نجر سلزل هو منع أتوه على يكون سنيا أنت عنك 3 ساعات مو هذا لك مرجع أنت تقول سلنا تعمل بس ملني يغني لنا تجبرو دلن كايو أفتوناي إتيو إرترا زنبرة ملشيل كهولا كرديون كلنا بفلا الشعبية إثيوبيا مسورة باك إند فورز تي ورنا أيو ورنا دعنا إفان غورو أين غورو دعنا أفتشراويت ودا أنكلو already توسينو بعض حدم شتوسينو وقت operation تكايدن تلون حدا الزيبل نوعلو تي تشاراتي تواجع سراويت ون كونفيجن ناي مفتار قداي ون نيرو بعثم وجن ون أتقبلوا بقدامي ون ملفت بمعلت حتى ملفت تقبلن كلها بعثم وجن ون بقو خوفر تواهيلو زنبر طار تحدى يخديبل تحدى يسمحيبل تحدى زعيبل بتفعل عليه من قدون كم تسنة خلير رأي فاينالي أفتناي مكرشة مزاز مخيناتو ناخدن هالوه كدبي معلت مالتي دحر 3 معلت خود أيو تواهيلو أقدمك زعون تجاور نجار بالله هذا زي كندري كلنا إتي أمونغوتو نايتور أزازي أتو ملسي نيري مثلا نايتور أزازي نبي تبتع درجة بمنغست درجة مالتي تو حقا منغستا وستايقا أمتالو مالتي كالي جن نزونا إتو إرترا زتال على خوينات كأل تواهيلو بمنغستو ون كونفرم تغيرلو زتقمت ناي وتادراو بايتو نيري مثلا نتخوينات زمرح نسو خمي جيري دا نسو ندحر already بمنغستو ون بتو إهادقو ون بتباليف ون recognized زخواني بودي نحلو نتخوينات زمرح يتبقوني زقبر زنهر intervention تامن تاي توقيش إيو إهادق زي فلطو منغست زي فلطو تباليف زي فلطو نتتقل الله خوينات mobilize زقبر دحلو أي أكال بايتو قويمو إيو الناتو بايتو زقوم بايتو حقاونا تخشاب كندا إيه نيرو وايكا كونفيجين فتار نيرو زبليو ما تحتاي قال يجين أبتقراي كونفيجين النيو نتولدون نخلها ون كونفيز زقورو حدوغن بيليف تقال سلو حزب تقراي ون تقال سلو ديمقراسياوي سرعات نمي مسراتيو حقا منقستو حقا منقستو ون سفيريو حزب تقراي بهذا اللجن عرنا يكون ولا خالي بارتي A بارتي B ولنا ولا نوصدو هذيك دارجا بارتي تجراي مقامس ناي تجراي حدنت زلحلش خوينو دي وين يرى بمزحته هذا قبل عبدي زلكاري توستين اجرا من قدها فتاجر كان حلف ودي الله أتجاور خطلا ناي هج تبل لا هج ستات نيرو تبل عنتون هجتا فتين له تو ناترا نتعنت زبل كاز بوليتيكا ونتات زنبرة بوليتيكا معملتات مسألة تغيرو نتا نزوستيا انبر كافد عيني إتجا بعداو جزات خوينا كاوزي بعداو مقداس دي نتان موسى استجبره وسانة أيقونا الزبيو كان تاريكون كم دروه إتجان إسران أفتوستو سنة قاليان مسيو زبوزو اللقنا تابتزي خوين خدمي يخون تحريو نسي إتجا زنبرت كفلية زيلة بتوني عسب زملكت تفح تحسمير لي نسلامي معي حورات مندسات إسرا نسي إتجا اختحوس دوستمر له أجوان تفح سندات نزلو تفح سندات
ውሳኔታትን ክርክራትን ኣሎ መንጎቶም መንግስታት ብፍላይ ሽዑ ሓያላት መንግስታት ዝበሃሉ ዝነበሩ ፈረንሳይ እውን ተሓውሰቶም ማለት እዩ እንግሊዝ ኣሜሪካ ሩስያ ፈረንሳይ ዝገበርዎ ሰፊሕ ክርክር ኣሎ እዚ ናይ ክርክር መሰረታ እዩ ኢትዮጵያ ባሕር በር ተክበለዋ ዝብል እዩ ባሕር በር ተክበለዋ ኢትዮጵያ ዝብል እዩ ናብ ባሕር ተኣተለዋ ዝብል ክርክር ነይሩ ካብዚ ተበጊሱ እዩ ድሓር ፌደሬሽን እውን ዝመፀ ካብዚ ተበጊሱ እዩ እቲ ድሓር ጠቅሊላ እውን ኤርትራ ምስ ኢትዮጵያ ፌደሬሽን ትመሓደር ተባለ ናይ ባሕር ጉዳይ እውን የማልእ ኣሎ ናይ ኣብ ኤርትራ እውን ዝተፍዐ ናይ ሕብረተሰብ ክፍሊ ነፃነት እዩ ዝደሊ ኣሎ እሞ ካብ ንባሕር ፈሊኻ ንኢትዮጵያ መሃብ ጠቅሊላ እውን ምስ ኢትዮጵያ ፌደሬሽን ትኾን ኣለዋ ዝብል ውሳነ ዝተወሰነ ብሕቡራት መንግስታት ካብዚ ተበጊሱ እዩ እናቶም ሰነዳት እንብሎም ዘለና ኢትዮጵያ ሲ ኣፍቱ ባሕሪ ክትህሉ ኣለዋ ዝብል ኣፍቱ ሰነዳት ብበዝሒ ዝጥቀስ እዚ እዩ ሕዚ እውን እዚ ክትሓቶ ኣለዋ ምክንያቱም መጀመርያ ባዕዳዊ መግዛእቲ ይኮነን ኢና እንተመፂና እቶም ሰነዳት እዚኣቶም ምስ ኢትዮጵያ ዝተዋሃደት ዓዲ እያ ነይራ ብፌደሬሽን ዝተዋሃደት ዓዲ እያ ነርና እንተኢልና ናይ ኢትዮጵያ ጥቅምታት እውን ዘተኣናግድ ናይ ኤርትራ ጥቅምታት እውን ዘተኣናግድ ፍታሕ እዩ መፍትሒ ክኾን ዘለዎ እዩ ዝብል ካብኡ ንላዕሊ እቲ ሕዚ ኣብ ኣልጀር ዝተገበረ ስምምዕ መሰረት ዝገበሮ ናይ ደቡብ ምትራር እዚ ሕጋዊ ይኮነን ናይ ኣፄ ምኒልክ ውዕል ፈሪሱ እዩ ኣብ ጠቕላላ ሰነደ እውን ኣብ መፅሓፈይ ተርእየለ ዘለኹ እሱ ውድቂ እዩ ወዲቁ እዩ ሰነድ እዚ ባዕሉ ጣልያን ኣውዲቅዎ እዩ ሕቡራት መንግስታት ኣውዲቅዎ እዩ ስለዚ ብክልቲኡ መንገዲ ስለዝወደቀ እሱ ካብ መቃብር ሒትካ እንደገና ይኮንካን ተኣትሙ ትመልስ ስለዚ ሕጋዊ መሰረት የብሉን ዝምድዋብ እዚ ስለዚ ካብ ሕዚ ንዛረብ ሕጋዊ ባይታውን ኢትዮጵያ ኣለዋ እያ ነዚ ክለን ክትገብር ይበሉ እዚ ትበሃል ዘሎ ግን ኩሉም ዕባለታት ክመፅእ ተሓታተው ተለው ዝወሰኾ ነገር ኣሎ ብከመይ ስኡልካ ትራይ ተስፋ ድዩ ተስፋ ይኮነን ንቀደም ይግባእ ድዩ እዚ ኢትዮጵያ ሕጋዊ ቦታ ዘለዋ ሕጋዊ ማለት ቅቡልነት ወይ ሌጂቲሜሲ ዘለዋ ኢትዮጵያ ክትሓት ዝብል መጀመርያ ክላዓል ዘለዎ ኮይኑ ስምዐኒ ኣብዚ ተሰማዒና ከመይ ዝፍፀም ብዙሓት ኣገባባት ክህሉ እዮም ናብ ባይቶ እውን ክንኸይድ ኢና ሕቡራት መንግስታት እውን ክኽየድ እዩ ኣብ ዲፕሎማሲ እውን ክንንቀሳቀስ ኢና ክንሰርሕ ኢና ስለዚ ሓደ እቶም ዝብሉና ዘለዉ ገሊኦም ዝተዓፀወ ቻፕተር ተዘይኮነሲ ንኢትዮጵያ ብብዙሕ መንገድታት ካብ ናይ ህዝባ በዝሒ ካብ ሕጊ ካብ ብዙሕ እውን ዝውስኹ ፋክተርስ ዝውስኹ ረቑሕታት እውን ተወሲኾም ሕቶኣ ህጋውን ተቐባልነትን ክህልዎ ይኽእል እዩ እዚኣ ሓንቲ መዳያ እያ እንተዘይለ ከዓ ኣዝዩ ነፍቲ መፍትሒ ኣቕሚጠዮ ዘለኹ ወል እቶም ኣብ ኢትዮጵያ ንኢትዮጵያ ጠንቂ ኮይኖም ዘለዉ ናይ ሻዕብያ መራሕትን ናይ ሻዕብያ ፓርትን እዩ እምበር ህዝቢ እዚ ንህዝቢ እውን ናይ 1 ዓመት ሓቢሩ ነይሩ እዩ ናይ 1 ዓመት ሕዚ እውን ክነብር ይኽእል እዩ ክልቲኡ ጥቕሚ ክወሃድ ይኽእል እዩ ናይ ክልቲኡ ጥቕሚ ክወሃድ ይኽእል እዩ ክጠቃቐም ይኽእል እሞ ናብ ዝለዓለ ናብ ዝበረኸ ፖለቲካዊ ኩነታት ዝወስድ ስለዚ እቲ ጉዳይ ኢትዮጵያ ይግባእን ዝብል ብሓሳብ ደረጃ ድሕሪኡ ከመይ ይምለስ ብዙሕ መፍትሕታት ክመፁ ይኽእሉ እዮም እቲ ሂብካ ምቕባል ዝብል ኣነ እውን ኣቕሚጠ ኣለኹ ሂብካ ምቕባል ዝብል ዘለኹ ኢትዮጵያ መሬታ ትህብ ኣይኮነትን ዝብል ዘለኹ ኣነ ኣብቲ ናይ ቅድም ዝነበረ እኮ ግልፂ እውን ኮይኑ እንድዩ ብፆረና ገፅስ ናይ ባዕልና መሬት እቱ ባይቶ ንኢትዮጵያ ይግባእ ይሁንና ኣሎ ግን ኣብ ምምሕዳር ደረጃ ምትሕቲ ኤርትራ ዝመሓደር ዝነበረ እዚ ክንበኩም ባድመ ግደፉልና እዩ ዋና ነገር ወይ ዓዲ ዩሮፕ ግደፉልና እዩ በዚ ደረጃ ዝኾነን ኣነ ዝዕዘ ዘለኹ ኣነ እዚ ኣብ መሬት ጌርካ ሂብካ ምምፃእ ዝበሃል ይኮነ ዝቕበል ዘለኹ ኣጠቃላሊ ቅድሚ ኩሉ ናይ ኣጀር ስምዕነት ዋጋ የብሉን ፉርሽ እዩ ፈሪሱ እዩ እንደገና ንደራደር እቲ ናይ መደራደር መፍትሒ ናይ ኢትዮጵያ ጥቕምታትን ኩላይ ናይ ባሕር ባሪ ዋንነት ክሓውስ ኣሎ ወይ ከዓ እዚ ገዲፍካ ክልቲኡ ናብ ዝለዓለ ብራኸ ናይ ፖለቲካ ምቅርራብ ዝወፅሉ ኢትዮጵያ እውን ኤርትራ እውን ክልቲአን ተጠቀምቲ ኮይነን ዝወፃሉ መንገዲ እቱ ናይ ፖለቲካ ኮምፕሮማይዝ ዝብሉን እዚያት መሰረት ገይረ ዝሪኦ ዘለኹ ብተወሳኺ እውን ኢለ ብናየትዮ ኤርትራ ካብ ኢትዮጵያ ትደልዮም ብዙሓት ነገራት ኣለዉ እንኮላይ ማይ ናይ ተተዘማይ ኣሎ ንመሬታ ብምሉእ ክተልምዐሉ ትኽእል መብራህቲ ኣሎ ብዙሕ ናይ ንግዲ ጥቕምታት ኣሎ ናይ ልምዓት ጥቕምታት ኣሎ እዚ ትጥቀም ኢትዮጵያ ከዓ ናይ ባሕሪ ትጥቀም ከምዚ ዝበለ እንካባ እምበር ናይ ኢትዮጵያ መሬታ ቆሪፃ ክትህብ ዝብል የኮነ ናውዚ ዘለኒ ሪኢቶ እሞ ተቐራሪብካ ህዝቢ እውን
نهالو ديمقراطي ونهاليو كجبر مفتحات يزارب زلهم أو ديمقراطي أو كتيو ساعات ديمقراطي نهاليو أقول لي عاد ديمقراطي نهاليو وزحت مفتحات كله يقول يوم زبل ريتو قلني أنا تو سنترال كوماند بال ما خلاي إز حجاويو بحق تتعايشيو نتقيناتون توتدراو مدايو عند تعالي الزمور حزنا برا نسيو أو أمن قصة نورنا أمن قصة نورنا تحاوس ما يوم تو قبل برا زمور حاون ملسي نيرو حبيبي دوست نيرو خوينا جنا أو زي ما تعرفون مش أيضا كفاية مكاتم أو سلذي نور أفتوشتي سلذي نوركم مش تي مستسرح بسام بزلو مثلا إذا تغطي نمبر نسو من عرباش خالو توقز نورو تخفوا يوم يقل مثل حوارو توقز نورو وطا توقز نورو شجرات توقز نورو مفتحات سمكري يزبل توانا أنا قلت نفتوها مكارشا خوينات قل تو وتادرا وزبينات مامع أيو وسانا هاتي وستنيرو شعبن إذا أكال زي وستنان أي وستنان حمزي وستنان فتو درحيو نبرا أخباتات رياية خوينات تتوي بليدو بإسلام 4 ساعات تتوي يدو أي وستنان الجاوي قلت أكال زي ويد بتارت أكاليو بمنجست كان دعي قلت تفارتي الجاوي نيرو بوحد تلازي الزبو دي زي 5 سنة قل يفلت إياه تحارون جيجا أيلو وتكرا ميسترون آمين اللي يتو خبو موالو جيجا مخانو قل معاه غير سئي نيرو يلو أريبو إيمو نحقاو نتو ذات حراتي غنان الفاتحة حدا لو يوم حقاو غنان ذا أكال زي زولا لو يوم أو مكر خاري كاريو معايقن إذا أكال زي تمنجستون فليتو ستعايشة تمنجستون بدمتو ونسرح بدمت برجانا سرح سازنا بلا تلقاو يخونا نيلا تحسب يسقمن يون ماتيو قالي انفات أبدي أكوا تعرنا خمل سايدلل بتغلى لا يخمل سايدلل أنا حساب اللي يسألها حساب حزون بخير له حساب أفتح أنتون حدقة بتو ناجمة حفظي حدا أنا ماون بتو بلبل نعمل رخاف كسر يزول زلهم إثيوبيا حزي لا تخاطبني لا تخا حساب زي حز 5 أجر وترى إلا الله فيه ورق هو حتون بزجدة 5 لا يزرع 5 لا أي ريحة مسداد نصر نعفان نزيد تتوقف لله سلام زيف بزي سلام يمثل بزي رجعت يمثل من ريتو فلزلني زين مقبر مسألة أو متعراية لينا تحت صام تعراية كقول الله عليه بزي قوينو بسرون نمرد أنا نمرد أقوم نحدا بارتي ندبي تبلو لهم تعرفونهم فلاز تجراي نمرد أقوم نعرنا هم يستدوا زين حتى الزفر ولا زمشوا إذا بتجراي سي هذا حدا بارتي اللي على خطورة يخدم زين هو بيتحت صام له هو الديمقراطية زولو ما بزحان بارتي من هلا ويو قد فعلي زلاقي لمعات زلاقي نحرس قد فتري ولا له انتزاج فتحت له انت أيو خميلو زي سرح نحرني تقلاني سرح وني تتاونا يسرح المالتيو كلازي نزلسي بحانت حساب بحانت تعيش معه بحانت قرع حاسب الكام أنا أقول حاسب الكام إحسان بزي يتحادى جنيا النجر بحسابكم شيء حسابكم في حساب كله يخلي ميتسني تحساب كله يخلي حساب لا تتدخلنا عندك بتني فندق يخام حساب أو يقدايو أنت عاد فندق تحادى تقولنا كنت هاي فدت ماني فدت زي تلاني ما ترشوا لكن أينا أينا تعدى حدا جاز دوت بعض الفارس يقول من الرجال يقول نزوي داني أزخون كذا حساب بزيفه لحساب هف فلا لا يهليو إذ مسؤول يسمع أو تدرك عاوسفن وذي تتفيو تتفيو هم يزبل هزبي حساوك جلس مسؤول تمام ينتبه إلو والرابش يتفل قعدين من حدار يتفل نبدأ نسبوهم ولا حزي يسبوهم ولا تمثيلو أنت في خيريو أنت عارفين كايو ينتقيو إلا أو يفعل أنت عليها سوري على أي أنه وحده كل ذا حتى تحزقن تمسي الله لمن تأيو عارفين الزلزال أنا عارفين الزلزال النسبة تعرفوا زي خيط خمولتو مترشح وسيتو ما حسابات ما شاء شريك تعرض الله لكن تبعد الحسابات في حسابات مزيد يفتريو كم تقول ديمقراطية تلك لا حدا أبدا لا يقدر حدا بس أبدا لا يقدر ويجي يقول إذا أنا
فكرنا خلص حسابات يقول حصول زلون نستنى نقوم نقول تقول زي ما حسب فرح يقول حسب فرح يقول حسب غاتم كتب حسب إنك مكتي يزود بيتكلم معنا 39 هذون دقينا زريو بحق من قستكم ما تقولون بحق من قستي بتسوق ما تقولون عمنا فاتك برنامجون زي كتفسر يقولون قبل 4 سنوات بزي زري من تاي قلت زغنا نقرأ زيهم هم تنقلوا نعنتم الجلسات ناي ماركسمت ناي لينين ناي ستيرلين وإذا خلوت أوتوماتيكي زيتو حدا حاول يمثل ناي بيهرات في الزريو أوتوماتيك ناي سيلف ديترمينيشن وي ناي مثلا عطوا ستانك شامل نشكال جلبيتو سنتر وزي حيزنا البروغرام هون حيزنا يتن هنا خاصينا ون حاجة من يسون أسيرنا يوم وزي قوي القصيدة يوزي انتك من ينزعاتي انت ايكرا زلو باي ذا واي افضل حاجة من قصد زلو هم تحتات زبالكايو تسجداد هناتات يقولن اين تايم اين يالزخونا جدي حادة دي كنفة ينتهلوتن أغاز اللو عزابات تماليو كنفة لي خيري مالتيو انبر أسجداد الدخونة تدعى ممن دي كمزنو وعلت بيهاري زنستن أسجداد اللي كبيري خيري حزب سوماليا كمل ورمى هم كل خليهم أسجداد يحزي فأنا ين كل خليهم من يزو سنتو أنا important بعلم بيهاري سنتو قوينو حاولت خيري خيري كبيري خيري هالي زو سنو أنت قوينو تنسسوا إلي تتحفظ الله مالتي تلزي إذن عين نسفال مسألة وتغميت خايو تتقورون ذلكايو لك همناي انت اسمويو كمناي سكوتلاند بالجريت بريتين كمناي انت اسمو كمناي فرنساي امسي خا بريفرندم عبدالله يو زحتتو هزبي تويت بير تتقورو تغلمبر بس كنت تزردنه حايل يزمت انه مضرن حرب عملنا هلكت ما اسمو خوينو تيون خالديو خالدونا او خلصوا اي خلن تو بتطير زلو نفتح يكون بيكوني غزة وغلتات ناي سبعة وغلتات كان زفتن نفتح زبالة من قد يكوني بقوام الناس جواب تحكي كذبل بحاجة من قد تفورة اللي خاقل حادقة اللو خلاص لا كافتت حاسة جميرية حادقة اللو زبالة لنا على جاتم تأيو منيا ما عزي حادقة سنسخة انتاي تنت لا حادقة سنسخة كما جي خاخة حدا عد تفتر هم دير زبالة كما جي خاخة عاد بختفتر إذا أتبان كتحمس ناجا مكفلة أما جرك أخا أي مستقل كتورو له أما جرك أخا أفتها هذا كله كتفر ما حابر عفت مالك وين أول كاستي أو خالي كل الاستعمال تعامل لك أنا جات المسألة خلول حتى تسبوز تلزم زي ديمقراطي مخباري كأليو ديمقراطي مثلا مخباري كأليو زلن تلزم لنيو زي درجة نحرنا برنامج مترشوا زي سيراينا عمنا نقول كيون تزي أبزي ولون ديمقراطية مثلا كخبر يفيديو مكاسين ديمقراطية من زبلان من هندي خلاص الله بزوج زي هذا من ثانية بنزي جن تطلع الآن بهري تخلي بزوله لكن بس جدا مثلا كان مثلا كم يخيل خم مثلا يا مثلا تزي أتوانا نجر أفكار داري خنت مثلا تقولينه أبزم وصل جديته بهر حتى الحلو dan penasaran hasil keniswa di khiriu kam di zona bota mok masewul ndi en xata nagara talwa ka wushtu ne tamen ka degawul malwash nabi sur haltat zada nabi sur haltat dofwo permanent way xata zona na qadir gurbeto ka ugudai zibla lani قاليتو كلنا كنا وصلنا ديان زلد بتعامل زي انا زجرمني كلها توصلنا سنتراليزم يونايتد كفيدراليزم حزين أو مثل له فيدراليزم لا يمحل خان نحاور من محداريزم لا يمحل خان من حدار يلن نحاور من حدارون يلن كل سنة تزوستن بأهدك ترح تسانيتيو ماذا بعد توصويه تعاوز أنت كل زورة يتولد كتبدا يتخدم بسرو ماذا بتسحيزة أتخيل نفورمال تتبغى يفتو كل تتبغى يعني على خروج نتات خير خروج أقوم جن بمسرة جن بتاع عمي استمع خلا عجز هذا يزول أسمعون وزتمعون له كفتو نعيش على سلاسك زهجرات قا زي حي استمع خلا يزول رأي دكان قاني دانين دكان قاني فرحين وزي يندر أموسان درجة زين كلها تأتي يوصلان الله فتوصل خا ديمقراطية بيكا
أقوم جاي زلوا كتوصل قاعد ديمقراطية ديكا تقولي زلوا نزي نتعنت الديكا مالتي هذه ديمقراطي ما أقل متنتونيون نتعنت يو نزي هالليكا كتوصلنا لكا نزي هزلوا شنكا زلأخي مالتي يو ما كان ما أقل يزيبن مانم كلس كان ما أقل بتوصلنا وسانا كتفسمن يخدم هيدخل كلس عن الفيدراليزم كان تبلو يتقدم فيدراليزم تفسير نتعنت تفتكر لها تفسير نتعنت بحالها توصل توصل لها زوجنا تفسير نتعنت تلو تلو وكلنا عاونا في معقلون ناي موسى الحدون كتير في معقلون تلو كاتلو تخلص يوسف أي قلة تنزل مالتي انجينير سياسة لها مسلمي أبتنا ديمقراطية حتى جلك تغتالي እሺ ያቅንያለ አዲሱ ገብሩ አድኪምናካ ነውሒዩ ግን መጽሐፉን አብይ ስለዝሆነ ገፊዕ ስለዝሆነ እዩ ካልኣይ መዓልቲ ትምለስ ተኮይን ካምበር ካብቲ መጽሐፍ ውፅእ ዝበለ ጥያቄ ብዙሓት ነይሩ እዩ ሓደ ሓደ እንትጥይቁ ስለሰማዕሁ ምጥያቄ ኣብይና ኮነ ናብቲ መጽሐፍ ክንድረኽ ኢልና ኢና ናብቲ መጽሐፍ ክምለስ እሞ መጀመርያን መጨረሻን ጽሓፍካዮ ስለዘራኽብ እዩ ናይ ዲሞክራሲን ናይ መጻኢት ኢትዮጵያ ታይ ክትመስል ከም ዘለዋ ዝኣመጥካዮ እዩ ሕፅር ብዝበለት ጥያቄ ንዲሞክራሲ ተሸኪሞም ዝኸዱ ተቃወምቲ ሓይሊ ኣለዉ ዶ እዙይ ዝብለካ ዘለኹ ነፍሲ ምሓሮ ሓደ ዓርከይ ኣብቲ መጽሓፍካ እውን ስለዝጠቀስካዮ ብዙሕ ንከራኸር ስለዝነበርና I wish he was alive and ሎማዓንቲ ሓቢሩ ተዝሕወስ ንሱ ኢና እውን ንምነ ነርና ክትፅሓፍ ታሪክ ክትፅሓፍ እሞ ክንማያጠሉ ክንከራኸረሉ ፍሳሐ ሓጎስ ዘሎ ደስ ምበለኒ ነይሩ ግን የለን ዲሞክራሲ ተሸኪሙ ዝኸይድ ሓይሊ ንየድ ኢትዮጵያ ዲሞክራሲ ትብል ተደጋግሞለኻ ዲሞክራሲ ተሸካሚ ተዘይሃልይዎ ፀገም እዩ እዚዩ ፖለቲካሊ ኮሬክት ስለዘይኮነ ወፂና ንከራኸረሉ ነጥብ ይኸውን ይኽእል እዩ ግን ካብ ተቃወምቲስ ንዲሞክራሲ መሓዛ ክኾኑ ይኽእሉ እዮም ንምዕባይ ትብሎም ኣለዉ ዶ based on that ከዓ 1997 ምርጫ ተኸቲሉ ኣብ ሓደ መድረኽ ወፂኻ ተዛረብካዮ ምስቲ መጨረሻ ዝሃብካዮ ሶሉሽን እውን ዘማታል ይቅርታ እውን ዓይነት ዝበልካዮ ጥያቄ ኣለ ይቅርታ ዝበል ኩሉ ንዙይ እዩ ኢልካ ኣባሪ ጌርካ ኣሚጥካዮ ኣለኻ ይኹን ደኣምበር መብዛሕትኡ ፖለቲካል መራሕቲ እንኳን ዶ ኣብ ራሊ ኣብ መድረኽ ወፂኦም ዝዛረብዎ ብጎኒ ዝዛረብዎ እውን እንኳን ተቆጢቦም ኣቢሎም እዮም ሓሲበ እየ ተዛሪበዮ ኢኻ ትብል ዘለኻ ሓሲብካ ተዛሪብካዮ ይቅርታ ዘብለካ ንስኻ ካብ ቆልዕነትካ ጀሚሩ ዝወፃኻሉ ቃልሲ ኣብ ኤርትራ ዝተገበረ ኩናት ህዝቡን ይኹን ምስ ሻዕብያ መሲልካ ዝገበርካዮ መሲልካ ከዓ ብዙሓት ሰባት ተሰሊፍካ ዝተሰውእሉ እዩ ንዙ ኩሉ እዚዩ ነየእኖም ናይ ዲሞክራሲ ሓይሊ ኢኻ ይቅርታ ትብሎም ነበርካ ትመድረኽ ኣጠቃቅማኻ ልክዕ ድዩ ነይሩ ብዙሕ ስለተኸራኸርኩ እየ ዝነበርካ ኣለኹ ምስኡ ተተሓሒዙ ዲሞክራሲ ንቅድሚት ክኸይድ ተኮይኑ ካራክተር አሳሲኔሽን ዝበሃል ሽም ጽዋዕ የጽዋዕ ኩን ይኻይልካ መብዛሕትኡ ግን ኣብቲ መጽሓፍ ዝረአኽዎ ቶም ቅድም ኢሎም ምሳኻትኩም ዝመርፁ ነበሩ ሰባት ደሕና ነይሮም ሓሳቦም ምስ ቀየሩ ከዓ ሓደ ቅጽል ስም ዝወሰኽካሎም ኣለኹ ናይ ፖለቲካ ቅጽል ስም ማለት እዩ ሕማቅ ኮይኑ ይኾነን ግን ከምኡ ኣብቲ ጽሑፍ ተረዲኤ ናይ ሓደ ሰባት ዜሮም ይሓሱን ዓይነት ነገር እዩ ዳርጋ ናይ ባዕልቶም ኣቋም የብለውን ዝበሃል እዩ ቃልሲ ትግራይስ ብክልተ ሰለስተ ሰብ ድዩ ክነግረካ ኣብዚ ደገፍቲ እውን ስለዘለዉ ደገፍቲ እንትብል ተለኹ ምሳኻ ዝሰርሑ ብዙሕ ንተሓማመዮም ስለዘለና ማለት እዩ ቃልሲ ትግራይስ ብክልተ ሰብ ድዩ መፅዩ ብሓቂ ገብሩ ከምኡ ኢልካ ዲኻ ትኣምን ሓደ ሰባት መለስ ስብሓት ይብሉ ነይሮም ንስኻትኩም እናሃለኹ ንስኻትኩም ከም ሰባት ኣይትቁፀሩ ነይርኩም መለስ ስብሓት ምስ ዝብሉ ሰባት ተመሊስ ካብቲ 1997 ተቃወምቲ ተሰሊፎም ዝነበሩ ዲሞክራሲ ክሽከሙ እዮም ኢልካ እምነት ዘሕደርካሎም on what basis ብዝብል እዩ ንሱ ምስቲ ዲሞክራሲ ከተጣዓሙ የደሊ ዲሞክራሲ ሓደ ሰብ እናጨብጨበ ድሒዙ ኸይዲ ይሃደግ 10 ዲሞክራሲ እንትኾነ ሪቮሉሽናሪ ዲሞክራሲ ኢና እንተበሉ ኢምፕሊመንት ዝገብርዎ ነገር ድዩ ንዝብል አንግል ከተወብሎ ስለዝደለኹ እዩ ምስኡ አርቲክል 39 ነድዕልካዮ ነርካ ግን ናይ ዲሞክራሲ ጥያቄ ኢትዮጵያ እንታይ እየ እንተልካ ሎሚ ናይ ብሄራት ጎንፂ ድዩ ምስቲ ናይ መጀመርያ ከተሓዘካ እየ ዝበልኩኻ እዩ ቃልስን ትጅመርተለ ብምንታይ ታዩ ተነባራዊን ሳብጀክቲቭ ኤንድ ኦብጀክቲቭ ልወቶም ካልኦት ታዩ ነይሩ ብምንታይ ጀሚሩ ዝተንተንካዮ ኢን ጀነራል ቃልስን ምንታይ ከም ተጀመረ ቃልስን ድሕር ተጀመሮ ጎንፂ ሃልዩ ንሱ ክፍታሕ ነይሩዎ ተፈቲሑ ድዩ የተፈትሐን አርቲክል 39 ናይ ብሄር ተኮይኑ ናይ መደብ ናይ ዲሞክራሲ ጥያቄ ተነይሩ ዲሞክራሲ ጥያቄ ኣፋታትሑ እንታይ ይመስል
سبسب بالكام أنت اختار الدنيو إجرا من قدي كعا صحيح سلزر على كيف تجراي ونبميدا تراخينا زبل يعني بس لازم نوركو إجرا من قدي يبدأ يسبراون كم يلعل سلزر نغره نسو هذا كرك عليه يعني ماشي هذا إثيوبيا الديمقراطية أو مثلا زغونو حالات تلو الخادة تأمن بارتات تلو الخادة تأمن زبل حتى أنا تحطه يشكر دي مثلا تحطه بعلو شكر خوينو يرفوه انت أيوم إثيوبيا الديمقراطية زغون محمد سبب لدو يتحط زلومبر الديمقراطية تتوزو لبارتات تلو دو يلكاهم خال كتجمر زلك هذا مثلا إثيوبيا أونو متألهو لك زي معاملة هجرية بدرجة أجل الديمقراطية تتصور الفعل تستوصلنا نحبر التوكسي على يوم بو درجة الديمقراطية تجراو بخون يخلي إذا ما بنحكي بارتنا مثلا كذا بارت زيها خمزية لازم إحنا أصل الخنات الديمقراطية بقى عن إثيوبيا عملت لازم إثيوبيا مصرف لتوضعوا خناتاتون مستحات خوي سلحن على كينيا أنا وغروت من عزقون دين خمرايا بصوا أنا جانا زين أفريقيا حتى إثيوبيا زحشة ناي ديمقراطي من تسعة اللون زحشة بتحساسبا لتزبارمون لازم تأخذ الزبندي ديمقراطي هذا بارت إحنا أصل زخونة تبوء أصل زخونة أيقونا نبوء أيقونا زمزن حبرة استاذ زقد الله ناي ديمقراطي مثلا تون ببارت راح تقول لسه مثلا إذا تطونها ببارتي أي جلسن ببارت بهزم يزقلت بزيجات يزقلت خدموا كلون ناي ديمقراطي مثلا ناس عازخونة بناس عنك حاسس زخل زيجات كله مفتالية زيايا اللي أنا إتكاعي زلو واحد ماني غامدي أجر وازلو إيه أدق يجر وازلو مثلاتهم كلها تترني باش 6 مليون عمالة تمتيغانا هزبي حتى حراسوا محفان هذا أنا حموش تلك تغلال حبرة تستب عشينك حان في نجر كي تدرب كان الذي أدق موسى ما زوات أدخلنا كي تدرب مأفان تغايمو زوات بشر ترى شبري بقليل عن سلت مدبراني لذلك كانت نقوله لازم الديمقراطي بتاعت حزب الله سيكون الديمقراطي هذا قدم كله كم حسب زي جاتات نتاق وينهم كحاسبوا زي نمر على برد خفت لزتان زي جاتات نتاق وينهم كحاسبوا مجداري زي لو ده لن تلكاني نودي خد صور دلو الله زبده يتكلمني كاو يعوي يزح سيب المحور سبات كل والله الديمقراطي هذا مسيرته بنتعنت تودد سيب المحور سمهلاوي بنتعنت من كاسات نتاع جازيتا مهلاوي اليوم يوم مسيرتنا الديمقراطية اليوم تنبطات يقولون بارتات توسخ يوم ماريخ يوم ننتوصلوا نتعنى شك على محور دلو نتعنى يذكر محور دلو إذا حدك ذي قوة صاروا نتعنى محوراتها حنت ما عدتوا قلدهم يفورس يوم لا يوقلد لازم ديمقراطية بنبر تودا تاس كله تفكر كله تمي ما خلاي مدن زبالون أي حام بتفكر يوم تحتوا أي مدون قال له شك على يلو خمسة زبالة لازلوا زي ده ديمقراطية مثلا ديمقراطية وده حتى لو اللي مكتوب بوما اليوم ولا بتوم بارتات أو زي خم كنا أنا كم تخرم تبارت ما interaction توتو مانغو أمزلوا مستجاب وين زنا يك important مثلا زخونة بارتي هو نوع الكبدي نام محاشة زخير نبى على الكبديو لازم أنت أبانك خير كبدي نام محاشة زخير بزو حزل لهم قول لك أتيهم خدت مزنوم نتوم بارتا وبزل لهم حزل كارتات يكون خدت مزنوم أنتوا بعلو كفلا لي بارتات إنك تبلا بارتات لو الديمقراطية مثلا تكون ذكرها هو اليوم حتىهم أنا كبلس كنكاس أوسيهم كم زي اللي تعرفينهم يوم مثلا زي له أنتم بارتات يكون سجن تفكيرهم زلوا إيه هذا جنازيهم كنكاس أوس بتشي ما يفقد لهم أو اجتماعات ويا فرسهم ويا أسرم زي من نازل له ما حد عملتنا تلزي أنتوا بايت على يتوضع أو بايت على حبرت استفاد له ديمقراطية تتحول هذه سنة يغرق ناس يقولون إنه زي العزة اللي هو كذا إشكاتي أي بتحت الديمقراطية أي بتحت إذا يصحفون رأيه تقاوم تفاتون يبص عن الديمقراطية بس ما جيرهم كوسهم توهم وتقول إذا أنا تفضل لهم تونا أنا جيت جنب بارتات زيادهم وفي يوم دويلهم كي يخدوا بخندي مكانها بخندي تعتم يومون سروايز جورو زلوا زين برجلهم كاتم قلتم زمان الناس قال يخدوا لهم إذا تشجرن بر حبرة تسمع يحد تقول له يوم نتفانا تاونا يبلغوا يوم زخد ما قال خيرهم يرم حزنا يداسبرا تعي تيهم نتوهم بإذا هم يسمعون لهم عون
تزارونا في ديمقراطي ማለት تزارونا تسوم تزارونا تنكم برعنا مسمعوا يوم بيو تزاروكم نايتو ህዝበቁ ዘሎ مسمعوا يوم ناكويو دي كوي ديمقراطي ማለት እንበር ግብን ፓርቲ ሆነ ህዝብ ዘሓቶ ትብለስ ዘሎ ህዝብ ተወዲውን አጥኡ ከርብ ተኸልተሎ በፓርቲ ተሆነ ተሆነ ከምዞናይ ለከርቲው ዲሞክራሲያዊ ፓርቲው ለከርቲው ማህበር አሸካለ ማህበር ህዝብ ዲሞክራሲያዊ ፓርቲው ብዙሓት አባላት ተሰክሲዎም ሰምዙሩ ወይበር ዋዕ ነፃነት ነታይ ዋዕ ተኳክ حتى ትኽእል ተወደበ የለና ኢትዮጵያ ህዝብ ስለዚህ ትሽግሩ ካብዚ ይክረአ ዘሎ ማውን አፍተን ፖለቲካ ሓታት ክረአ ይውላ ህዝብ እንታናይ ክርታ ትብል እሱ እዩ ሓደ ሽግር ዘለውን አሚታ ያለሁ ንኩሉ ተቃለስ ካሉ ዲኻ አይቦልኩን ንኩሉ ተቃለስ ከሉ ይቅርታ አይቦልኩን ይላየው ነው ሚታ ዘለሁ አፍተና ኤትራው ሳንታ ታፍስና የመጨረሻ ግን ተጋግኤ ዝብደት አፕንዲክስ አሚታ ዘለሁ ናየው ነው ሚታ ዘለሁ አና ተዓምተውን ነው ኻዲ ኻዝ ዘለሁን ካብዚ ተበጊተ እሞ አሚታ ያይ በዛና ኤትራ ዝምልከት ተፈጸመት ጌጋ አነውን አካል ስለዝኖርኩ ወዚ ጌጋ እዩ ኢትዮጵያ ጥቅሚ ሒዝናይቱ ማጎትና እንበር ደርገሙ ዳ ዝገወርኩ ፓርቲ ኣብ ኢትዮጵያ ዲሞክራሲ ንምስፋን ዝገወርኩ ፓርቲ ነዚ ነቲገ ይኮነን ቶም ተሰውውን ክብሪ ህዎም እያ ከምታዮም እያ ናቶም ክብሪ እውን ዘፍሓት ዘሎ ተሰው ታይ ኮነስ ዲሞክራሲ ክሉ ተሰደዱ ብሙሉኦም አካሎም ዝጎደሉ ክብሪ ከምዝዎም መፍቱ ናይ መጽሐፍ ናይ መጀመሪያ ምስጋና እውን እዚ ዘሎ ደርጊ ንምድምሳስ ተሰው العلاونة المخبار تسوى حد تمالون نزيهم بورتهم خوريو ياهم زي خورو مثلني تخالي أكالي زي خورو زلو تخالي أكالي مكياتهم تخالي أكال نزيهم كان تعينيرو زيهم كلهم تسوى تلو أب إثيوبيا أب هاجرنا كقرابشن نتأذغون ساعات كلي سناي من محدار كلي نتعنت كلهم بالله نافن الزارة بلو لمعات كله نقول الترف المعات كله زي يستقالسلو زي لقيتها تعيد أترقص فيك وترقص له زي ينبر هاني أخونا ترقص له دي ترقصها ولي هو زلو تحز زلو سلطان زلو بارتي دي مزيوخ عرقش هو زلو زبريتون لأنه يقولوا الشعب وتمن كسراح سيدار قمودا تخكل نيرو نقول سخطة لما سؤاتون تخكل نيرو نأتراون نشعب يعني نتات تدبر خاص تخكل نيرو وزيوفت متحفل له تخكل نيرو بتما تعرفون نزيهم يو ديكيت بوين دلو نزيهم يون مذكرتا بوين دلو يوتهم الديمقراطي تقولون نزل على نقولون زخور تبدا فانا الجمهوريه على مستقر خليت تقول نزيد احسن اي تحسن جن حدا وسانتا فلان اعتراض مكتزلو وسانا جن يصحف يو يكتاون كبالو زلو يو يام كحفر زيولو بزي غير مليشو دز مريت ركيونا اكيد مريت ركيو تجزء زخد زلو يكتا زي بلا مريت ركيونا بعد مس ዘታለው ለዛሽውን ወሲድ ዘሎ መሬት እንኳ አይተወሰደን ይዝዛረብዩ ይከሳካ ሐት ዝኖር ያው ዋና ከሐት ዝኖር መሬት አይተወሰደን ተመልስና ያው ዘይጠየቅና ይሁን ሃይውና አይዝብል ይበር ይከሳካ ሐት ዝኖር ሱልካ በይኸው ይዳ ሱልካ ይኸው ደም ዚገርካ ንባህር ዘይተማጎትካ ናይ ኢትዮጵያ ጥቅም ዘይተማጎትካ ሱልካ ናኸትካ አትክል ይኮን ስለዚህ ይቅርታ ይባል የፓርታት አውል ከሰባት ሙሉም ቶ ይቅርታ ዝንወሉ ፖይንት ግን ክሊር ነው መታየ አውዝና ያትራ ጉዳይ አውዝና ሻዕቢያ ጉዳይ እንበር ነጥይ ዘኖርኩ ስፍና ሐሳውን ይቅርታ ብሎልን መስይልን ሒዘ ለቱ ንደርግን ሙዳብ ነትራ ሻዕቢያን ምድዛፍ ደውናውን ይቅርታ ካለን ሞኸም ዚገርካ ተዛኒፉ ይቀርብ ስለዘሎ መዛሕቱ ጊዜው ስለዝቀርብ ኢሳያስ ይሆን ያቀርባ ይኸለት ፓርቲ ዘቀርቦ ዘሎ ይፈልጥ የ ብት ፓርቲ ሆነ ይሉ ለተስተቃለሰሉ ይቅርታ ጠይቁ ይሉ አውሪውን ህዝብ የተናገር ስለዘሎ ዚያቶ ጸለዩ እንደጋ የዳህር አይቆረጠ ይብላን ታዘረባ እዚያ ያው ነፍታ መጨረሻ ያለ ሁኔታን ኤትራንበር ተቃለስ ሁሉ በሙሉ ይቅርታ አይወልኩን በረዳታውን ዘሎ ይመስለናል አሊ ብቱ ካራክተር አሰሰንሽን ዘጋዮ እስራ እዛት ሆነ አነ የብለኝ የዝብታ እስካም ነገር ካኒ ጽቡቅ ነው ነዚ ሽምርት ይኻይኻ ተስተወሰነው ወስታና አሚታየ ውሳነው ኸዓ ወይ ምምርካህ ወይ ተመርካህ ሆን ይለየ ተመርካህ ቋሚ ይለየ ቢያት ይለየ ስለዚህ በዚህ በመርገጽታቱ የበር ሶይዳ ፈቢራ ናይ ጨርሲ ገለይ ብለንሞ ናይ ስምጥፋ ዝጎር ሆነ ነገር የለነው መጽሐፍ እዚ ያም ተተንከራ ይሽም ከይጥፍ ጋቱን ካሁን ለዓሉን መخد ሆነ ይረባይ ወይ ታያት ይዘለን ፍልቶ በዛዓባት ፓርቲ ብዙሕ ተዛረኩ ግን ነው ምታይ መጀመሪያ ህዝብን ነው ከሰባት ሞራልን
بتنكف كي تحس بتنكرايا نزل هزبي እና ነዚኦም ከምዚኦም ዝወሉ ነገራት ከይድግፍ ዞሪ ላይ እንደካ አሁን አልወን ትዝረብ ሲና ይሆን እሞ እዚ ክረ ነው ይመስለኒ ካገራው ጎንተን እዚ እንደሓተ ተዘመለስና ብኻሊኡ ተራና ጽቡ ይመስለኒ ማንዩ ብሔራዊ ጎንተን ኢትዮጵያ ሐዘ ቀዳማይ ዲና ንብሎ እንደር ኮይኑ ማንይቱ ብሔራዊ ጭቋን እንባዓሉ ማን ይኸዝ ጭቁን ዘሎ ሕዚ ስልጣን ተሓደገዲው ብሔራዊ ጭቆና ይካይደሎ ኢትዮጵያ ማን ብሔራዊ ጭቆና ኢትዮጵያ ዘካይደሎ ሕዚ ሕዚና ንረዘና ስለዚህ እዚ ናብ ዘይኮን ክትአኸይ ወስደና ተወንዘፍናዮ ጽቡ ይመስለኒ ምክንያቱም ብሔራት መሰለን ክኽበረሎ ኣብ ኢትዮጵያውን ብሕገ መንግስቲ ተኸቢሩለና ተባሃለ እዩ ግን ኣይተኸበረለን ዝብል ኣለ ኣብቲ መጽሓፈ እውን ኣሚጣ ኣለኹ ኣይተኸበረለን ምክንያቱም ካብ ዲሞክራሲ መፂልካ ናይ ብሔረሰባት መሰል ኣሎ ኢለ ስለ ዘይኣምን ኣይኽበረልን ዘሎ ብተማልአ ይብል እየ እዚ እዩ ሪተይ ግን መዲስና ናብቲ ናይ መጀመርያ ዝነበረ ቀዳማይ ጎንፂ ብሔራዊ ድዩ መደባዊ ኣብኡ ዘይኮነን ዘሎ ምናይ መደብ ዝበሃል እኮ የለን ሕዚ ናይ መደብ ዝበሃል ቃልሲ የለን ንዐይ ከምኡ ዝበሃል ተዘይኮይኑ እቱ ቡርዣ እዩ ዝገዝእ ዘሎ ብኢትዮጵያ ቡርዣ እዩ ዝገዝእ ዘሎ እሞ ከምኡ ስለ ዝብል ናይ መደብ ቃልሲ ዝበሃል ሕዘ ይመፅን ናይ ብሔር ከመይ ከትጭቁን ዘሎ ብሔር እውን ክለዓል ይኽእል እሞ ናብ ዘይድምታት ተናጭቡ ይመስለኒ ኮንክሉዥን አይተገውሩ ቆየ ምክንያቱም ስለሆነ መግለጫ አልዩ ወይ ድማ ከም ታንቶ ዝብሎ ዝመጣፍቲ ገና ይወጥ ዘሎ እና በከታ አይነት አንዘሎ እቶም ኢንተረስት ግሩፕ ዝሆኑ ወይ ድማ ስቴክሆልደርስ ዝሆኑ መቼም ከካረኸሩን ንሳቶም ድማ ተገውሩን ኢንተረስት ምዃኑ ይገልጽና ስለዚህ አፍታ መደምደምታ ምናልባት ንጉዕሽ ክወሞ ያሪዩ ለመጨረሻ መደምደምታ ካላ አልዓጽበት حرج كمتي استغله بطعم نو ساعتيه على سبب ليونه درجنا خمس قبع على اساس انت قرب الحكم مجلسنا اني واي بزغونه انا انتايو دلني اوزيو تعزف المصحفي عندي وياه عندي وياه كنقورو بنتواطا كوفلي خلي يفرد ان خلي خلي افتي تتوصل كترد اني يدلي ويدما تفعله قدائك عقاتامي إنه دخلنا في خاري وقالي خارقها بفتحات كراد دخلنا نقرن تليون نمسة تفعل وناون تفاقب بحي قال انت ايتي حدا خاطئة مقراب إذا مصحف زيب مسارته كان مصحف جميرو لتم قريبهم قالوا تقال لك مصحف أستو نقول لجاسي بتقوامي يكون مدجاسي نقول ريفرانس قوول بخل مصحفي لأمن قال يبدنا يحبنا لما عنتون قبرو كان مقراب جميرو إذا أقرب كاي حساباته جميل معان الذين يبحثي يفتوه يدقفوا مالتي ስለዚህ ተዛምን ካሉ ስሬስ ተወርወልኻ ዘይራ አየኻ እንደገና ከም ዘይራ አየዮ ግን ማለት ከም ተለውን እንደጋት ከተነኻ በዚህ አመውን ተንኪብል ይሄ የተመጽሐፍ አነን ትሪእን ተለሁ ገብረው አፍጥረት አልኸትሪኦ ይግባ ኢለ ዝሓስቦ እንዳይ مستم زريو مسلسل ودخول القرطة ونتات أفتي كيد حزون يتسلعات يتقرأ حنفي تمرحها نزيد التوابع عنك نزيد الصح عنك أفتحها أفت مصحفي كان له قول حوالي ملسنا صح التنيزة بخالي كتون كاري إبدال فلك عملاتي ترى يقوم تأيسا يفضلاتي مسؤوليات حد لازم يقول حوالي انت رأى خايس الضغي سحبتنا يملس خطرتنا يملس ومنأ كما يأكس الذي أملس أبسيهم أبسلحة أبداي
أرزي أن يذكر عملك تغلى يتوجد كالقريب بحدي يتحدث كل ذلك حافظي مالك نايك PLF أمرارها تكتمستون في ديمقراطيك سنسالة زأمن زمايت مودة أتوقع أن دقنا بدن سلوس من دارو لورة مهيران رجل ترغس بحقنا تكن مارحة أم مفتح الأجيزين داوم أفعلا يزلوكم إنه لم يرغب حد مفتحتهم بقت أن تأخذ حجر بينس بتح حمس تقرار الرأي هذا لكم في سنة عنه نيردن بتح حمس بزح مسرة تاود عن قدات اندار حلكم تفراليو بدن فقا أن دقنا خاء تطرلافو سناي ما جرت من قد تقد مباركم هذا مصحف ما يربو رزينا ايك بس حافظين حاجة مرأنا حاجة من قد إليه يأمن تالي كما حاجة زردان نزلو تردن تخليها نتم مبزحة أمساخ هذه وصفه لتنكف زرعه هو على فإنه نساتهم تواسعت من بارميون في الكار بحاجة ولا جابنا نسخة أبا يقول على تواسع مني وأبا يغرف بوليتيك كما تيمنا فلذي كفار حذي يسبق لنا لازم نهي أصلا متسقاش هذا التحساس وانا يتودد والدبع واحد يهارق ندابلك كما أربطا ينا يبحث نحي أبسنا حساب مسارات يركا السرع كم دلها ونعلم نقول حوالي هذا ولد انت عيد النهي تمت تمرحب مثل لازم النهي مثيله مستوى سياخد أنه يقول حوالي فيها إذي أنا تقص أصلي لازم لها ما يكتك ألف من الله ما يبدأ مسحب ذي أنا من الله يقول تسبب من بركة الدفاع علي مثلا لا تعيد هذه أنا أدلاين تقولين كأول كافئلي لا يتغلوا يمك أذين نقيبك لا يسيي انت قرأت تحلفت لها أنت لهم اللي خدام مدى أولا سواء حموشت أنا قمتها مرستنا برا جمجان كم ذا حق خمران كم ذو أخم أمينك حق يقبلك كم هذو قريبا أنا قوة حبيبي بفلك يوم أردسوا انت هاي الرئي كاركم مني سما أخلاي كوميتين نبحث السوريجي بالنوي نحن جن انت أش مدير الخير مخالو تنزيو حادث أجمعي لكن نوي حلت تيكون هاي كنا حنسا نبقى نوي حيل بليها الذي بكل قد تقرب اللغة الشجير فدي فعلا إفناس تحدثنا اللغة ليرون غيرها الذي هو السائريو كالرئيس وإلى أنا يأمن الذي زي أخذ زي أبل تقول لكن أفتق هذا قاسقة عندنا لم تعيو زويانا زي أنا أبنائي كي هاتا يقول لا يبتيون كله هو أصل سلمية الساين كبالك علي كوين كان سلام انت أيوة حاوي زويانا زي ناع حواس بسيح يقول لك الأرض مسحب كل ثاني رأو ولقى ناي كتمان ناي قد كرهزري ناي كسار فندقربك سلام انت أي زويانا زي ناع حواس كل ثاني إلا زبلكن بالنسبة لأصحاب ويجير أخوان حالي في الدين اللي انت وين يفلتن يقول بطرع لكن ذيك الرمز من قد انت اللي يغينه يتمسحف أسواس كل ويلهي يحسني يعني اللي نوي إيش لازم نتحاولنا بنجي خطوة على اسمانتي. مترشات هو مو أنا أدري رأس عقدنا نزهم زل أدل لزعوكمني يعني مسلمكم تأدب ثلاثة ديفونات بالتالي راون بمثلته سلطانا تعتم زوجنا أقوام زلون زوجنا توسعي تمسلكم وتو الزي لكن بدمي نفتوان نعم خادي هذا ما جرشا هذا إستاذ لغرو نجر الله من الواش زرب عبد الكام خاد سبوعي مثلا هذا قداي لكن نجي ذكرت حديث كازل زي تفكر أيقونة بدم كله ماني نتم بارتاك زنازنهم زل حدا نجر كرر الله مثلا واحد تكل مخانو زيت جيجا مخانو واحد جيجا مخانو ويوكو جيجا مخانو كده دي سماني زداني زل سمر الدات بود مثلا إزري زدان زل زغانا بحقاو من قد تود بارتكل حقاو يفتح المدرخ يخات دارت خير عادي مكات خير خير تلفون عادي منك خير خير زخانة بارتي عادي متعدي منك خير خير
نحن جاجين قبرم زبارتو دي ترى هذبيو زبارتو دي تلاقيو وزي فتاو إلا جاج كنا بريدنا يتحدى لأنه كله كان مردات أو نكمل كذا أنا يمكن أن يكون أنا أدرس كوركو مجلس وراكو مجلسي نزبي كان حلال نزبي يوم أكيوم اللي ترى نزبي بتاع بشحات بعثر تشحات بأمة ذكر نزبي يندر تداركو يمكن يجي يكون الذي بتمدرس قسم يوم دار يومه بتوع أدرس كوركو بشنس نزبي أيوه مرجع أنا تو مرجع حذاء وتطير الكون نايب عليه مرجسي نايب عليه إنكيو أو زي التي في الله في مكرشة تلازي عادي كتازور كله أنتو جدي تيجي تيجي كذا ترانسفير سمنا يجي جايو قال أي تدار هو نهزبيو تاساي نايب عليه مرجسية نقول نحن مرجسي حذاء نايب عليه لا لا أقول بالي إنها هم يكرر زلوا لأنه كلهم نقول زي هذا شجر زلوا إنه بتعرف أجري هذا بارتي ليش عملت اليوم مؤتمر حتى حمش كوني ويقول اليوم بتوم تخطر تكون مزحات يوم يشوف يوم إذن الله إذن كذا لهم إذا أنا خانا كل خيد مجواري وتقول لك أن الناس كلهم ثلاثين خاتم الديكا أجمعوا كون تلازي هذا هم فاكت ذكرتها في الدنيا كان تلاقي مو بتفعل عليه مداداتنا زي تحت النارة زي تركز زي مهندم قاتك أو ثلاثة جن أنا زي ما تعرفي كم حسب ضد الكتريو ضد أمام جوانز تاتي تبيع من أنا شون كحليفون من أنا شابات تاتي تبيعون ضد الكتري خلي لا تحكي لهم نو كذا الكلام يا دليل قاتم هو جناتي تعرف حزب بزنا ذات الحيفة ناس كان ينفع ناس قار المحاسبة اللي متكلم هاي زي استفلت أيوه جن ضد الكفتر يخلي يزبدي ضد الكفتر جيجا كاب جيجا يجبر إذا كانت أسبارتي تسرح بارتي زلوا مثلا تاو جيجا فلوت الله مو إن خاطر ولده تحلفه دي تجاجينا هنا كيت لقمو توم قصرت ولده ودي تجاجينا هنا حزون كيت لقمو خالد بارتا في البيت نوعنا هم ديرين لنا خالد كرتاتهم هم دينا علىكم رأيه وتحت مرتيو زي ما سيلو السمع اللي قاعد يجوز كفر دوزي انتو تعرفوا ده هو نقول لاي انتو اخمتايه نهزب التجراي ضد الكفترول اللي ضد الكفترول حزب تنسي اليوم الحمد لله يا تايمري ولا جام قفل عليك خوني تتكع اخوي نزله زي ما تتكع اخوي نزله هذا التجراي ابدا بعد لازم يزيد الدنزيون كفتر اذا اللي مستحضر تمسك هو سلو حزب كويس على ناس على فايدو حزله هذا بيتكسان كوا يقول بحبار قفز لولو يفعل على إذا الله نزل الدنزيون أيقونان إذا كل جزبته إذا الله بارتات كذا يقول يوم بارتات رجال يومن شبرهم يفتحوا كاتم بارتي سبات فترة وتأخذون فترة ويو عدي زيجا حزب زلا على ما قلنا مالي زلا على ما قلنا مالي زي مسألة جيركان نزي ذكرار متحفي نالواش جالهم نوعهم جمجم نايت الله فيه وصبر يكون مطعون فوله جنهم يخونن علامه تالي زي ما تحفظي تحفظ الله نحن إذا حلف التاريخ يخونن تحلف التاريخ له كاين جاجة إنبر زعبا نحوار يتوانا نجر زعبا نحوار يتوانا نجر وجمع تيزله نايمان political law تيد لا يتكايد زله political law تيد لا بعين ديمقراطي يزله political law تيد لا يتزعبا لو علاوة لو تيد يزله ودي تزيجركا من انتجم تستحق لنا نقول لهم كاين اتوس قاعد نزل من المحل قاعد هذا حايل زلو سلطان زلو زريف زنبر العدي دهم سقي العدي اخونا هذا نزي من تايزين فتحوا على فنة لنا الى اول تايتم الكسرات لكم زلو تواسعتي كان تواسعتي لازم نستغل سنبر علامه هاي نزوم والكسرات اتهم نبال من مثل ما يكون علينا ودي بوزو حاجه ديك تايله دزي وعلى سو واحد كل زنور كله انا وانتو جيجا تفرق تخافي لا يونا وجمت لهم يتاوي حباهون لازم اول مش كامل دينا بتفعل عليه قطعات خميته وسينهم يخيدوا زلدل واستسوات اذا هو وستانت قدات دلت انه لازم تستغل صلح امنهم وانا نجرجن وي نحن توصلنا مرحتي
وين حدا بارتي نمتكع ندفع لخونا أنا نذكركم أزي أنا أزول بارتي يبلي استجا جاي قام ذلوا بارتي اللو يبلي استجا كايد اللو بمسرته شجر ذلوا بارتي اللو يبلي أنا أجني ولا سون حساوي خير بداني هزبيه هزبي داني وبتشرشوا هزب عفين هذا هزب داني خلنا وأنا نقدر نحسبن ذلوا هزب كيد دار عفين كاس هزبي داني بهال نقدر كله يخلنا نتعنت كل الله مور نتعنت بيعاون تحته نتعنت كل الله نهج العلمات كل الله الكلام ديمقراطي عند بعضهم زي جبر كاف دعوة ديمقراطي ترتيب ولا بدعوة معتون ترتيب خون لذي زي زلوا نتعود له زي كبله لذي دخان كأحرز سبب لما يوم أنتوا ما أكلت ناجرنا ديمقراطي كو بنيش يتقولون بقى كاسة جنة سلام يدوي تزي مولا يخونن تقعد دبي تطايتو زغورو يبر يوراس كو فدك يوم خير انك حاش يكير زي كو يتمنى كو ينو تسالتي زي يودي هو زي كله تنحدد لنا زي انا تاي كايو وزخ نزل كلوتي خير كنتو زلو بريجون ويدير فتري خير اساخينا نرايو استرفا دقينا زي مسكنكم زي خطا له خالي جزيون قال ما شاء الله فلان قدات نزار نخلينا حساب شاو زغنا معك بروباغندا يتنفلنا أنا أبلت واحد بوني إلى إذا أمنه ناتهم فكرة يعمل جزئي ولا مزحت زغنا معك الفلا ليل كل يوم خيري ناتهم يحسب زغنا صدق ولا سلسلة أمن كان خرولية أمم قوم نحلو من كزاروم يه ولا نكادرون كله كزارارم هي زي من جسي زواتنا فلا أزبان نوع بدو فلا يلن زيجا دينا حدي فلا أكون حسب إذا حد فلا أكبالي ولن زين خدم كوب جدا لو إذا يدبر ما بحرز يوجدا أنا زاربنا لو تنمتنا فتعدوا الناس بحشة من قد المحينا زيت لعايز عدل زي مدرسة تاعهم بتاعنا زي مسلم حاجة وندقنا يغني لي. أوكي مو مترشا أنا هم كلهم different professions اللهم نتيهم أو يجيهم أكثرهم مساعدة نورز مو نكلمتي تعرفين غير ما نقول نبدأ مدرسة شو كوينة نور ما زي ما تها انترست تاريخها مثلا نحط جلسة بناية متعب كأخذ جلسة نور في تون بحر كالي مدرك خالي خزارة كإنترست رايكا بتعملنا مسكين يا وقتنا لنا يغني لي Bye.